ایسے بندے دی جیڑھا محنت تے ایمانداری تے یقین رکھیندے۔ خدا بخش اپݨی محنت نال مزدور توں سیٹھ بݨیے۔ اے خدا بخش دا گھر ہے تے اے ہے خدا بخش۔ بیگم، بیگم، کتھاں رہ ڳئی؟ گھر ہووے تاں ول گھر آلی وی ہوندی ہے۔ اے ہے وے فاخرہ، خدا بخش دی ذال۔ کیا ہئی؟ کیا مسئلہ ہے؟ پورا گھر سر تے چاتی کھڑی۔ اے تساں کیہو جہے پیس اتھاں رکھ ݙتن؟ میں تھوڑا جہا ݙندیں تے گھمایم، سارے میݙے منہ وچ جھڳ بݨ ڳئی ہے۔ جیلے توں اپݨی دید آلی عینک نہ پیسیں تاں ول ایویں ہی تھیسے۔ اے میں پیسٹ چاتی کھڑی ہاں، شیونگ کریم تھپی ہئی ݙندیں کوں۔ اچھا، میں ہی آکھاں اتنے جھڳوں بݨ ڳئے۔ او بھائی کیا کروں، سارے نے پیکنگاں تاں ہن ہکو جیہاں۔ پہلے والا زمانہ ٹھیک ہوندا، کولے نال وی ݙند مانج گھندے ہاسے۔ بس سئیں، ہݨ جوں جوں ترقی تھیندی ویندی ہے تے ول اے چیزاں تاں اوسن۔ اچھا ٻہو ہݨ، ہݨ میکوں اے ݙساؤ ناشتے دا کیا کیتے وے؟ کم تے ونڄݨے، دیر تھیندی پئی ہے۔ سئیں، ناشتہ تیار تھی ڳیا ہوسے، اپݨی نونہہ بݨیندی پئی ہوسے ناشتہ۔ تہاکوں تاں پتہ ہے نا، میݙی نونہہ کیجھی سگھڑ ہے۔ ہاں جی، تے اوکوں گھن کون آیا ہا؟ میں چݨ چݨ تے گھدی ہم۔ اچھا۔ ہاں، ہݨ اپݨا نمبر نہ بݨاوݨ پئے ونڄیں۔ ہر ڳالھ ہے توں آہدی میں ہم، میں ہم، مطلب میݙا کوئی کردار ہی کائنی۔ اے مہوش ہے وے، خدا بخش دی نونہہ، انتہائی سگھڑ تے خوش اخلاق۔ امی جی، ناشتہ تیار تھی ڳئے۔ ابو جی، تہاݙا بیگ میں گݙی چ رکھوا ݙتا ہے۔ Very good. بھائی، میں اپݨی نونہہ دی وجہ توں ہمیشہ ٹائم تے منڈی پڄاں، نہ تاں توں یکا میکوں لیٹ کریندی ہاویں۔ میݙے اتے تاں میں کݙاہیں راضی کائنی تھیا۔ چل ڄل، ہݨ ناشتہ کر۔ اچھا، آؤ، جلدی کرو۔ او میݙا پتر نظامݨ کتھے؟ پتر، کیا ہے؟ کیڑھی ڳالھ تے کھلدی پئی؟ میں نظامݨ دا پچھم، توں کھلݨ پئے ڳئی۔ اچھا، چلو ݙیکھ گھندے۔ نظامݨ خدا بخش دا کلہا کلہا تے لاݙلا پتر ہے۔ او اے ہے۔ ہیں؟ نظامݨ کیݙے ڳیا؟ نظامی کتھاں ہے؟ او توں کھلدی کھڑی ہے، نظامی دا تاں ݙسا، کتھاں ہے نظامی؟ شکار میݙا کیݙے ڳیا؟ کیا تھئے؟ کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے؟ چوہا، چوہا آیا ودے، چوہا۔ چوہے دا شکار کریندا پیا ہم۔ او، چوہے واسطے توں اتنا پریشان تھیا ودیں؟ تیکوں آہدا نہ ہم جو میکوں شکار دا شوق ہے، میکوں ݙو نالی بندوق گھن ݙے، میں شکار کریساں۔ اے تاں شکر کرو، گھر اچ شکار آ ڳئے۔ چوہے کنوں شکار شروع کریندا پیا، اڳوں شیر دا شکار کریساں۔ چوہا؟ چوہا گھر اچ کتھوں آ ڳیا؟ امی، میں تہاکوں ݙسیندی ہاں۔ میں کل ڳئی ہاں، انہیں میکوں کل دی 12 روپے پھوتا کہ میں شیر دا شکار کر گھنساں، میں او کر گھنساں، میں او کر گھنساں۔ میں چھوہر کولوں ونڄ تے چوہا گھن آئی ہاں، میݙی کھٹ دے نال رکھے۔ او ٹائم the لبھݨ پیا تے او تاں میں چا تے واپس ݙے آئی ہاں۔ بڑی ڳالھ ہے، پلاسٹک دا چوہا ہئی۔ میکوں بے وقوف بݨائی توں۔ کیا ملے تیکوں بے عزتی کرا؟ بس بھائی بس، وݙا شکاری۔ او تیرے کولوں تاں پلاسٹک دا چوہا نہیں مریا۔ میں اصل آ ونڄاں، میں تیکوں اصل ہی مار تے ݙکھیساں۔ اے تاں پلاسٹک والا ہئی، چلو۔ اے بڑا ہی خوشحال تے محبت والا گھرانہ ہے۔ اے ہے سئیں جلالی، مگر انتہائی مغرور تے حاسد، کہیں کوں خوش نی ݙیکھ سڳدا، ہر کہیں تے سڑدے اتے حسد کریندے۔ اے ہے جلالی دی ذال نازو، مگر مزاج اچ جلالی کنوں مختلف۔ خیر ہے، کیوں پریشان ہے؟ پریشان نہ تھیواں تے ٻیا کیا تھیواں میں؟ کیا ہے، چھت ڈھے پئی ہے؟ سارا ݙینہہ تساں گھر ٻیٹھے رہندے وے، کم کار کوئی کریندے کائنی وے، کاٹن دا سوٹ پا کے ٻیٹھے وے تھے۔ کیڑھے کم کراں؟ ونڄ جھاڑو چا آ، میں تیکوں مار ݙیواں، ہیں؟ صابݨ چا آ، تھاں دھو ݙیواں، ہیں؟ سرف چا آ، کپڑے دھو ݙیواں۔ کیڑھا کم کراں میں؟ میرے آکھݨ دا اے مطلب کائنی، ٻاہر ونڄ کے کوئی کاروبار کر۔ تیکوں میرے کم دھندے نال کیا ہے؟ کے تک ماء پیو دی جائیداد کھاسیں ودا؟ اللہ جنت نصیب کرے میرے ماء پیو کوں۔ میݙے واسطے اتنی جائیداد چھوڑ ڳن نا، میݙیاں ست نسلاں ٻہہ تے کھاون تاں نہیں مکدی۔ تے لوگ، لوگ تاں سڑدن۔ پر توں ݙسا، تیکوں کیڑھی شے دی کمی ہے جیڑھا حالی میں ونڄ تے ٻاہر کم کراں؟ لوک آ کے میکوں ڳالھیاں سݨویندن، تہاݙا کیا ویندے؟ اے کیڑھے لوک ہن جیڑھے سارے گھر اچ رپڑا پوائی پن؟ میں آپ ٻہوں وݙا رپھڑی ہاں۔ جیں ویلے میں رپھڑ پوایم نا، انہاں وستی آلیں دے سارے رپھڑ میں مکا ݙیساں، سمجھ آئی؟ توں وستی آلیں دی نہ سوچیا کر۔ ہاں، اے خوش نہیں، تیݙے میݙے توں خوش نہیں بالکل۔ او آہدن جلالی دی رن اتنی سوہݨی ہے۔ انہیں دے رناں ݙیکھ، گھچلیاں ودیاں رہندن سارا ݙینہہ، کانبا کچھ اچ تے گھاہ دے پچھوں رلدیاں ودن۔ ݙٹھے وی شکلاں انہیں دیاں کیویں تھیاں ودن۔ توں تاں خوش نصیب ہی، خوش نصیب۔ ویسے آہدے تاں تساں صحیح پئے وے۔ ڳالھ تہاݙی ٹھیک ہے، واقعی سارے سڑدن ساݙے کنے۔ ہیں، توں وی لے لڳ۔ او آکھن تاں ٹھیک ہے، میں جیڑھی ڳالھ کر ݙیواں او ہی ٹھیک ہے۔ او کنے دی کچی، اپݨے آپ کوں تھوڑا پکا کر۔ اٹھی ونڄ، چاہ بݨا آ میݙے واسطے۔ کیویں بݨاواں چاہ؟ نہ پتی ہے، نہ چینی ہے، نہ کھیر ہے، کیویں بݨاواں چاہ میں؟ پاݨی ابالاں چھڑا؟ کئی شے کائنی۔ کوئی ڳالھ نہیں، جلالی صاحب دے وستی دے وچ اتنے مرید ہن، خوشامدی کریسن، ساکوں چاہ ہی پلیسن، اساں ٻاہروں پی گھنسوں۔ ہاں، تساں ٻہو۔ اے کلیلی ہے وے خدا بخش دا پراݨا ملازم، شغلی اتے وفادار۔ میݙا پیو، میݙا پیو وݙا بزنس مین ہئی۔ ہک ݙیہاڑے سمندر دے وچوں ٹرین لنگھا ݙتی۔ اڳوں ٻیڑا آ ڳئے، ٻیڑے توں پوڑی رکھ تے چا تے چڑھ تے او پیا ویندی۔ وے چھتا تھیویں، سمندر وچ ٹرین کیویں ڳئی ہئی؟ ایہو تاں میں آہداں، سمندر وچوں ٹرین کیویں ٹپ سڳدی ہے؟ ہاں؟ او میݙا پیو غریب آدمی آ، میں خود غریب ہاں۔ میݙا پیو نوکر، میں تہاݙا نوکر۔ میݙا پیو انجینئر ہووے ہا تاں میں ہݨ تاݨی تھئی نوکری کراں ہا تہاݙی۔ کل رات میں اپݨے سیٹھ کنوں 500 روپے منگیم، میکوں خوشی کنوں 5000 ڳل ݙتے۔ آکھے ونڄ تے کھا پی۔ میں 500 روپے دا فلودہ کھایا۔ ہاں تاں او بقایا 4500 دا ݙے، اوئے بھولواں، میکوں تاں یاد نہیں رہیا۔ 5000 ݙتا کتھاں وے، میں تاں مذاق کیتی۔ نظامی صاحب، جناب دا نوکر بڑا شغلی ہے جی۔ وݙا شغلی ہے سئیں، ہالی ایندے شغل سݨیے کݙاݨ وے تساں؟ میکوں پتہ ہے جتنا شغلی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ بابا سئیں۔ کیا حال ہے؟ ٻہو، ٻہو، ٻہو۔ کیا حال ہے ملک صاحب، ٹھیک ہو؟ واہ واہ، بڑے خوش لڳے پئے ہو، خیر تاں ہے؟ بس۔ بس کلیلی دا ٻٹا سݨدے ٻیٹھے ہن۔ ہاں سئیں، کلیلی جتھاں ہووے بندے کوں بور نہیں تھیوݨ ݙیندا۔ جی ہاں سئیں، جی ہاں، بس۔ ہاں سئیں، روٹی شوٹی کھوائی ہے کائنا مہمانیں کوں؟ او سئیں، روٹی تاں تساں، ݙو ݙو ݙیہاڑے میں آپ بکھا پیا رہنا۔ کتھاں ہوئے؟ او سئیں، مذاق کیتے ہم، تساں تاں مذاق ڳل اچ پا ڳئے۔ بابا سئیں، بس ہݨ کھواوݨ والے ہاسے روٹی، او کلیلی دے ڳالھیں جو ٻیٹھوں نا ولا یاد نہیں رہیا۔ چاچا سئیں، تساں تاں دیرہ آباد کیتی ٻیٹھے سئیں، ماشاءاللہ۔ بس سئیں، اے تاں اللہ سئیں دی کرم نوازی ہے۔ اے میݙا بختیں والا پتر، جݙݨ دا میݙے گھر ڄائے نا، اللہ سئیں میکوں ݙاڈھے بھاڳ لاتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ سئیں، روٹی شوٹی کھا گھدی ہے وے؟ کائنا سئیں، حالی دیر ہے۔ ساکوں پتہ ہا لوسی صاحب آوݨن۔ سمجھاؤ سئیں اینکوں، ہر ٹائم بے عزتی خراب کریندے میݙی۔ تیݙی عزت کݙاں ہئی؟ اوئے بندہ وݙا کر۔ اچھا سئیں خان صاحب، یاد ہے، اے تصویراں کیا لئی کھڑو سئیں؟ اے ساݙے مرشد کریم ہن، اساں انہاں دے مرید ہیسے نا سئیں۔ انہاں دے ولا الیکشن لڑدے پن ایم پی اے دا، ولا اپݨے دیرے دے اتے برکت واسطے لا کھڑا ہے۔ اچھا سئیں خان صاحب، او پیر سئیں the number ساکوں ݙیویجو۔ نال کوئی ورک شرک تے ویسوں نا، تے ولا کوئی خرچہ پاݨی ساݙا ہی بݨ ویسے۔ نامرادا، ہݨ پیر سئیں ہوݨیں کنوں پیسے گھنسیں؟ وے انہیں کنوں دوئیں مل ونڄن، ایہو لکھ ہوندن۔ توں اݙاہوں کر اپݨی روزی لبھی ٻیٹھی۔ او خان صاحب، تساں نمبر تاں ݙیو، دعا ہی گھنسوں، دوا ہی گھنسوں۔ چلو، چلو، ݙے ݙیسوں جݙاں وقت امسی۔ اے گاݙی کیندی ہے سئیں؟ اے کالی کیتی ہے سے، اپݨے پتر نظامݨ واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مبارکاں سئیں خان صاحب، مبارکاں۔ خیر مبارک، خیر مبارک۔ خالی سئیں خیر مبارک نہ آکھو نا سئیں، کوئی مٹھائی شٹھائی دے پیسے بھلائی ݙیو، خرچہ پاݨی۔ آخر نوس مارݨ دی عادت نہ ڳئی۔ مٹھائی ہک شرط تے ملسے، اگر گاݙی دے ٹائر دھوویں تاں۔ وے چپ کر وے، ہر ویلے بکواس نہ کیتی کر۔ اٹھی پو، اٹھی پو، ہݨ اٹھی پو، روٹی لوا وا، مہمان کافی دیر توں آئے ٻیٹھے۔ جی ہا سئیں جی ہا، روٹی تاں میں 5 منٹ لوا ݙینا، کیونکہ بکھ میکوں خود آپ لڳی پئی ہے۔ او سئیں۔ ہاں، خیر ہے؟ کیا حال ہے؟ کھنگورے مریندے ودو، کیا گلا خراب ہے کیا؟ او یار، کیا نہ او یار۔ کیا ہے؟ میں آکھاں اپݨے یار کوں اڄ خوشخبری سݨاواں۔ ہاں، تیݙے منہ چ تے خوشخبری۔ او یار، پہلے سݨ تاں گھن۔ سݨا۔ اپݨا یار نہیں نظامݨ؟ کیا ہے اونکوں؟ کل میں اوندے گھر ڳیا ہامی۔ ہاں، کھاوݨ ڳیا ہوسی روٹی۔ او یار، کہنا تیکوں پتہ ہے، آپاں تاں جد تک حاضری نہ ݙیوں نا، تاں انہیں کوں چین نہیں آندا اپݨے بغیر۔ ہاں، خوشامدی انہیں کوں پسند ہے نا۔ او یار، ڳالھ سݨنی ہے یا کائنا، میکوں اے ݙس۔ سݨا، توں کݙی ویندا پئی ݙسیسی تاں۔ کیا ہے؟ کیا ہے؟ او گاݙی گھن آئن۔ کیڑھی، کھوتا گاݙی؟ یار کونا، او ٻئی گاݙی ݙوجھی۔ کیڑھی ݙوجھی؟ او یار، او وݙی گاݙی نہیں ہوندی، ڈبل ڈور۔ اچھا، او ڈبل ڈور۔ ہاں۔ ایویں منگ پن آئے ہوسن کہیں کنوں، اے پھوت مارݨ واسطے ہن تاں پھوتی دے پتر۔ وے کونا یار، میں انہاں کنوں خود پچھے ملا۔ کیا؟ میں آکھیم جد کوئی مہمان آیا ہوسے، میں آکھیم سئیں کہیں دی گاݙی ہے؟ او آکھے سئیں اساں اپݨی خود نویں گھن آئے سے اڄ۔ اچھا، اپݨی گھن آئن؟ جی ہاں۔ تیکوں لکھ دفعہ آکھیم، میکوں نہ ہوندیاں خبراں نہ آ تے ݙتیاں کر۔ کوئی خبراں ݙیوݨین تاں میکوں ایہو جا ݙے کہ بھئی ویندا پیا ہے، کتے ایکسیڈنٹ تھی ڳئے، کتے کوئی مر ڳئے انہیں دا، او آ تے میکوں خبر ݙتا کر۔ نہ، اے اپݨے اندر نظامی ہوݨی ہے۔ ہاں۔ چلو ہݨ وݙی گاݙی گھنی ہے، پوری وستی اچ کہیں دی کائنی، کہیں دی، انہیں دی ہے صرف۔ اپݨی وی خوشی دی ڳالھ ہے نا یار۔ اوئے تیکوں نہیں پتا، اے بکھے بندے جیں ویلے کوئی فراڈ شراڈ کر تے ایویں امیر تھی ویندن نا، میکوں اے نہیں بھمدے۔ اے کل تک اے نظامݨ دا پیو خدا بخش پلے داری کریندا ہئی، پلے داری۔ بوریاں ڈھو ڈھو تے ایݙے چٹے نکلے ودے ہن۔ ہک میلی لنگی ہوندی، پوری وستی روں روں کریندا ہئی۔ پتہ نہیں کوئی آڑت تے فراڈ کیتے، پتہ نہیں کتھوں پیسہ آئے۔ چار پنج مہینے دے وچ ایویں ترقی کیتے نے، ٹھا پھا۔ آپاں کوں اے لوگ ہیں سانگے چنڳے نہیں لڳدے، ہن فراڈی ہن اے۔ پر محنت کیتی ہے نے، محنت، ایویں نہیں بݨ ڳئے او۔ پتہ ہے، پتہ ہے جیڑھی محنت مزدوری کیتے نے۔ اوئے، توں شکل گم کر، توں سارا ݙیہاڑے اتھے انہاں دے دیرے تے پیا رہندی، روٹی کھمدی، خوشامد کریندی، تے جلالی کوں خوشامدی بندے بالکل پسند کینی۔ شکل گم کر، چل۔ سویر دا انہاں دی وکالت کریندا ٻیٹھے۔ میں ہݨ ونڄاں؟ اوئے مستقل ونڄ، ٹل ونڄ میݙی اکھیں چوں۔ او نہ کھلے کھا تے ونڄے۔ ولساں کونا ولا؟ اوئے ولسیں کینا جو، چل آسمانی کبوتر ہے جیڑھا اتے ویسی وا، ولسیں کینا۔ نکلݨ والی کر، چل۔ اچھا، تے گاݙی گھن آئن۔ کوئی ڳالھ نہیں، میں ایسا رپھڑ پویساں کہ یاد کریسن۔ میرا ناں ہی جلالی ہے۔ اتنی دیر نال کیوں حاضر تھئے وے؟ اڄ کل تساں میرے کم میں دیر کریندے پئے وے۔ تہاکوں اے نہیں پتا، تہاݙے ٻال میرے قبضے چ ہن۔ جے تساں میرے کم میں دیر کیتی، یا میں تہاݙے ٻالاں کوں ساڑ ݙیساں، یا انہاں دے ٹوٹے ٹوٹے کر ݙیساں۔ ہاں، معافی نہیں منگݨی، آخری موقع۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے، میں کجھ نہیں آہدا۔ اڄ توں بعد تساں دیر نہیں کرݨی۔ کے توڑی پیسے میرے توں، میں تیکوں اپݨے قبضے چ کر تے رہساں۔ توں چڑیلاں دی سردار ہیں تے میں ہی عاملاں دا سردار ہاں۔ تیکوں تاں میں اپݨے قبضے چ لازمی کریساں۔ کریندا میں تیرا بندوبست، تیکوں میں کل رات ݙیکھساں۔ کڑیچ بچ ڳیاں۔ اے ٹائم آ ڳئی ہے، تہانوں پتہ تے ہے مینوں ݙر لڳدا ہے۔ تیکوں پتہ ہے نا، میرا کم رات دا شروع تھیندا ہے، ول پچھݨ دا کوئی فائدہ ہے؟ تینوں پتہ میں ݙر ڳئی ہاں۔ کیا تھیا ہے؟ کئی شے مینوں چا چا تے سٹیندی ہے۔ ایندا مطلب ہے او میرے گھر تک پہنچ ڳئے ہن۔ کوئی ڳالھ نہیں، آندی پچھاں میں انہاں نال مکساں۔ کیا مطلب ہے؟ میں چلہ کٹا ہے۔ اچھا۔ جیڑھی چڑیلاں دی سردار آئی نا، ہاں۔ میں کوئی قبضے چ گھندا ہی پیا ہامی۔ اچھا۔ ݙو لفظ چک ڳئن۔ مطلب ہے او گھر تک حملہ کیتا نے، پر میرے کول کے تک بچسن۔ میں کل رات ایکوں لازمی قبضے چ کر گھنساں۔ ایہو تیرے منتر الٹے تھی ڳئے نا، تے میں گھر موئی پئی ہوساں۔ چپ کر، چپ کر۔ اپݨے کم نال کم رکھا کر۔ سم چپ کر تے۔ سم ونڄ، کیڑھی زبان سمجھدی ہیں؟ سم ونڄ۔ خیر ہے، جتنی جلدی واپس آ ڳئے وے؟ کیوں، میرے جلدی آوݨ تے کوئی تکلیف ہے یا کوئی مسئلہ ہے تیکوں؟ اڄ خیر ہے، منہ سجائی ٻیٹھے وے، کہیں نال لڑائی تھئی ہے کیا؟ تیکوں میں کتنی دفعہ آکھے، اپݨے کم نال کم رکھیا کر۔ ایویں وچ نہ ہر ڳالھ بھونکیا کر، متاں کھلے کھا کھڑیں میرے کولوں۔ سائیں، میرے نال کیوں غصہ کریندے پئے وے؟ غصہ تے چھوڑو۔ کیا ہے غصہ تاں چھوڑو؟ اچھا، تہاݙے واسطے چاہ بݨاواں؟ کینی پیندا میں چاہ۔ اچھا، ذرا میں کھل کے تاں ݙکھاؤ۔ ہݨ ٹھیک ہے۔ پہلے آ تے میٹر شارٹ کر ݙے، ول کھل تے ݙکھاؤ۔ تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہے، یاد آئی ہے میکوں۔ جی، کرو۔ کل ڳئی ہاں چاچے خدا بخش دے گھر میں۔ اچھا، ولا ڳئی ہاویں توں اُݙے؟ جی ہاں۔ تیکوں میں اڳلے ڄہاڑے وی منع کیتے کہ گھٹ ڳئی کر اُݙے، تیکوں سمجھ نہیں آندی؟ کیا کرݨ ڳئی ہاویں؟ پہلے ڳالھ سݨ تاں گھنو۔ لالا نظامن نی؟ ہاں۔ او آہدا پیا کہ میری بھیݨ کجھ چاہیدی ہووے نا، بلا جھجک میرے کنے گھن گھدا کرے، تہاݙا اپݨا گھر ہے۔ کیا آکھیس؟ آہدے جیڑھی شے چاہیدی ہووے میرے کنے گھن گھنی، تہاݙا اپݨا گھر ہے۔ اپݨا گھر ہے، میں فقیر ہاں، میں ہݨ ہوندے در تے ونڄاں؟ اپݨا گھر ہے، کوئی شے چاہیدی ہووے، بکھ مردی پئی توں یا میں بکھ مردا پیاں؟ ہوندی جرات کیویں تھی ہے آکھݨ دی؟ میں آپے ہوندے کولوں پچھ گھنداں، اتنا سخی دا تھی ڳئے کہ کوئی چیز دی ضرورت ہووے، ساݙے گھروں آ تے گھن سڳدی، جیویں اساں پندے ودے ہووں۔ ایکوں کیا تھی ڳئے، سویرے سویرے چھتا تھیا ودے۔ پیار نال لاؤ تاں ول گاٹے پوندے، کاوڑ نال واؤ ول گاٹے پوندے۔ ٻیا خلیلی؟ اللہ پاک دا کرم سائیں، آپ سݨاؤ۔ ٹھیک توں ہیں، ہک ذرا لتیں کوں تاں ہتھ مار ٻیٹھا، ویلا تاں ٻیٹھیں۔ اچھا، ہݨ تہاݙیاں لتاں ہی اساں گھٹوں؟ اوئے خلیلی میاں، اساں تیکوں کݙہیں اپݨا نوکر نہیں سمجھیا۔ جی ہا سائیں، جی ہا، اساں تہاکوں اپݨا مالک نہیں سمجھیا۔ کیا مطلب ہے اوئے؟ سائیں، پیو ماء سمجھے سے اساں۔ اتے بھلا پیو ماء سمجھدے ہو تاں بھلا لتاں گھٹ۔ جی ہا۔ ابے دیاں گھٹیندیں، میݙیاں نہیں گھٹ سڳدا؟ ݙیکھو ہاں گھٹاوݨ کتنا مزہ آندے۔ تہاݙے ابے دا تاں دماغ خراب تھیا ودے، ہݨ تہاݙے تھیوݨ والا ہے۔ کیا مطلب ہے اوئے؟ نہیں، مذاق پیا کرنا، میں کہ تہاݙا ابا تاں ہر روز لتاں گھٹویندے۔ ہاں، لتاں گھٹویندے، میں تیکوں مذاق والا لڳداں؟ میرے نال مذاق کریندیں؟ اچھا، ویسے گھٹݨ دا مزہ آندے۔ ہے نا؟ میں آہدا وݙیرا کیوں گھٹویندے ہر واری تیݙے کنوں؟ ہک ڄہاڑے وݙیرے دی ڳچی نہ گھٹ۔ ہاں میاں جلالی، خیر ہووے، کیا حال ہے؟ حال ٹھیک ہے، ٹھیک ہے۔ میکوں ہک ڳالھ تاں ݙساؤ۔ حکم کرو سائیں۔ تہاݙے کنے کجھ زیادہ پیسہ آ ڳئے؟ خیر ہووے سائیں، کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے، کیا تھی ڳئے؟ بندے کوں تساں بندہ نہیں سمجھدے۔ ہاں سائیں، گھٹیا بندے کوں بندہ کیا سمجھوں؟ بکواس بند کر اوئے۔ ݙٹھے وے؟ تہاݙی آکڑ ہک جھلیندی نہیں، تہاݙے نوکریں دی تہاݙے کولوں ڈبل آکڑ ہے۔ تمیز ہی کائنی اوکوں ٻولݨ دی۔ او سائیں، جیلے تساں مالکیں نال ایویں ٻولیسو، نوکر تاں ولا تہاکوں پمسن نا۔ ہاں تے ایویں کیویں نہ ٻولوں؟ اے میری ذال آئی ہے اڳلے ڄہاڑے تہاݙے گھر۔ جی آؤ تاں آمدی رہ ویندی ہے بی بی۔ کیا آکھے وے اوکوں؟ کیا آکھے سے؟ جیڑھی چیز دی ضرورت ہووے، جلالی میرے کنوں آ تے گھن سڳدے۔ میں فقیر ہاں یا پندا وداں، میکوں ݙسا، یا ساݙے گھر کئی شے کائنی، یا تیرے کنے کوئی زیادہ پیسہ آ ڳئے، دعوتاں ودا ݙیندیں سخی صاحب۔ اوئے نہ سئیں نہ، تساں تاں غلط سمجھی ٻیٹھو۔ یار ہمسا گیری ہے، میں کہ کوئی شے ضرورت ہووے تاں بندہ منگ سڳدے نا یار۔ اوئے ابا، جمعہ، جمعہ چار ݙینہہ نا ساݙی اکھیں دے اڳوں امیر تھئے وے۔ او پلے داری کریندے ہوئے میں اپݨی اکھیں نال تیرے پیو کوں ݙٹھم۔ جے رڄ اللہ سئیں نے ݙے ہی ݙتے تاں اینکوں پچاؤ، اینکوں ٹھار تے کھاؤ۔ انسانیں دی قدر کرݨا ہی سکھو۔ ایویں کہیں کوں نہ آکھو کہ کوئی شے چاہیدی ہووے ساݙے کولوں گھنو۔ اچھا سئیں، تساں کوڑیجو نہ، اگر تہاکوں کائنی ضرورت تاں او نہ منگو، اساں کائنا ݙیسوں۔ کائنا ݙیسوں، میکوں ضرورت ہی کائنی۔ تے اڄ توں بعد میری ذال گھر آوے، اوکوں نہ آوݨ ݙیویں، نہ تساں ساݙے پاسے آؤ۔ سمجھ آئی؟ اچھا، میں روکاں، توں نہیں وی روک سڳدا اپݨی ذال کوں جو انہیں دے گھر نہ ڳئی کر؟ میں اوں بھونڈڑ کوں کئی دفعہ روکیم جو نہ روں روں کیتا کر، پوری وستی دے وچ نک کپائی ودی ہے میرا۔ بڑی ڳالھ ہے، رناں تہاݙے آکھے تے نہ رکن، کاوڑ ساݙے اتے کڈھیندے ودو۔ بھائی میری ڳالھ سݨ، رناں رکن یا نہ رکن، او سارے گھر دا معاملہ ہے۔ میں تیکوں آخری دفعہ آکھیندا پیاں، اڄ توں بعد اگر توں اے سخاوت والا ڈرامہ جیویں لوکیں دے اڳوں کیتی ودی نا، ایویں میݙے اڳوں کیتا نا، تے میرے کولوں برا کوئی نہ ہوسی۔ جلالی دا صرف ناں سݨیں، جلال نہیں وی ݙٹھا حالی توں ساݙا۔ اچھا، اچھا میاں، جھلیج توں وی، گھوڑی چھاں تے ٻدھ، آوݨ سیتی میں پوݨ پئے ڳئیں، اکھڑی کہاڑی والی کار۔ کیا ہے تیرے دماغ اچ چلدا ودے؟ میرے دماغ اچ کجھ کائنی چلدا ودا، جیڑھا تیرے دماغ اچ چلدا ودے نا، ہونکوں ٻاہر کڈھ۔ اے گاݙیاں شاݙیاں میں ڈھڳ ساریاں ݙٹھیم، پھوتاں نہ بݨاؤ اتھاں، گاݙیاں روک تے نال کھٹڑا سٹ تے جوان لتاں گھٹویندے ٻیٹھن۔ پھوتاں ݙیکھو جوان دیاں۔ اوئے میرا پترا، اللہ سئیں ݙتے اس تاں ولا رکھی ٻیٹھوں نا، تساں تاں صرف ݙٹھے وے نا، اساں تاں چلیندے ودوں نا، ساکوں پتہ ہے ساݙیاں گاݙیاں نے۔ جی ہا، ددڑے ٹرݨ والے لوک۔ تمیز نال ڳالھ کر اوئے، سمجھ آئی؟ دماغ نہ میرا خراب کریں۔ اچھا، توں ہی ذرا جھکی وٹ جھل۔ جھکی وٹ جھل، تساں میکوں ڄاݨدے نہیں، سمجھ آئی؟ میرے تیرے تے آیا کھڑی، او نہ ہووے ولا میرے کولوں کوئی تھی ونڄے۔ چلو۔ تمیز نال رہ ذرا۔ چلو ٹھیک ہے، ہݨ کیندے کولوں جتنا تھیندے او کریسی۔ ݙیکھداں میں تساں اے گاݙیاں کیویں چلے۔ کیویں کریندا پئی وے، ذات دی کرڑی، توں شتیرے نال جپھے پئی کھڑی، میں ہݨ تک چپ ٻیٹھا، توں ولا زیادہ بھونکدا آمدیں، بھونکدا آمدیں۔ تمیز نال ڳالھ کر، کیا کریسی زیادہ توں زیادہ، کیا کریسی میکوں ݙسا، ہیں؟ اوئے میں او کجھ کر سڳداں، تیݙیاں نسلاں یاد کر سڳدن، لیکن میکوں اپݨے پیو دا ݙس ہے، اساں کہیں دے نال ایویں ویر نہیں پا سڳدے، لہذا میݙی حویلی تے آیا کھڑی، جھکی وٹ جھل تے چپ کر تے توں نکلݨ والی کر۔ ہاں، نکلݨ والی کر، پیو دا ݙس ہے، پلے دار کل کوں جیڑھا ٻوریاں ڈھویندا ہئی، ہوندے ݙس تھیوݨ پئے ڳئے نا۔ تے ساکوں فخر ہے، اساں پلے داری کر کے اے کجھ کما تے اساں بݨے ٻیٹھوں۔ میرا پتر، اگر تساں بݨاوݨے، ونڄو پلے داریاں کرو، محنتاں کرو، بݨاؤ تے سامݨے ولا آؤ۔ شان مطابق ڳالھ کریندی ہے، ایویں ہر کہیں کوں کتے والی کار پئے نہیں ونڄیندا۔ کتے والی کار پئے نہیں ونڄیندا، ݙیکھداں میں۔ اوئے ݙیکھ ونڄ، ونڄ، چل ونڄ۔ اساں آپ بڑے وݙے رپھڑی ہیں، ساݙا رپھڑ تیرے کولوں برداشت نہ تھیسی۔ اوئے چل اوئے، کومے کرڑے دے منہ والا۔ سردار سئیں، تساں میکوں روک گھدے نا، اے اڄ میں ہیک وچھا ݙیواں ہا۔ او میں کنج لے روکے میں تیکوں؟ اوئے کلیلیا، تیکوں جئیں ویلے بندہ ویندے پیا، تیکوں ولا غیرت آمدی ہے۔ ہاں سئیں، ایکوں تھیا کیا ودے؟ سارا ݙینہہ کتیاں ڳئے نوسدے، اڄ پتہ نہیں کیڑھی کاوڑ چڑھی ودی ہس، او چھتا کتا پٹ ڳئے، سالے کیا؟ بس، کئی بندے ہوندن، او ایویں خوامخواہ کہیں دے اتے سڑدن ودے۔ ٻجھا ݙیویں سی یار، ایویں دماغ خراب کر ݙتس۔ ہݨ لتاں چھوڑ، سر گھٹ، سر درد پئے ڳئے۔ ہاں سئیں، تہاݙی گردن نہ گھٹاں، سر گھٹے نہ میں سئیں۔ آؤ سئیں، جلالی صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، کݙے ویندا پئیں؟ تیرے کنے آندا پیا۔ یار، میں ہی تیں کنے آندا پیا۔ خیر ہے، توں میرے کنے کیا کرݨ آندا پیا؟ میں کہ میں یار کنے چاہ شاہ پی آواں۔ اوئے ہولے آلا کن ٻوڑے کریندیں، میں 5 کلومیٹر تے کھڑا، چاہ شاہ پی آواں۔ چاہ تاں میں پیوݨ آندا پیا۔ یار ݙیکھ، پہلے ہوں آندا میں پیا، پندھ زیادہ میں کر رہا۔ اور چاہ توں پلا میکوں۔ ہاں، جلو ہوٹل تے چاہ پلیندے، کوئی ڳالھ ہے؟ سݨا، وستی والے ساݙے بارے چ کوئی ڳالھ تاں نہیں کریندے؟ بڑی تعریف کریندے یار تیݙی، میرے تاں سݨ سݨ تے خود کن پک ڳئن۔ آ تعریف کیویں نہ کرن جلالی دی، اساں ہوں ہی تعریف دے لائق۔ او تعریف نہیں کریندے، او تیݙی بےعزتی کریندن۔ کون کریندے میری بےعزتی؟ سارے کریندن؟ جی ہاں۔ کوئی ہک بندہ ہی میری تعریف نہیں کریندا؟ میں نوں علاوہ۔ ہیں سانگے میکوں توں چنڳا لڳدیں کہ توں میری تعریف کریندیں۔ ویسے وستی والے آہدے کیا ہن میرے بارے چ؟ وستی والے آکھدن بھائی جان، کاٹن دا سوٹ پائی ودے، ہاں۔ جیب وچ روپایا کینی، ہیں جیہا کوئی منحوس تے چندرا پوری وستی وچ کونی۔ ایویں آہدے؟ جی ہاں۔ ایویں سڑدے رہسن وستی والے جلالی توں، انہاں دے پھیپھڑے ڳل ویسن، انہاں دے شریاناں پھٹ ویسن۔ ساݙے بارے سوچ سوچ تے کاٹن کیوں پئی ودے، پیسے کتھوں آمدن، ہاں؟ ہے تے اللہ جنت نصیب کرے میݙے ماء پیو کوں۔ میݙے واسطے اتنی جائیداد چھوڑ ڳن، میݙیاں ست نسلاں ٻہہ تے کھاون تے نہیں مکدیاں۔ بس کر وے، ست نسلاں کھاویں تے نہیں مکدیاں۔ میکوں پتہ ہے، ہݨ خود میکوں لائی کھڑی توں۔ کیا ہے؟ میکوں پتہ نہیں چوکھی زمین ہے، چوکھی زمین ہے تیݙی۔ چوکھی ہے۔ چوکھی ہے، توں ݙس۔ توں ݙس رے، تیکوں پتہ ہک تاں وگھا ہی ہو۔ ہک وگھا ہے نا، تیکوں نہیں پتہ، ہک وگھا ایویں سمجھ ڳئے نا، 25 مربعیں دے برابر ہے۔ توں وچیندا کیوں نہ وی، کوئی گاݙی شاݙی گھن، کوئی گاݙی تے چڑھوں۔ اوئے مکالا تھیوی، او ہک وگھا ویچاں میں بکھ مراں؟ او ہک وگھا ݙکھا ݙکھا تے اساں ٹھڳی ٹھوری چلائی کھڑوں۔ جینکوں وگھا ݙکھیندوں، او 20,000 تازہ کڈھ ݙیندے، اپݨا مہینے دا خرچہ چل ویندے۔ او وگھا ویچاں میں بکھ مراں؟ واہ چٻل نہ ہووے۔ کوئی وی وستی والا میݙے بارے چ ڳالھ کرے نا، توں نہیں سݨنی بالکل۔ ایویں سمجھ توں ݙورا ہیں، سݨدا ہی نہیں پیا۔ اگر سݨ ہی گھنے تاں میکوں نہیں ݙسݨا۔ نامرادا، جیں ویلے میکوں ملدی میݙا پا خون سکا ݙیندی۔ اوئے ایویں سڑدن وستی والے، توں ساݙا یار ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہݨ ڄل سہی، ڄل سہی، چاہ ہی پلا۔ اوئے بگا۔ جی۔ ہک ڳالھ تاں ݙساں، میکوں تاں توں کم دے بارے چ آہدیں جو وستی والے آہدن جلالی کم نہیں کریندا۔ تیکوں نہیں آہدے، توں ہی تاں سارا ݙینہہ ویلا پھردیں۔ اوئے آپاں کوں کیا پچھݨا ہے؟ کیوں؟ آپاں سارے دی خوشامد کریندے ہیں، کئی چاہ پلا ݙیندے، کئی روٹی کھوا ݙیندے، کوئی خرچی پاݨی ݙے ݙیندے۔ آپاں کوں کوئی نہیں پچھدا۔ زندگی تیݙی خوشامد تے گزر ڳئی ہے، توں صرف جلالی دی خوشامد کیتا کر اڄ توں بعد، سمجھ آئی؟ کدھر ڳیا ہوئے؟ تہاکوں میں لبھیندی ودی ہامی۔ کدھر لبھیندے ودے ہاوے سئیں؟ میں تاں اتھے ہی ٻیٹھا۔ میں کدھر ونڄے؟ میں نا تہاکوں ہک خوشخبری سݨاوݨی ہے۔ خوشخبری؟ جی ہاں، خوشخبری۔ اے کیا تہاݙی کمیٹی نکل آئی ہے کیا؟ کمیٹی؟ نہیں، تساں ٻجھو آپ۔ اے بھئی کیا تھی سڳدی ہے؟ ٻجھو نا، کیا ہوسی؟ میں تاں تہاکوں ݙیکھ تے بس ہک میکوں یا سمجھو خوشخبری ہے میݙے کیتے، تساں کھلدو ودے۔ اے تاں میکوں کوئی خوشخبری خاص نہیں لڳدی پئی۔ میں تہاکوں آکھاں نا کہ اس توں ہی ٻہوں زیادہ وݙی خوشخبری، تساں سݨسو، تساں پاڳل تھی ویسو۔ تساں ݙسیسو تاں۔ تساں؟ ہاں۔ تساں پیو بݨݨ والے وے۔ میں پیو بݨݨ والا؟ جی۔ ایندا مطلب ہے تساں ماں بݨݨ والے وے؟ جی۔ میݙے کیتے تاں زندگی دی سب توں وݙی خوشخبری سݨوائی ݙے یار۔ اچھا، ایہا ڳالھ اماں کوں ݙسے جو ݙاݙی بݨݨ والے ہن؟ میں کہیا سب توں پہلے تہاکوں ݙسیساں، اس توں بعد اماں کوں۔ پچھے میں زمانے کنوں، اپݨے بیگانے کنوں، سارے میکوں ایویں آکھے۔ کیا؟ ڈھولا تیݙا ݙاڈھا سوہݨا اے، او ڈھولا تیݙا ݙاڈھا سوہݨا اے، ہائے ڈھولا تیݙا ݙاڈھا سوہݨا اے۔ Come on, come on, get your head right. Come on, come on, get your head right. اے وی میکوں یاریں آکھے، چندر تے تاریں آکھے، موسمیں دے رنگیں آکھے، باغیں تے بہاریں آکھے۔ اے وی میکوں یاریں آکھے، چندر تے تاریں آکھے، موسمیں دے رنگیں آکھے، باغیں تے بہاریں آکھے۔ پچھے میں بہاریں کنوں، چندر تے تاریں کنوں، تاریں میکوں ایویں آکھے۔ کیا؟ ڈھولا تیݙا ݙاڈھا سوہݨا اے، او ڈھولا تیݙا ݙاڈھا سوہݨا اے، ہائے ڈھولا تیݙا ݙاڈھا سوہݨا اے۔ یار میکوں ساریاں تیریاں، انگلیاں تے باریاں تیریاں، پیریں وچ نین تیرے، ڳل وچ گاریاں تیریاں۔ یار میکوں ساریاں تیریاں، انگلیاں تے باریاں تیریاں، پیریں وچ نین تیرے، ڳل وچ گاریاں تیریاں۔ پچھے جݙاں ڳارے کنوں، کوڑے سچے لارے کنوں، لارے میکوں ایویں آکھے۔ کیا؟ ڈھولا تیݙا ݙاڈھا سوہݨا اے، او ڈھولا تیݙا ݙاڈھا سوہݨا اے، ہائے ڈھولا تیݙا ݙاڈھا سوہݨا اے۔ میں صدقے تھی ونڄاں، میݙا ٻچہ۔ اے او اتنی وݙی خوشخبری چا سݨائی میکوں۔ تاں گھلیج پوواں۔ اللہ دا لکھ لکھ شکر ہے، میݙا دل تاں آہدے میں جھمراں پاواں، پورے محلے دے وچ مٹھائیاں ونڈاں۔ اللہ دا لکھ لکھ شکر ہے، ہݨ تاں ساݙے گھر وچ رونقاں ہی رونقاں آویسن۔ او کیا دیاں رونقاں لئی ٻیٹھو گھر دے وچ، کجھ میکوں وی ݙسیسو۔ اوئے سئیں، ڳالھ ہی ایجھی خوشی دی ہے کہ توں وی اٹھی تے جھمراں کھیݙݨ پئے ویسیں۔ اچھا، ول دیر نہ کر، میکوں ݙسا۔ پتہ ہئی؟ ہاں۔ میں ݙاݙی تے توں ݙاݙا بݨݨ والا ہیں۔ ہیں؟ جی ہاں۔ او اتنی وݙی خوشی دی ڳالھ، میں تاں واقعی خوشی کنوں پاڳل تھیندا پیاں۔ میݙا دل کریندے میں ہݨ جھمراں پاواں، جشن مناواں، سارے محلے اچ مٹھائیاں تقسیم کراں۔ میݙی ڳالھ سݨ، ہیں عمر اچ جھمر پیسیں لت ترٹ پوسی۔ ہک تاں توں میکوں خوش نہیں ݙیکھ سڳدی۔ میں تاں آپ ݙاڈھی خوش ہاں، ݙاڈھی۔ خوش ہے نا؟ اور تے میݙا پتر ہوتا ہے، میݙے نال ٻہہ۔ صدقے تھیواں۔ میکوں لڳدے تہاݙی نونہہ ݙس ڳئی ہے۔ بھائی، اتنی وݙی ڳالھ ساݙے کولوں لک سڳدی ہے بھلا؟ ہاں، ابا، توں ݙاݙا، اماں ݙاݙی بݨ ویسے، میں ابا بݨ ویساں، نکا جیہا ٻال آمسے۔ ہاں پتر، یا تیݙے رووݨ دا الان تاں ہا جݙاں نکا جیہا ہوندا ہووے۔ ہݨ میݙا پوترا ہوسے تے بھاویں پوتری، اللہ دا لکھ لکھ شکر ہے۔ اچھا بھئی، ہک ڳالھ میݙی سݨ گھنو، اے اپݨے پوترے دا ناں میں آپ رکھیساں۔ کوئی ضرورت کائنی، پتر دا ناں تیں خود رکھیا ہا تے اپݨے پوترے دا ناں میں خود رکھیساں۔ چݨ چݨ تے ناں رکھیساں، جیڑھا ناں پوری وستی اچ کہیں دا کائنا ہوسے۔ میکوں کوئی اختیار ݙیو، میں کیا واسطے ہاں، میں نہ ناں رکھاں ایندے۔ نہ پتر نہ، میں آپ رکھیساں چݨ چݨ تے، جیڑھا ناں ایں پوری وستی اچ کہیں دا کائنا ہوسے۔ آپاں ایں کریسوں، پرچیاں چھپیسوں، جیندے ناں دی پرچی نکلی، اوہا ناں پکا۔ پکی ڳالھ ہے، بس ابا فیصلہ کر ݙتے، ایہو تھیسی اماں، ہݨ بس توں ہی نہ خوشی دے وچ ساکوں ایہو کر۔ اوئے پتر، میکوں ایندے اتے اعتبار کائنی، اے سارے پرچیاں دے اتے اپݨا ناں لکھیسی۔ ہک تاں توں ساری زندگی میکوں بے اعتبار کیتی رکھے۔ اچھا بھائی، ہک ڳالھ توں ہݨ میݙی کن کھول تے سݨ گھن۔ اڄ کنوں بعد میݙی نونہہ گھر دا کوئی کم کائنا کریسے۔ سارے کم توں آپ کریں، اگر توں نہ کر سڳیں تاں بے شک نوکرانی رکھ گھنیں۔ او سئیں، تہاکوں آکھݨ دی ضرورت ہی کائنی۔ میݙی نونہہ ہک گھر دا کم کائنا کریسے۔ میں آپ گھر دا کم کر گھندی رہساں۔ میݙی نونہہ بس کھٹ تے چڑھی تے ٻیٹھی رہوے۔ او میݙی نونہہ کائنی، میݙی دھی ہے۔ اللہ سئیاں، تیݙا لکھ لکھ شکر ہے۔ ساݙے گھر دے وچ وی خوشیاں ولا ولا آندیاں پن۔ اللہ دا لکھ لکھ شکر ہے۔ اللہ کرے ساݙے خوشیاں کوں کہیں دی نظر نہ لڳے۔ آمین، آمین۔ اے تہاݙے آوݨ the time ہے؟ کیوں، کیا ہے؟ ٹائم ݙٹھے وے؟ چوکھا ٹائم تھئے، 9 تاں سارے وڄن، ٹائم تھئے۔ میݙی ذال بݨ، میݙی ماں نہ بݨ۔ روٹی کھاسو؟ کھا آیا میں روٹی۔ اچھا، تہاکوں ہک ڳالھ ݙساں؟ ہاں، ݙسو، سارا ݙینہہ تہاݙیاں سݨدوں، سمدے ٹائم وی تساں ݙسو، ݙسو۔ اے اپݨا نظامݨ نی؟ کیا ہے؟ میں ایندے گھر ڳئی ہاں میں۔ توں اوندے گھر؟ ہاں۔ خیر ہے؟ بڑے خوش ہن، مٹھائیاں ونڈیندے ودے ہن۔ اچھا۔ ہاں۔ مٹھائیاں کیوں ونڈیندے پئے ہن؟ پوری وستی کوں پتہ ہے، تیکوں پتہ کائنی لڳا ہالی تک؟ کیا تھئے، ݙسیسی تاں کجھ۔ پوری وستی کوں پتہ ہے، کیا ہے، کمیٹی نکلی انہاں دی؟ نظامݨ دے گھر آلی ڈھڈ نال ہے۔ اچھا، ٻال تھیوݨ والا ہے؟ ہاں۔ تے خوشیاں چلدیاں پئین؟ ٻہوں ساریاں۔ توں میکوں ہک ڳالھ ݙس۔ کیا؟ پوری وستی روڑ روڑ کرینی تے گھر ٻہݨ آرام نہیں ہوندا؟ کیا کراں، میں گھر ٻہہ کے کلی جیڑھی ہونی ہاں، میں کہیا چلو اݙائی ونڄاں۔ ٻئی تاں بھئی میں روٹی وی کھا کے آئی ہاں۔ اتنی انہاں نے خیرات پکائی ہے۔ اچھا، روٹیاں کھویندیاں پن، ہاں، گھر تیکوں روٹی نہیں ملدی، بکھ ݙتی کھڑا، ولا ای ہمسائیں دے گھروں ڈپھیندی ودی، کیا آکھسن؟ جلالی دی رن ساݙے گھروں روٹی کھا ڳئی ہے۔ او کل کوں میکوں جو ملے طعنہ ݙے، میں اوکوں کیا آکھیساں، ہاں؟ اڄ توں بعد میری ڳالھ کن کھول تے سݨ گھن۔ اݙے گھٹ ڳئی کر، سمجھ آئی؟ ایویں جو تیݙے گھر ٻال تھیندا پئے۔ اپݨا نہ سوچیں، ہمسائیں دی رپورٹاں ساریاں تیݙے کنے۔ تیرا دل تھیندے اپݨا ٻال ڄماوݨ تے؟ میں ڄماوݨا؟ اللہ ݙیسے یا نہ ݙیسے۔ تیری نیت ہووے تاں اللہ ݙیسی۔ نہ نہ، میں تاں اللہ سئیں نال کݙیں دعا ہی نہیں کیتی۔ میں تاں چاہنداں میرے گھر نکا نہ تھیوے، میری کروڑیں دی جائیداد ہے، متاں لڑ پون۔ شرم کر تے سم۔ سر نہ کھا، سم پو۔ تاں ہݨ خوشیاں منیندیاں پن جلالی دے ہوندے ہوئے۔ کݙاں او ݙینہہ آسی جݙاں میں انہیں کوں روندا ہویا ݙیکھساں۔ میں تاں آہداں، اللہ سئیاں، اے برباد تھی ونڄن۔ میں چاہنداں کہیں وستی دے کہیں گھر اچ خوشی نہ ہووے۔ موت پوی، سم پو۔ ادھ رات کوں کیا بددعاواں کریندا ٻیٹھیں؟ بلے ݙیݨ، حالی تک جاڳدی پئی ہاویں؟ ہاں، جاڳدی پئی ہامی۔ تیریاں بکواساں سݨدی ٻیٹھی ہامی۔ شرم کر، شرم کر، میں تیرا پئے ہاں، بکواساں۔ قسم۔ رپھڑ نہ پا۔ میں آپ ٻہوں وݙا رپھڑی ہاں۔ جݙاں میں رپھڑ پاتم نا، سکون تباہ کر ݙیساں وستی دا۔ اللہ سئیاں، اے دنیا دے اتے رناں نہ ہوون، کتنا سکون ہووے۔ کم سے کم ایہو جیہاں نہ ہوون، جیہو جی میکوں ملی ہے۔ ہݨ کڑ کڑ بند کر، سم پو۔ کاش تیرے سیل پمدے ہوون نا، سیل کڈھ تے بھکا سٹاں کدی، پرے لبھن ہی نہ۔ ایویں پئی ہوویں چپ کر تے۔ ہݨ سر کھمدیں یا سمدیں؟ اپݨا کھٹڑا چھت تے چا ونڄاں؟ میں آہدی آں دروازے کنے ٻاہر چا ونڄ۔ سارے رناں پیکے ملݨ ویندن، توں کݙہیں نہیں وڳی۔ سکھ دا ساہ تاں آوے کہیں ویلے۔ کیوں ݙیواں تیکوں سکھ دا ساہ، میکوں ݙتے وی؟ اللہ سئیاں، میکوں سارے گناہیں دی سزا اتھاں ملدی پئی ہے، اتھاں میکوں بشکی۔ اللہ سئیاں، میکوں ڈائریکٹ جنت اچ بھیجیں۔ بھڄیسی تیکوں اللہ سئیاں، وستی والے کوں سکون وݙا ݙتے وی نا۔ توبہ، توبہ، عذاب اچ آ ڳیوں۔ ایہو جی رن ملی، کیسٹی رن نی۔ چپ ہی نہیں وی کریندی، پلے تھی ونڄے، ݙوہیں پاسے مکن نہ جان نہیں چھٹدی۔ توں گھر والے ݙیکھ کے جی ویلے ݙیکھو وڄدا رہنے، وڄدا رہنے۔ سم پو، موت پوی۔ میں آہداں چپ کر تے سم، کدی کھلے نہ کھا کھڑیں۔ او نہ ہووے ادھ رات کوں پوری وستی تماشا ݙیکھے، سمجھ آئی؟ اساں آہدوں لوکیں دے گھر تے سکون تباہ تھی ونڄ، اے ساݙے تھئے پن۔ تیرے ہوندے میں ترقی نہیں کر سکدا ساری زندگی۔ اوویں تاں تیرے جھنڈے لڳے ودے شہر اچ۔ تھپڑ مارے نہ سم۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ اے سئیں، کیڑھا کیڑھا کم کر گھندو؟ ویلڈنگ دا کم کر گھنداں، موٹر سائیکلاں دا کم کر گھنداں، موبائلاں دا کم کر گھنداں، مستریاں دا کم کر گھنداں، کہیں دی موٹر ہی چوری کر گھنداں۔ میکوں تاں کہیں آکھے تساں عامل ہو۔ تے جیلے تیکوں پتہ ہے، ول لوڑ کیوں مریندا ٻیٹھیں؟ اچھا، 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 کھلویندے پیا وے۔ ماشاءاللہ۔ عامل صاحب۔ جی۔ مدعے والی ڳالھ تے آندے ہیں۔ ہاں، جلدی ݙس، کیا مسئلہ ہے؟ میݙا اے ہک دشمن۔ کیا چاہنے، اوندی لت بھن ݙیواں، اوندی ٻانہہ بھن ݙیواں، اوندا منکڑا بھن ݙیواں؟ نہ، نہ، نہ جی، توبہ، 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 توبہ۔ اللہ میکوں معاف کرے، مارݨا نہیں ہوکوں سئیں، گناہ تھیندے۔ ذلیل کرواوݨا، ذلیل، ذلیل۔ میں چاہنداں ٹکے ٹوکری تھی ونڄے او۔ توں اے چاہنا کہ او برباد تھی ونڄے؟ برباد تھی ونڄے، تباہ تھی ونڄے، پورا کنبہ اوندا روڈ تے آ ونڄے، اے چاہنداں میں۔ میں انہاں عاملاں طرح نہیں ہاں کہ جیڑھا آہدن تے کریندے نہیں۔ میرا وار ایویں لڳدا جیویں تلوار جسم تے لڳدی ہے۔ میرا ݙنگا ہویا بندہ پاݨی نہیں منگدا۔ اوئے صدقے سئیں، ٻچے جیون تہاݙے، ٻچے جیون۔ ٻچے ہن کتھے میرے؟ ہوون نہ ہوون، اللہ ݙیسے ضرور جیون سئیں۔ نہ، نہ، نہ۔ کوݨ ہے سئیں، اݙے تاں کوئی کائنی۔ نہ کر۔ نہ کر سئیں، جیویں لکھیندا پئے، نہ کر، توں لازمی کرنا ہے۔ کیا ہے؟ ہاں؟ نہ۔ تھلے ٻہہ، ٻہہ، ٻہہ ونڄ۔ ٻہہ ونڄ۔ کݙے نہ آ ونڄے سئیں، انہیں کوں روکو حالی، انہیں کوں گاہک آیا ٻیٹھے۔ ڳالھ تاں کرݨ ݙیون، کیا نہ کر اے۔ گاہک مثلاً توں کریانے دی دکان تے آ ٻیٹھا۔ میں کیڑھا صابݨ منگ گھدے تہاݙے کولوں؟ میری ڳالھ کر، لول نہ مار۔ میں چاہنداں او ٹکے ٹوکری تھی ونڄن۔ روڈ تے آ تے میݙے اڳوں پیندے ودے ہوون تے میݙے ہاں دے وچ ٹھڈ پمسے۔ میں او نہیں ہاں بنگالی جیڑھا آکھ تے نہیں کریندا کم۔ میرا کم ایویں تھیندا ہے، میرا وار ایویں لڳدا جیویں تلوار دا وار ہووے۔ ایہو تہاݙا ناں سݨ تے میں آیاں، بڑیاں دھماں پیاں پن تہاݙے علاقے دے وچ، میکوں کہیں بندے نے تہاݙا ݙسے، میں آہدا جیویں ݙسے اونویں تہاکوں پائے سئیں۔ خوشامد نہ کر، مین ڳالھ تے آ، توں ہݨ کیا چاہندیں؟ واہ، سیم ٹو you سئیں۔ میکوں وی خوشامد پسند کینی، مدے تے امدوں آپاں۔ ہاں۔ بندہ ذلیل تھیوݨا چاہیدے، بس چوکھے پیسے۔ پیسے میں ہک واری منگداں، کوئی رعایت کینی۔ ہاں ہاں، کوئی ڳالھ نہیں، کم تھیوݨا چاہیدے بس۔ 10 لکھ روپے گھنساں۔ اگر بندہ روڈ تے نہ آیا، تیرا کم نہ ہویا، میں 10 لکھ دا 11 گنا پیسے ݙیساں بقایا۔ میں آکھساں بابا جی، 10 لکھ کٹھا منگ گھدے وے، بندہ مراوݨا نہیں، ذلیل کراوݨا ہے، ذلیل۔ تھوڑا تلے کرو۔ میرے پاروں بندہ مرا، میرے پاروں بندہ ذلیل کرا۔ میرے منہ چوں کیڑھی ڳالھ نکل ڳئی، تیکوں قبول ہے تاں ٹھیک ہے، نہ تاں میرا ٹائم خراب نہ کر۔ تے 5 لکھ کر گھنو، بس ٹھیک ہے۔ او 5 لکھ والی نہیں ڳالھ، میں او عامل نہیں ہاں بھئی 3 منٹ، 3 سیکنڈ، 3 گھنٹے میں کام ہوئے گا، نہ۔ ایویں پیسے ݙیندا پیا، ٹھا تیر وڄدا پیا ہے۔ بس ٹھیک ہے، ایہو تیر وڄݨا چاہیدے۔ ہاں۔ میݙا بھاویں ککھ نہ رہوے، تیلا میں ہیندا کنا رہݨ ݙیساں۔ ٹھیک ہے سئیں، بس 10 لکھ اوکے تھی ڳیا تہاݙا۔ ایڈوانس تہاکوں چوکھا ݙیوݨا پمسے۔ سارا ایڈوانس ݙیسیں تاں میں عمل کریساں نا۔ سارا سئیں، ہݨ میں گردہ ویچ آواں؟ او تیرا مسئلہ ہے نا۔ ہاں، اچھا ایویں کرو، میرے کنے ہک وگھا ہے۔ ہاں۔ بندے نال میں ڳالھ کرینداں، اوندا سودا کرینداں، لکھ سئیں جناب دے ہتھ 'چ رکھینداں، ڳالھ تاں پکی تھی ویسی نا۔ ہاں۔ تساں اپݨا کم شروع کرو، جیویں او روڈ تے پیندے آسن، میں تہاݙی جھولی بھر ݙیساں سئیں۔ میں انہیں کوں پیندے ہوئے ݙیکھݨ چاہنداں۔ میں آہداں انہیں دا ٹٻر روڈ دے اتے پیندا ہویا ہووے، گاݙیاں وک ونڄن، گھر وک ونڄے۔ میرے پیریں تے آ ڈھاون، جلالی ساکوں بچا، بچا۔ ولا ساݙا ہاں ٹھرسے، ولا ساݙا ہاں ٹھرسے سئیں۔ تیرا کم تھی ویسی، میکوں سفلی عمل کرݨا پوسی۔ نہ سئیں بابا جی، سفلی کوں چھوڑو، کالا جادو کرو، کالا۔ جیویں جناب ہوݨی دا رنگ ہے نا، اے حالی تھوڑا گھٹ ہے۔ ٹیٹ کالا ہووے، کالا دھوں۔ ایویں تھیسی، ٹینشن نہ گھن۔ پر بابا سئیں۔ ہاں۔ لکھ روپے میں تہاکوں ݙینداں۔ ہاں۔ 2 گھنٹے دے اندر اندر لکھ روپے تہاݙی جھولی 'چ ہوسی۔ صحیح ہے۔ لیکن میکوں ہک نظارہ ݙکھاؤ تاکہ میکوں یقین تھی ونڄے کہ واقعی تہاݙے کالے جادو 'چ اثر ہے۔ کیسیاں ڳالھیں کریندا ٻیٹھیں اٻاہلا۔ توں کیا ݙیکھݨا چاہندیں؟ حکم کر، تیکوں ہݨے ݙکھا سڳداں میں۔ اے سئیں خدا بخش نہیں؟ کیڑھا خدا بخش؟ او جنہیں کوں سئیں برباد کرݨا ہے۔ اچھا۔ اوندا پتر ہے نظامݨ۔ ہاں۔ اوندی گھر آلی کوں امیدواری ہے۔ بڑیاں مٹھائیاں ونڈیندیاں پن، بڑیاں رونقاں لڳیاں پن۔ ایہا خوشی تاں انہیں دی برباد کرو۔ او ٻال ڄاوݨ توں پہلے مر ونڄے۔ میں انہیں دے رواڑ تاں سݨاں، میݙے ہاں اچ تاں ٹھڈ تھیوے۔ کیا ہے؟ ککڑ ودے گا سئیں؟ ککڑ نہیں، ایویں چٹکی ماراں تے ٻال ختم۔ تہاݙے ٻچے جیون۔ اوئے ٻچے کائنی، اوئے اوتری رانڈا پترا، ٻچے کائنی میرے۔ اچھا، اچھا، کوئی ڳالھ نہیں، اللہ ݙیسے۔ پہلے میکوں پیسے ݙکھا تے ولا کم تھیسی۔ پیسے سئیں، جلالی زبان دا پکا بندہ ہے، پوری وستی گواہی ݙیسے کہ جلالی ہک نمبر بندہ ہے۔ چلو ٹھیک ہے، پیسے کلے آویں نا، ولا آویں، تیرا کم ایویں نہ تھیوے، میں 11 گنا تیکوں واپسی ݙیساں۔ اچھا۔ ہاں، ونڄ توں پیسے گھن آ، ول توں بابے دا کمال ݙیکھ۔ ہاں، بس بابا سئیں، پیسے دا بندوبست میں ہݨے کر تے آیا۔ بس سئیں، سئیں، ہک ہݨ بندہ صحیح ٹکریسی، سلام تھی ڳیا سئیں۔ پیسے دا بندوبست کرو۔ کیا ہے؟ کیا ہے؟ میں ساریاں ڳالھیں تہاݙیاں سݨدی کھڑی ہاں۔ خدا دا خوف کر، کجھ اللہ اللہ کر، اللہ کوئی جان ݙیوݨی ہے۔ تے کیا کیتا ہے میں اللہ اللہ کراں؟ میں تہاݙیاں ساریاں ڳالھیں سݨ گھدیاں، ٹھیک ہے نا؟ توں نا اپݨے کم نال کم رکھا کر۔ میں تیکوں آہداں میرے کم دے وچ دخل نہ ݙتی کر۔ کیوں نہ دخل ݙیواں؟ اے 14 سال میں چلے کٹن، محنتاں کیتیاں، کیندی خاطر؟ اوئے کھاوݨ the time ہے، توں ݙیݨا چپ کر تے کھڑی کر۔ ایویں میرے کم وچ ٹنگ نہ اڑائی کر۔ خدا خدا کر، اللہ کوئی جان ݙیوݨی ہے۔ او کݙاں ݙیوݨی ہے، ݙیوݨی ہے، میرا دین ایمان صرف ہݨ پیسہ ہے۔ اے راتی ݙینہہ جو میں چلے کٹن، کیندی خاطر کٹن؟ پیسے دی خاطر۔ پیسہ نال نہیں چا تے ونڄݨا پوندا۔ چلو نا، جݙݨ مر ویندا نا انسان، بندہ نال نہیں چا تے ویندا پیسہ۔ چل تاں ودی ونڄ، جݙݨ موت آسی ݙٹھی ویسی۔ چل اٹھی۔ کہ ہک ݙینہہ توں پچھتاوݨا ہے، ٹھیک ہے نا؟ او کیا پچھتاوݨا، ونڄ پراں۔ میری دھی، میں تیکوں کتنی دفعہ آکھیے جو توں کوئی کم نہ کر۔ والی باز نہیں آندی پئی، ذری اک میݙی اکھ کیا لڳی ہے، بھڄ تے کپڑے دھووݨ پئے ڳئی ہے۔ اماں، کپڑے جو پئے ہن، میں کیا کراں؟ تہاکوں تاں نہ جگا سڳدی ہامی نا۔ پتر، میں آکھیندی آں سکون نال ٻیٹھی رہ۔ لازے لازے سیڑھیاں چڑھدی لہندی کھڑی۔ اے میرے واسطے اچھی ڳالھ ہے، میں ٹرنا پھرنا ہے، میرے واسطے اچھا ہے پیا اماں۔ پریشان نہ تھی کر، اللہ معاف کرے، کجھ نہیں تھیندا۔ کتھوں چنڳا ہے تیݙے کیتے؟ لیڈی ڈاکٹر نے خاص طور تے روکیا ہویا ہے کہ تیں وزن وی نہیں چاوݨا تے سیڑھیاں وی نہیں چڑھݨا۔ اچھا، میں آئندہ کینا کریساں، تساں ناراض نہ تھیوو۔ میں آکھیندی آں بس کھٹ تے چڑھی تے ٻیٹھی رہ۔ کیا ہے، طبیعت تاں ٹھیک ہے تیݙی؟ سر درد ہوندی ہے۔ توں ایں کر، آرام نال ونڄ تے سم پو، کپڑے میں آپ لہا آساں۔ اچھا اماں۔ میں تہاݙا بندوبست کر آیا۔ اے گھنو سئیں۔ پورا لکھ روپیہ نا؟ اے پورا لکھ روپیہ سئیں۔ بس عمل شروع کرو، دیر نہ کرو۔ اے میری ڳالھ سݨ گھن۔ منٹ اچ، ہݨ توں کیا چاہنا، پہلے کیڑھا کم کراں، جلدی ݙس۔ جیڑھا کم تہاکوں آکھیم پہلے اوہو کرو، انہیں دیاں او خوشیاں برباد کرو جیندیاں مٹھائیاں ونڈیندیاں پن۔ یعنی کہ ٻال سٹݨا ہے؟ برباد کر ݙیو۔ ہک منٹ، تہاکوں ہݨے میں اپݨا عمل ݙکھیندا، ہک منٹ رک ونڄ۔ رواٹ تے آواز ہوسن۔ جلالی دے سینے چھٹ پئے ویسے۔ بابا جی۔ ہاں۔ لکھ روپے گپ ہے، چھری مارݨ دا کیتے وے؟ لوڑ نہ مار، ونڄ ݙیکھ تیرا کم تھی ڳیا۔ کم تھی ڳیا؟ ونڄ، ونڄ۔ اگر میرا اے کم تھی ڳیا، سمجھو میں آہدم چس آ ویسی۔ بابے کوں عام عامل سمجھی ودے۔ ہائے ہائے، اے کیا تھی ڳئے؟ ہائے پتر، اے کیا تھی ڳئی؟ او نظامی آ، نظامی دا پیو۔ ہائے، او دھاڑ وے، نظامی۔ کیا تھئے؟ نظامی۔ کیا ہے مہوش؟ کیا ہے؟ او جلدی فون کر، فون، 112 والے کوں فون کرو۔ ہاں۔ جلدی کرو، جلدی۔ جلدی۔ سنبھالو، سنبھالو، سنبھالو۔ جلدی کر پتر، تیکوں روکیا ہم نہ ونڄ، میں آپ لہا۔ ہیلو، 1122۔ نازو، نازو۔ ہاں جی۔ کیا کریندی پئی ہیں؟ کجھ کیا نا، کم کریندی پئی ہاں گھر دا۔ نازو۔ ہاں جی۔ خدا بخش والے دے گھروں تاں تھی آویں ہا۔ کیا؟ ہاں ہاں، چکر چکر لا گھدا کر، کوئی ڳالھ نہیں، ذرا حال احوال گھن ویندا رہندے، ہمسائے ہن آخر۔ توں آہدا پئیں، جیڑھا میکوں روکیندے۔ کوئی ڳالھ نہیں، کاوڑ اچ کئی ویلے بندہ روک ݙیندے، تے جتنی دفعہ روکیم اونویں کیڑھا توں رکی۔ بھلا میں فیصلہ کیتا، میں آکھیا ہݨ جیں ویلے رکدی نہیں، بندہ آپ آکھے بھئی ٹر پھر۔ اڄ خیر ہے، شہد نالوں ڈھیر مٹھا تھیا ٻیٹھیں۔ نہیں نہیں، ایسی تاں کوئی ڳالھ نہیں، بس توں چکر تاں لا ونڄ، ݙیکھ تاں سہی۔ چلو میں کم شم کر کے نا ول لاندی آں چکر۔ نہ نہ، کم رہݨ ݙے، کم بعد تھیسے پیا، کوئی مسئلہ کائنی۔ ایویں توں حال احوال تاں گھن آ، متاں کوئی نویاں خوشیاں ہوون۔ چنڳا ہوندے نا، میکوں اڄ کل نا خوشی تھیندی ہے کہیں دی خوشی سݨ تے۔ میں آہدا کہ میکوں کوئی خوشی دی خبر ݙے تاکہ میں خوش تھیواں۔ تیکوں خوشی تھیندی ہے؟ ونڄو ہݨ، ونڄو، ٹائم نہ ضائع کرو۔ نکلو۔ بابے نے آکھیا ہئی، تیرا کم ٹھا پھا تھی ویسی۔ اگر بابے دی ڳالھ صحیح ہے، تاں ول سمجھو نظامݨ روڈ تے آیا۔ اینکوں پتہ لڳسے جلالی دا جلال ہے کیا۔ بس نظامݨ دی ماں، بس حوصلہ کر۔ اے تاں اللہ دی مرضی ہے، اوہو ݙیندے، اوہو گھن گھندے۔ اللہ سئیں ٻئی اولاد ݙیسے ساݙے پتر کوں۔ او ہالے کوئی ٻڈھڑا تاں نہیں تھیا۔ کتنی میں خوش ہم، ساݙے گھر اچ نکا ٻال ہوسے۔ اچھا، کوئی ڳالھ نہیں۔ اللہ سئیں دے گھر دیر ہے، اندھیر کائنی۔ اللہ سئیں ٻیا ݙیسے۔ جے توں ایویں رووݨ ٻہہ ڳیوں، تاں انہیں ٻالیں دا حوصلہ کون ودھیسے؟ او تاں ول تیں کنوں زیادہ رووݨ پئے ویسن۔ میں کیا کراں، میݙا دل نہیں جھلیندا۔ پتہ نہیں ساݙی خوشیاں کوں کیندی نظر لڳ ڳئی ہے۔ ہاں سائیں، اے تاں اللہ دی مرضی ہے۔ انسان کوں رب دی رضا اچ راضی رہݨا چاہیدا۔ بس کر ہݨ، بس کر چا۔ اٹھی تے ہݨ انہیں ٻالیں کوں حوصلہ ݙے تھوڑا۔ اٹھی۔ میں کیا حوصلہ ݙیواں، میݙا تاں اپݨا ہاں نکلدے۔ تے ہݨ میں روندی نہ ڄل، تیکوں ݙیکھ تے ولا او وی رووݨ پئے ویسن۔ بس کر، حوصلہ کر مہوش، کیا ہے؟ کوئی نہیں، اللہ دی دین ہے، اللہ ولا ݙیسی آپاں کوں۔ کیا تھی ڳئے تیکوں؟ کیوں دل ہاری پئی ہیں؟ نہ رو، بس کر۔ حوصلہ رکھ، حوصلہ رکھ۔ او کریم ذات ولا آپاں کوں ݙیسی، ول تیݙی جھولی بھریج ویسی۔ نہ دل کوں لا۔ کیا ہے پتر؟ کجھ کائنی، بس میں ہوں کوں تسلی ݙیندا ٻیٹھاں۔ ایویں رو رو تے کملی تھئی پئی ہے۔ نہ۔ بس پتر نظامݨ، اللہ سائیں دی مرضی ہے، توں وی دل چھوٹا نہ کریں۔ بس پتر، کیڑھا تساں ٻڈھڑے تھی ڳئے وے؟ اللہ سائیں ولا تہاکوں ݙے ݙیسے۔ ہاں۔ سرے دی خیر ہووے، ٻال ڈھک میݙا ٻچہ جیوے۔ بس چپ کر، ہݨ رووݨ نال کوئی جیڑھا نقصان تھی ڳئے، او ول تاں کائنا آسے۔ بس کر کملی، نہ رو اتنا۔ خیر، خیر ہے پتر، ایہو جیہے واقعے تھی ویندے رہندن۔ سمجھا پتر کوں، سمجھا توں۔ میں تاں سمجھا سمجھا تھکیا ٻیٹھاں ابا۔ اوکوں روندا ݙیکھ تے میݙا اپݨا دل لہݨ پئے ویندے۔ جلالی! ہائے ہائے، ظلم تھی ڳئے۔ کیا تھی ڳئے؟ شودے رو رو کے پاڳل تھئے پن، کملے تھی ڳئن۔ کون؟ چاچی ہوری۔ کیوں؟ کیا ݙساں تیکوں میں؟ کیا تھئے؟ ݙسیسیں تاں پتہ لڳسے۔ چاچا خدا بخش دی نونہہ نی؟ ہاں۔ او سیڑھیاں توں ڈٹھی ہے۔ ہاں۔ او جیویں شودی ڈٹھی، او ٻال ضائع تھی ڳئے۔ ضائع تھی ڳئے؟ ہاں۔ ݙکھ آلی ڳالھ ہے، اوندا ٻال ضائع تھی ڳئے۔ واہ بابا جی۔ اے توں روندا پئیں، کھلدا پئیں؟ ݙکھ تھیندا پئے میکوں ہمسائیں دا ݙکھ، اڄ توں بعد جلالی دا ݙکھ ہے، جلالی دا۔ انہیں کوں جو جو تکلیف پڄسے، ایویں سمجھو جلالی کوں پڄسے۔ ٻال ضائع تھی ڳئے۔ افسوس تھیا۔ اللہ پاک اے ݙکھ کہیں کوں نہ ݙیوے۔ بابا سائیں امدا پیا، کہیں کوں نہ ݙیوے۔ کݙے ویندا پیا ہݨ؟ توں اتھائیں ٻہہ، میں امدا پیا، کیا تھی ڳئے؟ ایکوں کیا تھی ڳئے؟ پاڳل تھی ڳئے کیا؟ اللہ خیر کرے، بابے کوں فالج تھی ڳئے کیا؟ بابا سائیں، بابا سائیں۔ بندے دا پتر بݨ، میرا عمل نہ خراب۔ سائیں۔ آؤ سائیں، بدھو صاحب، کیا حال ہے؟ ٹھیک سائیں۔ خیر ہے؟ سنڄے تھاں آلی کار منہ کیتی ٻیٹھو سویرے سویرے۔ ٻیا کیویں کروں؟ کیا چڑھ ڳئی ہے لڳدے؟ ہاں ہاں، میں تاں بھل ڳیا ہم۔ میں آکھیا شاید صرف وچیندے وے۔ جناب ہوݨی پیندے تاں ہن۔ مال چنڳا چنڳا آیا پئے؟ مال، مال اینجھے مال پئے، تیݙے بھنواریاں کڈھ ݙیوے۔ ہاں سئیں، میکوں ہک ڳالھ ݙساؤ۔ جی سائیں۔ پہلے ساکوں خرچہ پاݨی ݙیندے ہاوے، ہݨ اوہی بند تھی ڳئے۔ یار، توں تاں ڳالھ عجیب کریندا پئیں۔ ہݨ آپاں ݙو سگریٹ لاتی ٻیٹھے تے ولا توں پیسے منگݨ کیتے آیا ودیں یار۔ اچھا، ہݨ اساں منگݨ واسطے آئے ودے ہیں، اساں فقیر ہیں۔ میری ہک ڳالھ کان کھول تے سݨ گھن۔ نواں جیڑھا ایس ایچ او آیا ہے، میرا یار ہے۔ ہاں۔ ہک فون کریساں، ایویں ٹنگی تے چئی ویسنی، او لتر مریسنی، او لتر مریسنی نا، درست تھی ویسیں توں۔ یار، ایویں نہ کر یار، توں خوامخواہ کیوں ساکوں ݙریندا ودیں؟ میں ݙانگ چائی وداں، کوئی ڳالھ نہیں، آپاں مس کال لیسوں، صرف چاہ ہی تاں پیوݨی اوندے نال۔ اے کل ہی میں چاہ پیتی ہے اوندے نال، میکوں پچھدا پیا ہئی۔ سݨا، آکھے جلالی علاقے دے وچ کوئی منشیات تاں نہیں وچیندا پیا؟ آپاں تیرا ناں نہیں گھدا۔ کیونکہ ساکوں پتہ ہے خرچہ ݙیندا کھڑیں، اساں کیوں ناں گھنوں؟ ناں گھنݨ دی دیر ہے، آپ سئیں تھاݨے چ ہوسن۔ یار، ݙیندے تے پیسے۔ کتھاں ݙیندے پیسے؟ ہفتہ تھی ڳئے ݙیندے پیسے۔ آپ پیتی تے سم تھی تے ٻیٹھے رہندو، ساکوں ݙیندے پیسے کݙاں ݙتے وے؟ اے ہݨ اڳلی دفعہ ݙتا مو۔ اچھا، او 30، 40 ڳݨی ودی جیڑھا تیکوں آکھے میں ہوٹل والے کوں ݙے ݙیویں۔ اچھا، او ساݙا خرچہ پاݨی ہے، واہ۔ اساں چاہ پیوݨی پمسے، ایس ایچ او تے ایویں ڳالھ نہیں بݨدی۔ ہاں، ڳالھ ہݨ بس۔ نہ، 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 میری ڳالھ سݨو۔ میں ہݨ تازہ مال چا آیا۔ پیسے میرے کنے مک ڳئے، ٹھیک ہے نا؟ اچھا۔ توں کل آویں، میں تیکوں 1000 کھن ݙے ݙیساں۔ نہ، نہ، کل نہیں، توں بھاویں پرسوں ݙیویں، لیکن ݙیویں 2000۔ ایندے کنوں گھٹ وارا نہیں کھاندا۔ پہلے ساݙی سپاہی نال یاری ہوندی، تیرے کنوں 1000 گھن ویندے ہاسے۔ ہݨ تاں ڈائریکٹ ایس ایچ او نال ساݙی ڳالھ ہے۔ اچھا ٹھیک ہے جلالی بھائی، میں تیکوں 2000 کر ݙیساں۔ ہاں، ہاں، بس ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے ہݨ ڳالھ بھلݨی نہیں۔ نہ سئیں، میں کینا بھلیساں۔ ہاں، پی تے متاں بھل ونڄیں۔ ٹھیک ہے سئیں، ٹھیک۔ کیونکہ ولا جلالی تیکوں جلال ݙکھائے نا۔ نامراد مفت خور آ تے ڳچی پئے ڳئے، ٻیا کوئی کم ہی کینسی۔ صرف پیسہ، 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 نشے آ تے اݙا ݙتے۔ ول آ ڳئی ہیں۔ تیکوں کتنی واری روکیا ہے، کتھے میں ونڄ ٻہواں، پچھوں نہ آئی کر۔ تیرے کول تاں ساݙے واسطے ٹائم ہی کائے نہیں۔ ہݨ تاں تینوں پیار ہی میرے نال ختم ہو ڳئی ہے۔ اوئے سئیں، اے ڳالھ نہیں، پر کیا کراں، میں کم کریندا ٻیٹھاں، کم کریندا، پیسے آندے ہن۔ اے پیسے میں کیندی خاطر کماندا وداں؟ تیری خاطر۔ باقی میکوں کیا ضرورت ہے کم کرݨ دی؟ اے سارا کجھ میں تیری خوشیاں دی خاطر کریندا کھڑاں۔ ایہو جہے پیسے کوں میں کیا کرݨا ہے؟ جݙݨ تیری میری نویں نویں شادی ہوئی ہے، توں میرے نال کتنا پیار کریندا ہاویں۔ جݙݨ دا توں ایہو کم شروع کیتے، تیرے کول تے میرے واسطے ٹائم ہی تھوڑا جیہاں کوئی نہیں۔ نہ سئیں، میں اڄ وی تہاݙے نال اتنا پیار کرینداں جتنا پہلے کریندا ہاں۔ ساݙی جان وی حاضر ہے، ودا ظلم کما ماہیا۔ ساݙے جیہے غریباں دے ہوندے دل دریا ماہیا۔ او ساݙے جیہے غریباں دے ہوندے دل دریا ماہیا۔ ساݙی جان وی حاضر ہے، ودا ظلم کما ماہیا۔ ساݙے جیہے غریباں دے ہوندے دل دریا ماہیا۔ ہو ساݙے جیہے غریباں دے ہوندے دل دریا ماہیا۔ جلالی نے حسد اچ آ تے کالے بابے کنوں خدا بخش تے اوندے ٹٻر کیتے کالے جادو کراوݨ شروع کر ݙتے، جیندی وجہ توں خدا بخش دا کاروبار تباہ تھی ڳیا اتے ول نوبت اے تک آ ڳئی۔ ملک صاحب، تہاکوں میں ایں واسطے سݙائے جو تہاݙے نال کرݨا ہئی میں ہک مشورہ۔ تہاکوں تاں پتہ ہے، آڑھت دے کم وچ ساݙے نال فراڈ تھی ڳئے۔ منشی پیسے چا کے بھڄ ڳئے۔ اے ہݨ اے ڳالھ زیادہ دیر لکی وی کائنا رہسی۔ ڈھڳ سارے لوک پیسے واسطے تنگ کریندے کھڑن۔ تے ابا تے اساں اے مشورہ کیتے سے کہ بھرم وی ساݙا بچ ونڄے تے اساں قرضہ وی لہا ونڄوں۔ ہݨ ساکوں سارے انویسٹر تنگ کیتی کھڑن، اساں انہیں دے پیسے ݙیوݨن۔ ایں توں پہلے کہ او مقدمے بازی تے آون یا ساکوں گھر آ تے ذلیل کرن، اساں چاہندوں کہ اساں اپݨی، ساݙے کنے ہک کوٹھی ہے تے ساݙیاں ݙو گاݙیاں ہن۔ اساں آہدوں ایہو ہݨ ویچ تے اساں اوہے قرضے لہا تے انویسٹریں دے اپݨی جان چھڑوا ونڄوں۔ تساں ایندے ساݙی کیا مدد کر سڳدو؟ کوٹھی تے ڈالا میکوں ݙے ݙیو، جیڑھی تہاݙی ݙوجھی گݙی ہے، میں اپݨے دوست ہن شو روم والے، او تہاݙی گاݙی وچوا لیسن، اوندے پیسے تہاکوں ڈھیر ݙیساں۔ ٹھیک ہے ملک صاحب، ایویں کر گھندے ہیں۔ ٹھیک ہے۔ عزت بچا گھنوں، اللہ سئیں ساکوں ول ساوا کر ݙیسی۔ ݙیو سئیں انہاں کوں چابی۔ اے سی ڈالے دی چابی ہے وے۔ تے گھر ہی تہاکوں سنبھال لیسوں کل۔ بقایا اوندی گاݙی چھک ونڄو شو روم تے ویچ تے ساکوں ولا پیسے ݙے ݙیسو، اساں ولا انویسٹریں کوں ݙے تے اپݨی جان چھڑویسوں۔ اپݨا سودا تھی ڳئے کوٹھی تے تے ڈالے دا۔ بقایا جناب دی جیڑھی ݙوجھی گاݙی ہے نا، او کل ویچ تے نا، اوندے وی پیسے تہاکوں بھیڄ ݙیساں، بقایا کوٹھی دے کاغذات تے پیسے تہاکوں کل ݙے ݙیساں۔ ڈالا میں چھکیے نا۔ ہاں سئیں، اے ملک صاحب تہاݙا پراݨا یار نی؟ جی ہاں۔ ملک صاحب کوں کوٹھی تے کاراں کیوں ویچن وے؟ اے تہاکوں ادھار تاں ݙے سڳدا ہا۔ بس پتر خلیلی، اڄ کل دا دور ایہو جیہا ہے، یاریں کوں نہیں ازماوݨا چاہیدا۔ اپݨی شے ہئی نا، ویچ ݙتی سے، اللہ سئیں ٻئی ݙیسے۔ ہاں سئیں، مکان تے گاݙی تاں ویچ ݙتے وے، رہسو کتھاں؟ بس وے یار، اللہ دی زمین ڈھیر ساری ہے، کتھائیں نہ کتھائیں سر لکاوݨ دی جاہ مل ہی ویسی۔ چھوٹا منہ وݙی ڳالھ۔ اگر ناراض نہ تھیوو، میݙا مکان کھڑے، میں بندہ ہم کلہا۔ یا مہربانی چا کرو، تساں میݙے گھر چا رہو۔ میں غریب بندہ ہم، کتھائیں نہ کتھائیں تاں مزدوری کر گھنساں۔ اب میں اے سوچیندا پیاں کہ میں کراچی ویساں پیا۔ نہ خلیلی پتر نہ، میکوں اے اچھا نہیں لڳدا۔ نہ سئیں، میں غریب بندہ، میݙا ماݨ رکھو چا۔ سئیں، میں ساری زندگی تہاݙی نوکری کیتی ہے، تہاݙے در دا نمک کھادے۔ مہربانی کرو، میݙے اتے احسان کرو چا سئیں، میݙا ماݨ رکھ گھنو۔ نہ خلیلی پتر نہ، رو نہ۔ جے تک تیں جیہے بندے زندہ ہن نا، رب دی اے زمین ایویں وسدی رہسی۔ تے ہک شرط ہے، توں وی کتھائیں کماوݨ نہ ویسیں، جیڑھی دال ساڳ ہے، رل مل تے کھاسوں یار۔ آؤ سئیں، نظامی صاحب، کیا حال ہے؟ ٹھیک سئیں، الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے نا؟ جی ہاں سئیں، شکر ہے۔ کیا ہے، سب کیا تھیوݨے؟ یار، اصل اچ نا، ہݨے جاڑے میری غلطی ہے۔ میں جذبات اچ آ تے نا تیکوں کجھ زیادہ الا ٻیٹھا، بابا میکوں معاف کریں، کوئی غلطی تھی ڳئی ہووے تاں۔ نہیں، نہیں یار، تیرے کنوں کیا غلطی تھی؟ توں تاں ساݙا بھرا ہیں، خیر ہے۔ بھرا تاں میں تیرا ہاں، کݙے ویندا پیاں؟ بس ایویں ٹردے پھردے ودوں، ڳلیاں کچیندے ودوں۔ کیا ڳالھ ہے، پریشان ہیں اڄ کیا؟ نہیں، پریشانی کیا دی ہے یار؟ شکر ہے۔ چل چھوڑ آ، تیکوں نواں یار ملاواں، تیرے سارے ݙکھ بھلا ݙیواں۔ نہ، میں گھر ونڄݨے یار۔ اوئے گھر ویندا راہویں، ہݨ کیاں گھر؟ پتے تاں تھی راہندی ہݨ توں بابا، ساکوں ٹائم نہیں وی ݙیندا۔ حالی لڳدے کاوڑ دل اچ رکھی ودی۔ نہ یار نہ، ساݙے دل اچ کوئی کاوڑ شاوڑ کائنی راہندی، اساں صاف بندے ہیں۔ بس آ ولا تیکوں یار ملواواں، ساݙے نال ٻیٹھا کر، تیکوں مزہ آمسے۔ جلالی دا جلال تاں ݙیکھ۔ اچھا۔ ہاں، ہک ڳالھ، بھرا ہوں تیݙے یار۔ معافی منگ گھدی بابا، ہݨ گوݙے کوں ہتھ لاؤ۔ بابا، ٹھیک ہے، ٹھیک ہے، میکوں سمجھ آ ڳئی۔ میں پہلے نا، میں ݙریا کھڑا، میں کہ شاید پتہ نہیں توں ویر رکھی ودی۔ نہ، نہ، ویر سی نانگ رکھیندے نا، پتہ انسان ہوں۔ ہاں، ہک ڳالھ ہے، ڄلو تاں سہی، کوئی مسئلہ نہیں۔ ہاں، بدھو پراں تھی یار، تھوڑا پراں تھی۔ اپݨا نواں یار ہے۔ کیا پیندا ٻیٹھے؟ او، کوئی ڳالھ نہیں۔ اے پیندے رہندن تے جیندے رہندن۔ ہاں۔ او تاں پیندے رہندن، موئے لیکھے تاں ٻیٹھن، ٻیا کیویں جیون؟ او کوئی ڳالھ نہیں سی، پیوݨ نال کوئی نہیں مردا۔ اگر پیوݨ نال مردا ہووے تاں ہݨ تک ادھا جہان مر ونڄے ہا۔ جی ہاں۔ بدھو۔ کو دھواں نہیں بھاندا ایندا۔ او چھوڑو سی، سٹ یار ہیکوں حالی تھوڑا سائیڈ تے سٹ۔ بادشاہ بندے، جیڑھی چیز چنڳی نہیں لڳدی، توں وی بکھا ٻاہندی ہر ویلے۔ کون ہے بھائی جان؟ اے ایندا ناں ہے بدھو۔ بدھو؟ ہاں، ہاں۔ جی، جی۔ بدھو تیرا ناں ہے؟ جی، جی۔ بدھو، اے اپݨا یار ہے نظامݨ۔ اے نواں S H O, S H O. اوئے، ایس ایچ او کائنی، تیکوں ہکا ڳالھ ذہن اچ کھڑی ہے، بھرا ہے اپݨا، بھرا۔ ہاں، ہاں، بھرا ہے سسی۔ بھرا ہے، بھرا۔ اچھا، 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 اچھا۔ اے اڄ کل بڑا پریشان ہے یار۔ منٹاں اچ ایندی پریشانی ختم تھی ویندی۔ اچھا؟ او کیا کریسو؟ بس ݙو غش لاوݨ دی دیر ہے۔ او لعنت بھیج یار، ولا ݙیکھو، ہوں کم تے لیندا پئے چندرا بندہ۔ ݙیکھ نظامی، جیڑھے ٹائم بندہ پریشان ہووے نا، ہاں۔ سوچیں چ گم ہووے، ہاں۔ سوچ سوچ تے نا اوندے رڳاں پھٹݨ دا امکان ٻہوں سارا ہوندے۔ اچھا۔ کہیں ویلے وی اوندے رڳاں پھٹ سڳدن۔ تے جیڑھی اے دوا ہے، کش مش ہے، ہلکا جیہا نشہ ہے، ہیں تیکوں سکون ݙیوݨا ہے۔ ایویں تیرا دماغ کھلسے، نویاں سوچاں، نویں دنیا، ایویں ترقی دے رستے تیرے سامݨے ہوسن ایویں۔ ہاں۔ تیکوں ہک نویں امید ہوسے جیوݨ دی۔ اے او لوگ پیندن جنہاں نے دماغ چلاوݨا ہووے، دماغ۔ تیݙا تاں دماغ بند تھیا ودے۔ ایویں جو پریشانی ڳل نال لئی ودی، ایں ودی چا، ایں ودی چا۔ زندگی کوں انجوائے وی کر تے سوچ ہی سہی جو تھیندا کیا ہے اسماناں تے۔ اسماناں تے ویساں پیا؟ او ہوا۔ او تاں آہدن مرݨ توں بعد بندہ ویندے۔ او سئیں، اللہ معاف کرے، مرن تیرے دشمن۔ آمین، آمین، ہاں۔ کوئی ڳالھ نہیں، دشمن دی زندگی ہووݨی چاہیدی ہے۔ آمین۔ صرف ݙو کش لا۔ ہاں۔ میں آہدا زندگی دی چس نہ آوے تاں کہ جلالیا تھک کے بس۔ چلو ولا لو۔ جلدی سگریٹ بݨا ساݙے یار واسطے۔ پیسے۔ اچھا، ہݨ جلالی کولوں پیسے؟ حرام دے مالک، بھولوا ہی میں سویرے سویرے آ تے متھے لڳ ڳئے۔ اوئے تمیز نال ڳالھ کر، کراں فون ولا؟ نہ، نہ سئیں، نہ، مجال، مجال۔ نشئی ہے نامراد، نشہ کر تے ساری ڳالھ ہی بھل ویندے۔ جلالی بھائی، آرام نال ماریا کرو۔ ماریا ہکو وے، میکوں جھٹکا چنڳا بھلا لڳ پئے۔ تہاکوں لڳ پئے۔ ہاں، کوئی ڳالھ نہیں۔ جلدی جوڑا بݨا وے۔ جوڑا نا، ہک ہک۔ او سئیں، جیں ویلے ہک پیسو نا، ٻئی تساں اونویں منگݨی ہے۔ ہیں سانگے اساں پہلے اونکوں آکھ ݙتے جوڑا بݨا۔ بلکہ چار بݨا، بھلا اڄ تاں منگݨی ہے۔ اوئے تیرے بچے تھی، اے ہوندی ہے انجوائمنٹ۔ استاد جی، میرا مال توں پیسیں نا، تائیوان دا مال ہے میرے، تائیوان دا۔ اے تائیوان کون ہے؟ تائیوان ملک ہے۔ اچھا، اچھا۔ اوئے اندھا، پہلے استریاں وچیندا ہئی نا۔ چرس استری ہے تائیوان دی۔ بݨا توں۔ ہکو مارے ہوئے میکوں۔ میں ہکو مارے، صحیح میں محسوس تاں کچھ نہ تے۔ میکوں لڳدی ہے۔ اچھا، اے جیں ویلے پیسو کیسا کرݨ لڳسے تو۔ اماں، پکاوݨ واسطے تاں کوئی شے کائنی۔ پتر، نظامی کوں آکھیں ہا، کجھ گھن آوے ہا۔ او تاں میری ڳالھ ہی نہیں سݨدا، ہݨ پتہ نہیں اوکوں کیا تھی ڳیا، تاں میری بے عزتی کرݨ پئے ڳیا۔ پتہ نہیں ساݙے ہسدے وسدے گھر کوں کیندی نظر لڳ ڳئی ہے۔ اللہ سئیاں، ساݙے حال تے رحم کر۔ کیا تھی ڳئے؟ کیوں پریشان ٻیٹھو؟ سئیں، گھر پکاوݨ دا کجھ وی کائنی۔ نونہہ کوں آکھیم، آہدی نظامی تاں ڳالھ ہی نہیں سݨدا، پتہ نہیں اوکوں تھی کیا ڳئے۔ کیوں نہیں ڳالھ سݨدا؟ ونڄے ہݨ کم تے، کتھیں محنت مزدوری کرے۔ جے میں ہݨ ونڄاں ایں چٹی ݙاڑھی دے نال، چنڳا بھلا میں آڑھت دے وچ وݙا وپاری ہم، ہݨ میں مزدوریاں کریندا چنڳا لڳساں؟ شرم امدی ہݨ میکوں ٻاہر نکلدے ہوئے وی۔ تہاکوں تاں شرم امدی اے، اساں کھاؤں کتھوں؟ اساں رناں ونڄ تے محنت مزدوری کروں کیا؟ میکوں نہیں پتہ، جو کرنے اپݨے اوں پتر کوں آکھ، میرا نہ سر کھادا کرو۔ ذری ہک ڳالھ کراں ویندی، مرچاں لڳ ویندن۔ پتہ نہیں کیا ہے، گھر دا سکون ختم تھی ڳئے، ہک ٻئے دا منہ نہیں بھمدا ساکوں۔ السلام علیکم بی بی سائیں۔ وعلیکم السلام۔ میکوں پتہ ہے گھر دے حالات کیا چلدے پن۔ اللہ خیر کریسے۔ میں ڳیا ہم مزدوری تے، اے نال آلا گھر بݨدا پئے نا، مزدوری کریساں، اللہ چنڳائی کریسے، شام کوں ٹکر پاݨی تھی پوسے۔ پتر، کیوں ساݙے اتے اتنے احسان کریندی؟ اے ڳالھ تھوڑی ہے، توں ساکوں رہݨ کیتے، سر لکاوݨ کیتے تیں جا ݙتی ہے۔ اینکوں احسان نہ سمجھو بی بی سائیں، اے تاں میݙا فرض ہے۔ میں تہاݙا اوہو نوکر ہاں تے اوہو نوکر ہی رہساں۔ پتر، اللہ تیکوں اجر ݙیسے۔ تیں ہیں حالات اچ، ہیں غریبی اچ ساݙا ساتھ ݙتے، اللہ تیݙا ساتھ ݙیسے میرا ٻچہ۔ کیوں ٻیٹھے ہوئے ہو رووݨ پٹݨ تے؟ نظامی پتر، اے کیا اپݨی حالت بݨائی کھڑیں؟ کیا حالت بݨی؟ کیا ہے میکوں؟ میݙے سر اچ مٹی ہے یا میݙے بٹن ترٹے ہوئے؟ کیا تھئے؟ پتر، کیویں الیندا ٻیٹھیں؟ کوئی نشہ کر رہی کیا؟ کون کر رہا ہے نشہ؟ کوئی چنڳی شے ہے کیا؟ کون کریندے نشہ؟ نہیں نہیں اماں، کجھ کر تے آئے ٻیٹھیں، ایندی آواز توں پتہ نہیں لڳدا پیا تہاکوں؟ کیا تھئے میری آواز کنوں؟ کوئی میں ݙکھے ݙوہڑے سݨیندا ٻیٹھاں جو میری آواز کنوں تہاکوں پتہ لڳدا پیا میں نشہ کر رہا ہاں؟ پتر، اڳے تھوڑے برباد تھئے پئے سے، توں ہݨ نشہ وی شروع کر ݙتی۔ اپݨی حالت تاں ݙیکھ۔ اے اماں، اللہ اللہ کر، کیا ہے میری حالت کوں؟ میں کوئی خون ویچیندا وداں ہݨ ہسپتالیں وچ؟ کیا تھئے؟ ایویں دھاڑ دھاڑ گھت ݙتے، تھیا کیا ہے؟ روٹی پکائے وے؟ روٹی کئی شے گھن تے ݙے ڳیا ہاویں؟ کون گھن تے ݙے ونڄے؟ ساری زندگی ہݨ ساݙے سر تے ہے جو اساں تہاکوں ݙیسوں تے تساں کھویسو ساکوں۔ پتر، اڄ کیجھیاں ڳالھیں کریندا ٻیٹھیں؟ توں نہ کمیسیں تاں کیا اساں ویسوں کماوݨ؟ اماں، ہݨ تے تھوڑا کمائے سے، ساری زندگی کمائے سے تاں کھادے سے نا۔ ہݨ ابے کوں آکھ کماوے۔ ابا کماوے؟ تہاکوں کیا ہے؟ تساں ونڄ تے کماؤ نا۔ ہاں تے ساکوں کیا ہے؟ اساں ہی تاں کمیسوں۔ حالی ابے دا وارا رکھو۔ پتر، او ہݨ ٻڈھڑا تھی ڳئے۔ توں ماشاءاللہ جوان ہئیں، ہٹا کٹا ہئیں۔ توں ونڄ کوئی محنت مزدوری کر۔ اے اماں، کتھوں ٻڈھڑا تھی ڳئے؟ ماشاءاللہ ہٹا کٹا، کوئی ہتھ تے ݙانگ چا تے ٹردا ودے کیا؟ کیجھیاں ڳالھیں کریندا ٻیٹھیں؟ اے اماں، اینجھیاں ڳالھیں کریندا، اڄ تیݙے سݨݨ والے کن ٻئے پاسے پھرے کھڑن۔ کیا ہے، ہݨ روٹی ݙیندو یا کتھائیں مروں بھروں؟ پتر، گھر کجھ کائنی، کجھ گھنا ݙیو ہا تاں پکاؤں ہا۔ ایندا مطلب ہے کجھ نہ پکایو یار، ولا اوہے ݙکھے بکھے سمسوں، ہاں؟ چلو، ساکوں کیا؟ آپ کھادی ٻیٹھے ہوسو، ساݙے کوں بکھا سمیسو۔ ٹھیک ہے، سمو، اللہ پچھسے۔ اے آئی، ݙو ہتھ لتے کوں مارا رڑا پیا کرے۔ پتہ نہیں کیا ہے، اڄ تاں نشہ آنگے الیندا اونویں کھڑے، ٹردا اونویں ودے۔ اماں، میکوں لڳدے نشہ کر تے آئے، تہاکوں جھوٹ مریندا پیا ہے۔ ہاں پتر، میݙا نظامی پتر ایویں کائنا ہا۔ اللہ سئیاں، اے کیا تھیندا پئے؟ کیڑھے گناہیں دی ساکوں سزا پئی ملدی ہے؟ ابا، میݙے گھر والا نا پٹھے پٹھے کم شروع کیتی کھڑا ہے، کالا جادو شروع کیتی کھڑا ہے۔ ہݨ تاں اوندی وجہ توں نا میݙے تے اثر پئے ڳیا ہے۔ میں رات ݙو دفعہ ݙر ڳئی ہاں۔ ہݨ پتر او ہے کتھاں؟ ابا، اے ٹائم تھی ڳئے، اڄاں تک او واپس نہیں آیا۔ او چلے کٹیندا پیا ہوسی۔ اچھا، چلے کٹیندا ہوسی۔ جی ہاں۔ ہو سڳدا ہے کسے قبرستان وچ ٻیٹھا ہووے۔ اڄ تاں ابا سائیں آئے ودن۔ جی ہاں، جی ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں، توں ٹھیک ہیں؟ کے ٹھیک ہے، میں بیمار ہاں۔ توں اے کیڑھے کم شروع کیتے ودیں؟ کیڑھے کم شروع ابا کیتی وداں؟ بھڑکائی تاں نہیں ٻیٹھی ہیں اوکوں؟ اس میکوں سݙایا تے میں تاں آیا ٻیٹھاں۔ اے توں کیا رنگ بݨائی ودیں؟ اے ڳل اچ کیا تسبیحاں تے مݨکے تے اے کیا کم ہے؟ ابا، آرام نال ڳالھ کر، تیکوں نہیں پتہ، اے صرف پیسے دی حرص ہے۔ پیسہ ہی ہݨ اتنا آ ڳیا ہے، ایکوں تاں تمیز کائنی۔ پیسے توں ڳݨ سڳدی ہیں؟ راتی بسترا سارا پیسہ نال میرا بھرا پیا ہئی اندر۔ اوئے پیسہ ہے، پیسے دی خاطر کریندے پئے ہیں۔ اوئے ایہو جے پیسے نوں چکھے کر، جیندے چ عزت نہ ہووے، او کیا پیسہ ہے؟ عزت، عزت کریندا ٻیٹھا ہے، پنجا پنجا بندہ اتھے تعویذ لوݨ آندا ہے۔ میرا کم ایویں تھیندا ہے، اگر میں ایویں پھوکا ماراں نا، سڑ تے غرق تھی ویسیں توں۔ او توں اپݨے آپ دی قبر کالی کریندا پیا ہے گناہ نال۔ تیرا اے جہان ہی خراب ہے، اڳلا جہان ہی خراب ہے۔ کوئی آخرت دے بارے سوچ، تیں مرݨا کائے نہیں۔ چپ کر ٻہہ چاچا، چپ کر ٻہہ۔ ہر کوئی اپݨی قبر اچ آپ ویسی، میری قبر اچ توں نہ ویسیں۔ روٹی کھادی ہے یا کائنا؟ تیرا حالت ݙیکھ کے میری بکھ ہی مر ڳئی۔ روٹی میں اپݨی دھی کوں ݙیکھ کے میں پریشان تھیا ٻیٹھاں۔ لوگاں کوں تاں تعویذ کریندا ہے تے ݙیندا ہے، اپݨے گھر تاں اولاد کائے نہیں۔ اوئے کیڑھا کالا علم کریندا ہے، انہاں دی اولاد کائے نہیں ہوندی۔ اساں ڈریکلا نال جنگ کیتی کھڑے ہیں تے ساݙے گھر خوشیاں۔ ساݙے والے بندیاں دی اولاد کائے نہیں تھیندی۔ توں آرام کر، کیا ضرورت ہے اولاد دی؟ پوری زندگی پیسہ ہے اپݨے کولوں۔ اوئے ہݨ کتھائیں ہلسو ہی سہی۔ میکوں کل بندہ ہک پیسے ݙے ڳیو نا، عمل پورا کرݨا ہے، میں حالی کم کرݨا ہے۔ میں کم شروع کیتا، اتھے ٻیٹھا رہیویں، کوئی لت ٻانہہ بھنوا ٻہسیں۔ گھن ونڄ پیو کوں اندر، کوئی کم ہی کرݨ ݙتیا کر۔ تیکوں پتہ ہی کائے نہیں۔ ہک ایویں پھوکا ماراں نا، ہک پھوکا، چلدا پاݨی رک ویندا، اتنا عمل ہے میرے کول۔ اے میری ڳالھ سمجھ، میں تیکوں سمجھیندا پیا، اے کم چھڈ ݙے۔ خدا دی لاٹھی بے آواز ہے، متاں توں برباد تھی ونڄیں۔ چل زیادہ لیکچر نہ ݙے، گھن ونڄ پیو کوں اندر۔ اٹھی ابا، ایندے منہ نہ لڳ۔ اٹھی توں چل اتھوں، چلوں آپاں۔ مینوں اے پتہ ہویا تیں ایہو جیہا کم کرݨے تاں میں اپݨی دھی سونے ورگی تینوں نہ ݙیواں۔ چل بابا، ایندے تاں منہ لڳݨ ہی فضول ہے۔ او لڳی چل ونڄ، آپاں چلوں۔ تیرا پیو سرخی ہے جیڑھے منہ لڳسی میرے۔ ٹینشن ݙتی ٻیٹھن۔ انہاں دی اے ٹینشن توں منٹ ݙو تے تھی ڳیا، سارا عمل میکوں دوبارہ کرݨا پوسی۔ جلتی کراں میں۔ منحوس پتہ نہیں آ کتھوں ڳیا ہے۔ ہݨ ماچس کتھاں ہے؟ واہ واہ، بڈھو مزہ آ ڳیا یار۔ جݙݨ دی تیرے نال یاری لڳی ہے نا، ایمان نال دل باغ بہار تھیا ویندے، خوشیاں ہی خوشیاں ہن۔ چاہ دی خوشیاں، اے تاں گندی چاہ تے ساکوں پلویندا پئے، اللہ دا بندہ۔ ایں کنوں چنڳی کائنا وے اپݨے دیرے تے پیندا ہم عزت نال۔ اوئے یار، تیرے دیرے تے ݙر ٻہوں لڳ ویندے، اتھاں ویچݨ گھنݨ دا معاملہ ہوندے نا، ݙر لڳ ویندے، او نہ ہووے کہیں ویلے وٹھ اچ آ ونڄوں، پیوݨ والی چاہ تے ویچݨ والا پرچہ تھیا پیا ہوسی۔ اے توں ہݨ کے تک مفت پیسیں؟ توں اے ہݨ پیسے ݙتا کر، اڳوں کمپنی میکوں مال ہݨ ݙیندا نہیں ہے۔ اچھا، پیسے لڳدن؟ ہاں، ٻیا نہ تے میرے بوا the company ہے۔ اچھا۔ ہاں۔ تے پیسے تاں ساکوں کیڑھا حالے عادت پئی ہے؟ اے تاں آہدن جیڑھے بندے کوں عادت پمدی ہے نا، پیسے اوہو ݙیندے۔ میکوں تاں حالی 15 20 ݙینہہ تھین، سال کھن تاں میکوں پلوا، عادت تاں بݨوا۔ ہاں، تو تہاݙی عادت جݙاں اوئیں بݨ ونڄے، ساݙے پچھوں دھوئیں نکل ونڄے۔ نہ بابا نہ۔ ہاں۔ میں جے تک تیکوں پلایم، پلایم۔ ہݨ کل جیڑھے ویلے آویں، پیسے چائی آویں، دوائی تیکوں میں۔ کل آلا وعدہ کوڑا، حالی ساݙے کولوں پیسے رسے ودے۔ امدے کتھوں نی۔ لبھݨ دی وݙی کوشش کریندے ودوں، کتھوں نی امدے پئے۔ جیویں پیسے امدے پئن، ساریاں توں پہلے بدھو دے منہ تے پیسے مریسوں۔ یعنی تہاݙے ہتھ اچ پیسے ݙیسوں، قرضہ صاف، ول لڳی تے نواں مال پیسوں۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں، ہݨ اے سوچݨا ہے پیسے اوسن کتھوں؟ ہاں، اے ڳالھ سمجھداری والی ہے جو پیسے اوسن کتھوں؟ ہاں۔ ایہا سوچݨے، ہݨ سوچݨا ایہو ہے جو پیسے اوسن کتھوں؟ ہاں۔ ٹھیک ہے، سوچیں۔ نہیں، کوئی چوری شوری کتھے، کہیں دا کوئی مال ڈھانڈا کھولو۔ ہاں، ہاں، لعنت، بدھو تھے لعنتی کر ڳئی۔ اساں نسلی پیو دی اولاد ہیں، اساں اینجھے کم نہ کریسوں۔ اے نشہ تاں چلو مجبوری اچ پیتے سے، چوری نہ، ساݙے خون اچ شامل نہیں چوری کروں۔ بس، ہݨ کیتی ڳالھ، ول تیرے منہ اچ نہ آوے۔ نہ، نہ، ݙیکھ میری ڳالھ سُݨ۔ جب تک توں ہتھ پیر نہ مریسیں، تیکوں اساں اپݨے نال ہی کائنا ٻلھیسوں، کیونکہ آکھسوں توں نالائق ہیں۔ واہ، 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 بدھوا، واہ۔ میرا ناں سوچ سمجھ تے میرے خیال ہے دھی نال مشورے نال رکھے نے۔ بدھو، اینجھی سوچ کیوں رکھݨ پئے ڳئے؟ ہݨ یاریں کوں چوریاں تے لیسیں؟ لعنتیا، اینجھے کم نہ، چوری نہ بابا، او اساں تیکوں چھوڑ ݙیسوں، پیوݨ چھوڑ ݙیسوں، چوری نہیں کریں، بس۔ او لالا، میری ڳالھ سُݨ، چوری ٻاہر دی نہ کر، گھر دی، اپݨی گھر دی۔ ساݙے گھر پھکا ہی کائنی، اساں آپ نوکر دے گھر رہندے پئے۔ ایویں ہفتے کھن تک کتھوں نہ کتھوں کوئی چیز، کوئی نہ کوئی چیز لوا ݙیوے۔ نہ، کوڑ نہ مروا، کوئی ہفتہ شفتہ کائنی۔ ساݙن سارے حالات ٹھیک تھیسن، ساریاں توں پہلے بھرا دے پیسے لائیساں۔ جتنے ہن حالی لکھیا، اے جیڑھا وݙا رجسٹر بݨا، کیونکہ سارے کھاتے وݙے وݙے ہوسن۔ چل، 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 چل۔ اتے تے چکا ڈھیر ݙے ݙتے۔ گھر والے، او گھر والے۔ ساکوں تاں اݙے تے جیویں آوازاں لیوݨیاں پوندن، اونویں ݙیوݨیاں۔ جی، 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 جی۔ کݙے مر ویندی ہیں، ٻاہر ہی نکلی۔ اپݨی کیا حالت بݨائی ودے، اپݨے آپ کوں ݙٹھا ہے وی کیویں بݨے ودے وے؟ کیا ہے میرے حال کوں، میں کیا؟ کپڑے کیویں ہن پئے، کیا ہے پیا؟ کیا ہے میرے کپڑے کوں، ایندے تے کیا تھیا کرے؟ کوئی بھئی اگر نشے کیتی رکھسو، گھر دا کوئی سوچ کائنی تہاکوں، ہے نا؟ کیا گھر دی سوچ رکھوں؟ بھیا سوچ رکھ رکھ تے تاں صحیح پوزیشن تے پڄوں، چوکھی ٻئی سوچ رکھوں، سارا کجھ تاں برباد کر ڳیو تساں۔ ہݨ روٹی ہے یا ایویں کھڑی رہسے سٹول بݨ تے؟ کوئی شے کائنی، کوئی شے گھن ݙتی آوے۔ ارے ٻولیندی کیوں ہے؟ نہیں تیرے تاں چینل ہی بدلے ودن۔ تمیز کائنی تیکوں ٻولݨ دی، ہاں؟ تیکوں جتنا اساں ہائے ویلے تہاݙی عزت کروں تاں توں صحیح عزت دے ݙا دے کائنی وے، ہاں؟ ٹھیک ہے، کیا تھی ڳئی؟ چھتا تھی ڳئی کیا؟ کیوں کٹی ویندی اوکوں؟ کیا کٹی ویندی؟ جیں ویلے گھر وڑو، اوں ویلے کتے آلی کار زبان لڑیندی ہے اپݨے پئے شریف نال۔ کیا ایجھا تیکوں آ ڳئی تے چھتا تھیا آئیں؟ ہاں؟ حالت تاں ݙیکھ۔ ݙیکھ اپݨی۔ کیا تھی ڳیا اماں میری حالت کوں؟ اوہی اڄ تیری حالت، توں ہی میری حالت۔ کیا ہے میری حالت کوں؟ میں بات توں ڈٹا کیا؟ نہ کمیندے نہ کجھ، نشے کر تے آ ویندے، اڄ ول اوندے تے ہتھ چاوݨ پئے ڳئے۔ آرام کر وے، آرام کر وے اماں، میں تیکوں آہدا کھڑاں، توں نہ کجھ سݨ کھڑیں۔ ساݙی زندگی تباہ تھئی پئی، تہاکوں صرف ایہا لڳی کھڑی ہے، بس سامان گھنا ݙیو، کھاوݨ پکاوݨ کون گھن ݙیسی؟ ساݙیاں ڈیوٹیاں جو ایہے کم کوں تے کروں ساری زندگی۔ اساں کماوݨے کیا؟ اساں ونڄ تے پنوں؟ شرم نہیں پئی امدی آہدے ہوئے۔ ہاں، نشے کیتے تیݙے کنے پیسے کتھوں آ ویندے جو گھر دے سودے واسطے پیسے کائنی؟ اوہے نشئی ہتھوں چنڳے ہن، جیڑھے ہر ویلے چلو بندے کوں ݙکھ بھلواوݨ کیتے مفت پلوا تاں ݙیندن۔ اینجھے میݙے چنڳے یار ہے، میکوں آکھے سی، توں جیندے دل کرے جتنی مرضی پی، تیݙے کنوں کوئی پیسے کائنی، توں جتنی چاہیدی ہووے چائی ڳیا کر۔ انہیں یاریں کنوں تاں چنڳا ہے جیڑھا گھر دے وچ سودے کیتے 1000 روپیہ ادھارا نہیں ݙیندے۔ وے خانہ خراب تھیوے انہیں نشئیں دا، پہلے اپݨے پلوں کھویندن پلویندن، عادی کریندن تہاکوں۔ جیلے عادی تھی ویندے وے نا، ولا پچھے پنسو۔ اے اماں، کݙݨ دی عادت بݨ ڳئی ہے، ہݨ تاں پرلے نال اتنی یاری بݨ ڳئی ہے، اوں آکھے جتنی مرضی چا ونڄ، پیسے ہی نہ ݙے۔ اچھا، ہݨ زیادہ بھونک نہ، اٹھی نکل اتھوں کر۔ او نہ ہووے جو ایہو کھلا چا تے تیرے منہ اچ ماراں میں۔ ہاں، ویندا پیا، ویندا پیا۔ ایویں شر فساد ودھوا تے میسݨی ٻہہ کیویں ڳئی ہے؟ ݙیکھ میسݨی ہݨ کیویں چپ تھی ڳئی ہے، ہوں ویلے راوا باوا چا مچایا، جیویں پتہ نہیں پسلی ترٹ پئی ہے۔ ونڄ ونڄ تھی روانہ، ٹر ٹر کریندا ویندے۔ میکوں تاں کئی سمجھ نہیں آمدی، اے سارا کجھ تھیندا کیا پئے؟ کماوݨ دی بجائے ہتھوں نشے شروع کر ݙتے نس۔ نہ ٻڈھڑے پیو دا احساس ہس جو کتھاں ونڄے تے کماوے۔ اللہ سئیاں، اے کیا ساریاں بربادیاں شروع تھی ڳئن؟ کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے؟ وت کیویں رووݨا مچائی ٻیٹھو؟ اے پچھ جو کیا نی تھیا۔ پہلے تاں منحوس چندرا نشہ کر تے امدا ہا، ہݨ تاں ذال دے اتے ہتھ وی چاوݨ پئے ڳئے۔ رات وی ایں شودی کوں کٹیس، ہݨ وی آ تے مرݨ دی مار ݙتی اس ایکوں۔ میں جو سمجھاوݨ کیتے آکھیے، میݙے سامݨے تھی ڳئے۔ ذری لحاظ نی سی کیتا جو ماء ہے۔ او بھائی، او ہے کتھاں نامراد چندرا؟ میکوں تاں سمجھ نہیں امدی پئی، سارے ݙیہاڑے کیا پھرن، اولاد ہی خود بے دید تھی ڳئی ہے۔ میکوں تاں خود سمجھ نہیں امدی۔ ہݨ زورے مسے اٹھا تے اندر کڈھے میس، اندر پئے تھیا۔ اللہ سئیاں، ساݙے کنبے تے رحم کر، اساں تاں سخت آزمائش اچ آ ڳیوں۔ کیا ہئی؟ اڄ میں بڑا خوش ہاں، بڑا خوش ہاں اڄ میں۔ کیا تھی ڳئے؟ اڄ میرے سارے مقصد پورے تھی ڳئے۔ اڄ تاں دل کریندے میں نچاں، میں جھمراں پاواں، میں لڈیاں پاواں۔ شکر ہے، تیرے منہ تے وی کھل ݙٹھی ہومی۔ جیندے تے 24 گھنٹے 12 وڄے رہندے ہن۔ اڄ تاں میکوں توں اتنی سوہݨی لڳدی پئی، اتنی سوہݨی لڳدی پئی، اتنی میکوں زندگی اچ نہیں لڳی سوہݨی جتنی اڄ لڳدی پئی میکوں توں۔ اڄ سورج کیݙوں نکلا ہا؟ پتہ نہیں، میکوں سورج دا کائنی پتہ، میں تاں اپݨے چن کوں ݙیکھدا پیاں۔ ہائے میرا چن کتنا سوہݨا ہے۔ ڈھولا بادشاہ اے، ساݙی کتھ منیندے، ڈھولا بادشاہ اے، ساݙی کتھ منیندے، جیڑھی جا توں رکینا، جیڑھی جا توں رکینا، اتھاں ونڄ ݙکھیندے، ڈھولا بادشاہ اے، ماہیا بادشاہ اے۔ چلو میں تاں راتیں اکھیاں چ کٹینا، ساری رات رو رو تینوں یاد کرینا۔ چلو میں تاں راتیں اکھیاں چ کٹینا، ساری رات رو رو تینوں یاد کرینا۔ میݙے نازک دل تے، میݙے نازک دل تے چھریاں چلیندے، ڈھولا بادشاہ۔ وچھائے۔ کملا جو ہویا سمجھیندا ڳل نئیں، کئی وار آکھئے سنگتاں توں مل نئیں۔ کملا جو ہویا سمجھیندا ڳل نئیں، کئی وار آکھئے سنگتاں توں مل نئیں۔ غیراں چ ٻہہ کے، غیراں چ ٻہہ کے میݙا ہاں سڑیندے۔ ڈھولا بادشاہ اے، ماہیا بادشاہ اے۔ آ کلے، کیا حال ہے؟ ٹھیک۔ کتھے ویندا پئیں یار؟ کم تے ویندا پیاں۔ کم تے؟ جی ہاں۔ اے کم تاں ساری زندگی نہیں مکدے یار۔ توں ساݙے نال ڄل نا، اڄ تیکوں ہک نویں کم لاؤں۔ نظام خان، اے کیا حالت بݨی ودی توں؟ کیا بݨے، کیا تھئے؟ کیوں نشے تے لا تے اپݨے آپ کوں رولی ویندیں؟ یار کلیلے، ہاں۔ تیکوں تاں پتہ ہے، ہک بندہ اتنا عروج ݙٹھی کھڑا ہووے، گاݙیاں، نوکر چاکر، کوٹھیاں، بنگلے، فل عیاشی دا کھاوݨ پیوݨ ہووے، ہوندے کنوں جیں ویلے سب کجھ لٹیج ونڄے، ول دنیا ہی ہوکوں طعنے ݙیوے، ہوندا قصور ہی کجھ نہ ہووے، تاں ول ایں نشے دا سہارا گھن تے اپݨے دماغ کوں بند کیتی ودے رہندوں جو کہیں دی ڳالھ ساکوں سمجھ نہ آوے تے اپݨی زندگی کوں ایویں مکائی ویندوں یار۔ پورے گھر کوں تباہ کر ݙیسو تساں تاں۔ او یار چھوڑ، میکوں کیڑھے کم لیندا پئیں؟ میں تیکوں اپݨے کم لاوݨا، توں میکوں ٻئے کم لیندا پئیں۔ ڳالھ سݨ، ہاں۔ توں ہک واری میݙے نال ڄل، ہاں۔ صرف ہک ݙو تیکوں راکٹ لڳسن۔ اینجھا تیکوں دماغی سکون ملسے جو تیکوں زندگی دا جیوݨ دی چس آ ویسی۔ ہݨ تک توں سوچیسیں جیڑھا زندگی گزاری ہے مکا لا ملے۔ ہک واری میݙے نال ڄل ݙیکھ، اڄ میݙے نال ڄل، اڄ میݙا بھرا ہیں تاں میݙے نال ڄلسیں۔ نظام سائیں، اے کم ٹھیک کائنی۔ اوئے ڳالھ سݨ کلیلے، توں ہک واری میݙے نال ڄل، تیکوں مزہ آوے ٹھیک ہے، نہ تاں تیری قسم میں ہیں کتے کم کوں چھوڑ ݙیساں، پکا وعدہ۔ چلو، تساں آکھدے پیو تاں تہاݙی خاطر میں ڄلدا پیاں۔ ہاں، میری خاطر نہیں، اپݨی خاطر۔ ہاں، ہاں۔ ہاں، ڄلو، ڄلو، ݙے، ڄل ݙے، میکوں اپݨے پاسے گھدی، تغاری تے ویندے کیا؟ سݨا کلیلے، جیویں آکھیا ہم، مزہ آئے کہ نہیں آیا؟ ہاں یار، مزہ تاں آندا پیا۔ میکوں بھلے؟ چس آ ڳیا۔ ہاں، ٹھیک ہے۔ توں منیندا نہ، بدھو۔ اے منیندا نہ، اے آکھے پتہ نہیں گندی شے ہے، اے نہیں پیوݨی۔ ہاں، میں کہا ہک واری تاں پی تے ݙیکھ، ہاں۔ ہݨ ݙیکھ، کلیلے دے بابا ٹورا بدلیا میں۔ میں تیکوں اے فارغ سمجھدا ہم یار۔ تمیز نال ٻولو، نوکر مالک والی ڳالھ ہے۔ ولا سر تے چڑھدا پئیں۔ مالک؟ کیا دا مالک؟ مالک سݨ، اللہ دی ذات، توں کتا بلا کیا دا مالک؟ اوئے ݙیکھ ولا، ولا کلیلے، بندے دا پتر بݨ، میں ادھا بھل ویساں جو توں میݙا نوکر ہیں۔ میں تھئی کھلݨ نال آ ویساں۔ بدتمیزی نہیں کرݨی، بدھو۔ یار، اے ہلکے بندے کوں مال پلاؤ نا، ایویں ہلکا تھی ویندے۔ ہݨ ایݙے چٻڑا مریندا ٻیٹھے، مالکیں کوں تاکی نہیں پمدی مالکیں تے۔ ساریاں ڳالھیں چنڳیاں۔ ہاں۔ پر جیڑھا نال لوسی ملے ٻیٹھے نا، اے میکوں کہیں نہیں بھاندا۔ ہک اکھ نہیں بھاندا اے۔ نا، اے یاریں دا یار ہے، جگر ہے۔ اے لوسی ہے؟ نا، نا، بدھو، لوسی نہیں۔ اے جگر ہے، اپݨا بھرا ہے۔ وݙا دل ہے نا، وݙا۔ اے یار نہیں، اے بیکار ہے۔ اوئے نہیں، بیکار نہیں، نا، توں غلط ڳالھ کریندا ٻیٹھیں۔ بدھو بیکار نہیں، بدھو، توں بیکار ہیں۔ بس، اڄ دے بعد میں تہاکوں پلیندا پیاں، بس ہݨ ختم۔ لیکن اڄ توں بعد جیڑھا بندہ پیسی، پیسے ݙیسی تے مال ملسی۔ نہ تاں ورنہ اے کمپنی دے دروازے ختم تھی ڳئے۔ کتے کتے بندیاں کنوں توں بے عزتی کرویندیں پیا۔ ہاں، لوسیا، میکوں آکھے کلین، میکوں کتا آکھے۔ ہاں، تیکوں آکھی، میکوں آکھی۔ ختم، اے کتا، او پرلا، پرلا، بھونکدا کھڑا۔ ایکوں آکھ، ایکوں آکھ، میں آکھیا میکوں آکھی۔ نہ، نہ، نہ۔ کتا آکھے، توں کتا ہی بھونکدی۔ ہاؤ، ہاؤ، ہاؤ۔ کلیلی، بندے دا پتر بݨ، اینکوں توں مندے نہیں کرݨے، بس۔ اے اپݨا بھرا ہے، جگر ہے، جیڑھے آپ کوں مار ہی پلائے۔ بھرا کرے، اے بے غیرت ہے۔ جیڑھا بندہ ساکوں نہیں بھمدا، نہیں بھمدا، بس۔ ارے کیوں نہیں بھمدا؟ کوئی ہوسی وجہ یار۔ ایویں خوامخواہ کیوں نہیں بھمدا؟ سوہݨا سدھا جوان ہے۔ جاݨ کوئی وجہ ہی کائنی، تاں نہیں بھمدا، ساکوں نہیں بھمدا۔ ہاں، کلیلی ہے تاں ایویں زورے کوئی کاوڑ کریندا وی نہیں۔ اے تاں اے، کریسوں کاوڑ، کریسوں، کلیلی کوں جݙاں کاوڑ آندی ہے نا، تاں وچھا ݙیساں، وچھا ݙیساں، اینکوں اکھیں چوں ٹل ونڄے۔ معافی، معافی، بدھو۔ ہلکے بندے کوں چنڳا مال پلا ٻیٹھوں، میکوں پتہ کائنا، ایݙے تیݙے پیریں تے ہتھ ہے۔ نامرادا، میݙے کھاݙی تے ہتھ رکھی کھڑے۔ ہاں یار، او اتنا کھری والی کار ہے، میں آکھیا شاید پیریں۔ اینکوں آکھ ہتھ نکل ونڄے۔ نہ کر، چھتا نہ تھی، بندہ پیا یار۔ میں بدھو کاوڑیا کائنی ٻیٹھا۔ نہ بھائی جان، انج لفری دا اساں کائنا پیندے۔ توں اچی اچی نہ۔ یار، میں تاں ڳئے پا ٻیٹھا، نواں بندہ گھن آیا۔ ہوں کوں مناواں، بدھو کوں ٻجھا ݙیواں، کیکوں مناواں میں؟ توں ہیکوں ٻجھا ݙے، کلیلی تیرا یار ہے، میں تاں کھویساں پلیساں۔ ہاں، واہ، اڄ دے بعد تیکوں کلیلی کھویسی۔ ہاں۔ میݙے نیڑے نہ آؤ۔ ہاں۔ ہاں، میں تائیں کتے کوں کائنا پلیسوں۔ ہاں، دوائی میں کائنا ݙیساں، نہ تاں کل کتے دے پچھوں بھونکو نا۔ ہاں، معافی ݙے۔ یار، نظامیا، کیا؟ اڄ سارا مزہ برباد کر ݙتی ہے۔ کیوں؟ انج کتے نال ملوائی ہے، سارے دھوئیں نکل ڳئے۔ بس کرو یار، میں تاں تہاݙے فیصلے کرݨے ٻڈھڑا تھی ڳیا۔ اے کھٹ کیندی ہے؟ اے کھٹ نہیں، ہاں۔ اے کئی غریب آدمی کوئی امیر سوچ رکھ تے نا اینکوں بیڈ بݨاوݨ چاہندے۔ اے پیسے کائنا نے، بھوں سٹی کرے، ایندے اتے گندی ٻی وچھیسے، اے ڈبل بیڈ بݨ ویسے۔ صوفے والا مزہ آمسے، صوفے والا۔ اڄ میں دادا کتے کوں تھوڑا ملا تے ݙیکھو اتھاں۔ نہ، نہ، نہ بھرا، کلیلی بھرا، نہ۔ کلیلی کلھے پیندے ہاسے، وݙا مزہ آندا۔ ہاں نا؟ اے میں جݙاں تیکوں گھن آیا نا، اڄ تاں میکوں فیصلے اچ رول رکھیا۔ آ ڳئے وے سائیں؟ ہاں، آ ڳیا۔ ٻیا میرا کوئی پرچھاواں ہے؟ اچھا، ناراض نہ تھیوو۔ ڳالھیں جو انجاں کریندے، ولا او دماغ تاں پٹیندے۔ اچھا، تساں نشے کیوں نہیں چھوڑ ݙیندے؟ ہیں؟ اے نشے کیوں نہیں چھوڑیندے؟ کیا، کیوں چھوڑاں؟ کیا تھی ڳئے؟ ݙیکھو، نشہ چھوڑو، تہاکوں پتہ ہے میں تہاݙے بغیر نہیں رہ سڳدی۔ اتنی زندگی تھی ڳئی ہے، میں تہاݙے کٹھے گزاری، تہاکوں نہیں چھوڑا۔ تے میکوں چھوڑݨ تے مجبور نہ کرو۔ کیوں میرے پچھوں پئی ودی ہیں؟ رات دا راوا باوا کرویندی ہیں، نہیں چھڑدا میرے کنوں۔ تے توں اپݨا، اگر توں زیادہ تنگ ہیں تاں او گھر ونڄی پئی، میکوں انج روز روز دے لیکچر نہ ݙتے کر۔ ولا او دماغ پٹویندی ہیں، لڑائی تھیندی ہے، کٹینداں مریناں تیکوں، توں ولا ہی نہیں وی سمجھدی۔ تساں بھاویں میکوں جندوں مار چھوڑو، چاہے روزانہ مارو، میکوں اے وجہ کائنی مارݨ کٹݨ دی، بس اے ہے کہ میں جیڑھا چاہندی ہاں، تساں او کم ہی کرو۔ کیوں او کم کراں؟ تیکوں مار سٹاں، میں ڈھکیج پواں، پھاسی چڑھاں، توں ایہا چاہندی؟ نہیں، میں اے ڳالھ نہیں چاہندی، میں تاں تہاکوں سمجھیندی پئی ہاں، تساں پتہ نہیں میری ڳالھ تے کیوں نہیں سمجھدے۔ رات دے 12 وڄے توں کیڑھا سمجھاوݨ یاد آ ویندے؟ ݙینہہ دا سارا ݙینہہ سمجھاوݨ، میں کوئی نکا ٻال ہاں، میں کوئی ان پڑھ ہاں، سکول کائنی ویندا رہ ڳیا کیا؟ جیڑھا میکوں سمجھیندی ٻیٹھی، جتنا دماغ میرے اتے خرچ کریندی نا، اتنا اپݨے اتے کر تے اپݨے آپ کوں سنبھال۔ تساں کیوں نہیں میری ڳالھ سمجھدے؟ اڑی چپ کر تے آرام نال گھٹ، لتیں گھٹ، اڳے رڑا، توں اپݨا ول سر ہی کھاوݨ پئے ڳئی، پہلے لتیں رڑا۔ تہاکوں میں جتنا سمجھیندی ہاں، تساں پتہ نہیں کیوں نہیں سمجھدے۔ توبہ، ذلیل کر ماریوں۔ بندہ سکون کرݨ کیتے آمدے گھر اچ، یا ادھر تیریاں بربادیاں سݨݨ آمدے۔ چپ کر ونڄ تے سم توں ونڄ تے، میں او نہ ہووے رات دا کھلے کھاسوں میں۔ دماغ پٹیج ڳئے سویر دا، تر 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 تتری رن۔ کیئں ݙکھ جاڳ ڳئے، مݨ مݨ لئی پئی؟ چپ نہیں آمدی؟ نندر آوے سہی میکوں تیݙی مݨ مݨ اچ۔ وݙیاں ݙکھیاں وے رناں۔ یار کیا ہے، کیا ہے؟ میکوں کیوں اتھاں گھن آئیں؟ او یار، ہک منٹ ڳالھ تاں سݨ بدھو، کیا تھی ڳئے یار؟ توں ڳالھ تاں سݨیندی ہے، میں اتنی منت کریندا وداں سویر دا، عزت نال تیکوں کھٹ تے ٻلہیندے ٻیٹھوں۔ یار، ایہو ڳالھ تاں اتھاں ہی کر سڳدا ہے نا۔ اوئے یار، ڳالھ سݨ، اتھاں کر چھاپے دا ݙر آ، اتھاں کر ایویں خوامخواہ ڈھکیج پووں آ، پیوݨ والا کیس نہیں پیندے، پرلے ویچݨ والا پیندے۔ واہ واہ، ایویں ڈھکیج پووں آ۔ میرا یار نہیں ہے جلالی؟ ہاں۔ ہاں، اوندی ایس ایچ او نال یاری ہے، ایویں ڈھکیج پوساں میں۔ اچھا، اوندے نال یاری؟ ہاں، باقی نہ تاں واہ واہ۔ واہ واہ، میں تاں کوئی سپاہی کوں کائنی ڄاݨدا ہوساں۔ واہ واہ۔ اچھا، ڳالھ سݨ، ݙیکھ، نہیں کاوڑیندا، او نشے دے وچ بدتمیزی کریندے، اونویں تیݙی کتنی عزت کریندے۔ نہ بھائی جان، دوائی کائنا ݙیساں، ختم۔ ݙیکھ، ڳالھ تاں سݨ یار، ݙیکھ، تیݙی بےعزتی بعد وچ کریندے، پہلے تاں کائنی کریندا نا۔ کیوں کریندے میری بےعزتی؟ مال میں ݙیواں، بےعزتی میرا تھیوے۔ ایہو کوں سمجھائے میں۔ توں ناراض نہ میری وجہ توں، میں ایݙے ہتھ ٻدھی ٻیٹھا۔ اڄ کنوں بعد میں نشہ پی تے کݙہیں بےعزتی کائنی۔ ویلے کیا آہدا پیا؟ اچھا، میں کتا؟ نہ، نہ، توں کتا میں بے غیرت ہاں۔ نہ، نہ، یاد نہ کر، نہ یاد کریسیں ولا تیرا بلڈ پریشر ہائی تھیوݨ پئے ویسے۔ میرا بلڈ پریشر ہائی ہے، میں دوائی کائنا ݙیساں۔ نہ، نہ، تیݙی مہربانی، ݙیکھ، ہݨ ہک واری ساکوں ازما چا، ہݨ جیڑھا پلیندا پئی نا، اگر حلال نہ کیتوسے، ساری زندگی ساکوں نہ ݙیویں، بس۔ ہݨ مکالا تھیوی، معافی منگوں تے کنوں کیتیاں تیݙیاں، ذلیل میں تھیندا ٻیٹھاں، پیر پکڑ ہوندے بدھو دے۔ اے مجال ہے نا، پیر۔ ݙیکھ، بس، ہݨ نہیں ٻولݨا، بدھو ݙیکھ، ہݨ تیرے پیر ہی پکڑی ٻیٹھے، بس، بس۔ ہݨ توں ٻولیندا پئی تاں ہݨ میرے کنوں چاٹ کھاوسیں۔ نہ، ݙیکھ، ہݨ تیری منت کیتی ٻیٹھے، بس۔ میں معافی منگ کے ݙے ݙے، کوئی ڳالھ نہیں۔ ݙیکھ، میری ڳالھ سݨ۔ لالا آہدا پیا، میں من ڳیا۔ پکا۔ ہاں، اے نشہ کرݨ توں بعد اگر توں بے دید تھی ڳیو نا۔ توبہ، توبہ۔ میں آپ کھلے مرویساں تیرے نال رل تے۔ بس ہݨ مہربانی کر، ونڄ تے ہݨ چا آ یار، ݙیکھ، ہݨ تاں جگ کے معافی منگی ٻیٹھوں۔ چا کیا آواں؟ میکوں پتہ ہے، تساں لعنتیاں میری منت کریسو۔ میں بلکہ چا آیاں نال۔ ہاں، واہ، واہ، شہزادہ ہے بدھو، شہزادہ۔ اے سارے نصیب بھر ڳئے۔ تیں جیہے چٻل بندے دی وی ساکوں منت کرݨی پئے ڳئی۔ ہاں۔ مال ٹھیک ہے؟ اے سائیں، تائیوان دی ہے۔ اے اپݨے ملک توں کہیں، معافی، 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 اوں آکھے، اوں آکھے نا۔ اڄ مکی آئی، مکی آئی۔ اڄ والا مال ساری زندگی نہیں سے پی ݙٹھا یار۔ واقعی۔ ہائے ہائے، اڄ تاں لوشن، لوشن۔ میں تہاکوں آکھیا ہم نا، تائیوان دی مال پیسو تاں چس آوے۔ ہاں، ایویں لڳدا پئے جیویں مری دے پہاڑ دے اُتے اُݙدے ودے ہوں۔ ہاں۔ لکھ لعنت تائیوان دا مال ساکوں ملا۔ ہاں، کھلے نا، مکی آئی، مکی آئی۔ بےعزتی نہیں کرݨی۔ ہاں، مکی، مکی۔ نہ تاں ایں کتے بلے دی عزت کون کرے؟ ہاں، ہاں، نہ، کھلے نہ، نہ، مکی آئی۔ ہاں۔ توں میرے پیراں تے ہتھ رکھیا ہوئے۔ ہاں۔ توں کتا بلا میرے کوں ٻولے، میں تیرے پیراں تے ہتھ رکھاں۔ ݙیکھ لالا، اے بے دید تھیندا ویندے۔ نہ، کھلے نہ، ݙیکھ، جنہاں کھاؤ ہوندا بھونکو، اوندا ڳو۔ ہاں، ڳو۔ ہݨ بھاویں ایندا منہ کھسے آلی کار ہے، توں نہیں آکھ۔ اے لالا۔ میں تیرے واروں ہاں۔ بھاویں ایندیاں اکھیں گلر آلی کار ہن، توں نہیں آکھݨا۔ میں نہیں آکھݨا۔ ہاں، مکی ہے اپݨی۔ مکی۔ ہاں۔ بھاویں ایندا منہ حقے آلی کار ہے، میں نہیں آکھݨا۔ نہیں آکھݨا، با مکی ہے۔ اے تاں بھولو کوں بھولو تاں آکھ سڳدوں۔ نہ، تیکوں تاں کہیں سے آکھیا نا۔ ہاں۔ بھولو دا آہدا پئے جو بھولو کوں تاں بھولو آکھ سڳدوں۔ ہاں۔ ہاں، آکھ سڳدوں، آکھ سڳدوں۔ اچھا، اے تاں کتے کوں توں کتا آکھ سڳدوں؟ نہ، ݙیکھ، ݙیکھ، بدھو، توں غلط سمجھدا ٻیٹھیں۔ کتے کوں تاں کتا آکھ سڳدے نا۔ ہاں۔ کتے کوں، کتے کوں آکھ سڳدے۔ ہاں۔ اچھا، اے ݙس، سوئر کوں سوئر تاں آکھ سڳدوں؟ نہ، توں نہ، سوئر کوں بالکل آکھ سڳدو، سوئر۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اچھا، لعنتی کوں لعنتی تاں آکھ سڳدوں نا؟ ہاں، لعنتی کوں آکھ سڳدو۔ لعنتی کوں تاں لعنتی آکھ سڳدے، ہاں، تیکوں نہیں۔ ہاں، ہاں۔ ایہو سمجھو سارا کجھ ایہو ہے۔ بےعزتا کرو، ہئی ولا کلیلیا ݙیکھ مکی آئی۔ مکی تاں تیݙی مکی، میݙی تھوڑا مکی۔ ساکوں تاں ہک اکھ نہیں بھاندا۔ او مکالا تیرے، اچھا۔ ݙیکھ لالا، دوبارہ اگر ایہو جو کجھ کجھ بندے توں گھن آئیں نا، تیرے نال بس ختم۔ ہاں۔ نہ بدھو، بس، بس، میں ولا معافی منگدا، کیونکہ پیوݨ توں پہلے او منگدے، تے پیوݨ توں بعد بےعزتی تے میں منگدا۔ ݙیکھ یار، میری ڳالھ سݨو۔ ہاں۔ بس، تہاݙے لعنتیاں نال میری دوستی یاری ختم۔ اڄ دے بعد جیڑھا بندہ پیسے چا آوسی، میں اونکوں دوائی ݙیساں، لیکن تساں لعنتیاں نال، کتے بلے نال میں نشہ کرݨا ہی نہیں ہے۔ ونڄ لوسیا، تیݙے کولوں گھندا کون ہے؟ آئندہ اگر پیسے دے بغیر اگر میں تہاکوں مال ݙتے تے میݙا پیو لڳے وے تساں۔ اوئے، اوئے، اساں جیندا چھوڑ ݙتے سن، تیں جیہے کتے کوں تاں۔ بندہ بݨیا کر، خلیل، پینی ویندا، جیندا کھمدیں ہوں کوں بھونکدیں، اینجھا کوئی بے نسلا کتا ہیں۔ ہاں، میکوں آکھی، خلیل کوں۔ چل، مکالا تھیوی، گندا کروائی وݙی۔ وے میرا پتر، ایݙے کرنٹ ہے، ایندے نیڑے نہ آوائے۔ ہاں، میں مستری کوں چا تے اینکوں بݨوینا۔ واہ، خلیلیا واہ، چندرا بنا تیکوں آہدا رہ ڳیا۔ او مردار ہے پھدو۔ اونکوں ہر ویلے بےعزتا کیتی، ہݨ پرلا مکر ڳئے، اوں آکھے پیسے توں بغیر میں کینے ݙیساں پیوݨ ہݨ تہاکوں۔ ارے نہ ݙیوے۔ کیوں؟ اساں آپ گھنسوں، جتھوں گھنوں۔ او کتھوں گھنسوں؟ ساکوں زہر پیوݨ دے پیسے کائنی تے توں آہدیں آپ پیسوں۔ کتھوں پیسیں؟ مردار آ۔ ایویں میرا تعلق ہی خراب کرے۔ ڳالھ سُݨ۔ کیا ہے؟ او جی۔ کیا ہے ݙٹھے؟ موٹر۔ ہاں، موٹر ہے، کیا کروں اینکوں؟ تیرے دماغ وچ کوئی کجھ کائنی چلدا پیا۔ پتہ نہیں توں کیا اپݨے حرام دماغ وچ سوچی کھڑیں، میکوں تاں کوئی سمجھ نہیں آندی۔ اینکوں پٹوں، چوری کروں تے ویچوں۔ ہاں، لعنتیا، ہݨ ساکوں اے جتنا مردار سمجھ گھدی جو اساں ہݨ چوریاں نال ونڄ تے چرساں پیسوں، اتنی کیڑھی چڑھی ودی جو ہݨ چوریاں کروں۔ تے کیڑھے جیب وچ پیسے کتنے تیرے؟ پیسے تاں کائنی، چوری وی چنڳا کم کائنی۔ واہ۔ خلیلے، اے نہ کر یار۔ اڳوں بھریاں ودے رکھن، او تیکوں ݙے ݙیسن، توں ونڄ تے نشہ کریسیں، ہاں؟ چوری کیتی کائنی نا، تجربہ کائنی، ہو نہ ہوئے کوئی نویں رولے اچ پھس کھڑوں۔ گھبرا نہ، خلیل تیرے نال ہے۔ چوری کرنوں۔ ہاں۔ ویچنوں۔ پیسہ پیسہ، پر نشہ نشہ۔ ہاں، پھدو کوں بجھا ݙیسوں ولا، ونڄ تے پیسے ݙے تے، ہاں۔ ول پی تے اوندی بےعزتی کرݨ دی اپݨی ول چس ہے۔ اپݨی چس ہے۔ چپ، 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 اچا نہ ٻول، متاں کوئی آ ونڄے۔ لعنتیا، نہ کوئی ساݙے کنے او کھولݨ والا، نہ کوئی شے، کیویں چیسوں اینکوں؟ اوئے یار، توں میرا تجربہ نہ ݙٹھا۔ خلیل اے جیہا بندہ نا، اپݨے ہتھ کوں نٹ پیچ کش بݨی ودی۔ چلو، کھلیسیں تاں پتہ لڳ، کھول جلدی، اپݨے گھر کیسے ٻیٹھے، چوری دی جاہ ہے۔ کون ہے؟ بچائے سی آپا کوں، مہربانی ادا۔ موٹر ساکوں ٻدھیندی ہے۔ کروا، کروا ٻیا کم۔ چس آ ڳئی ہے، چس۔ آرام نال، کیا ہے؟ بھنبھیری پیا ودیں۔ بس، بس۔ کوئی نہیں پچا سڳدا، ہلکا خون مال نہیں پچیندی۔ او، کیوں نہیں پچا سڳدے؟ اے ڳالھ سݨ یار، بھولواں۔ ہاں۔ اے جیں ویلے آپاں ویندوں اوندے کنے، ہاں۔ بدھو کنے۔ ہاں۔ ہوں ویلے تاں انہیں منہ چٹیندا پیا ہوندی، لکیندا پیا ہوندی، تعریفاں اوندے پیریں تے ہتھ رکھ تے ملدی۔ جیویں تیکوں مال پلیندے، بے دید کیوں تھی ویندی؟ اوندا کتے حشری کر رکھیندی یار خلیلے۔ یار، سمجھ نہیں آندی، پتہ کیا؟ ہک گندا بندہ میکوں ہکاک نہیں بھاندا۔ ارے پیوݨ توں پہلے تاں وݙا بندہ پیا ہوندا، جیویں پی گھندی مال ہوندا، بھونکدا ہی ہکو یار، توں عجیب وفادار کتا ہی۔ ہاں، خلیل کوں کتا توں بݨے۔ نہ، نہ، میں نہیں بݨایا نا۔ تیریاں اپݨے عادتاں تیکوں بݨوائی ویندن۔ ہاں۔ یار، خیال کیتا کر، او مندے شندے نہ کڈھیا کر، بندہ چنڳا ہے بدھو۔ اچھا یار، خیال کرے، خیال کرے۔ اے گھر کون وڑ رہا ہے؟ کون نہیں پتا۔ ابا، ابا جی، ابا۔ شرم کر اوئے، شرم کر، شرم کر۔ اے کیڑھے لعنت دی کمائی پئے ڳئی توں؟ کون؟ توں ٻیا کون؟ کیا تھئے؟ میکوں کیا تھئے؟ تیکوں کیا تھئے؟ آپ تاں ڳلیں، آپ تاں خراب تھئیں، او ساݙے محسن کوں وی خراب کیتی۔ اے ݙس، اے محسن کون ہے؟ تیکوں محسن دی سنڄاݨ نہیں رہ ڳئی، ہیں؟ اے ٻیٹھے ساݙا محسن۔ ابا، اے تاں خلیلی ہے۔ پیتی اساں ٻیٹھوں، چڑھی ابے کوں ٻیٹھی ہے۔ اے چندرا، توں ساݙے اتے احسان کیتے، جیں ویلے اساں در بدر تھیوں، ساکوں اپݨے گھر گھن آئے، ساݙے سر تے چھاں کیتی ہے۔ ایہو جیہا تاں کوئی دشمن ہی نہیں کریندے، جیڑھا توں اپݨے محسن نال کیتی۔ ابا محسن کوں بھالا توں، کلیلی نال اپݨی یاری ہے، کلیلی دیاں پارتاں جتنے نے نہیں ݙے۔ محسن کوں میں نہ ڄاݨدا ہی، نہ ناں گھن توں۔ اے دنیا دے صرف کلیلی۔ کلیلی وفادار۔ اے کیا؟ پتہ نہیں کیا تھی ڳئے نے، ول اوہے نشے کر تے آئے ٻیٹھن۔ وے نامرادا، آپ تاں پیندا ہاویں، ہیکوں ہݨ نشے تے لا ݙتی۔ چلو ویندا ہا محنت مزدوری کر تے، گھر تاں چلائی کھڑا ہا۔ اے اماں، او شودا ڈھیر پریشان تھیا ودا۔ میں پریشان ہاں، میں اپݨی پریشانی مٹاوݨ کیتے کلیلی کوں آکھے، توں وی اپݨا ݙکھ مٹا تے خوش رہ۔ تیݙی تاں مت مریج ڳئی ہے۔ کلیلی پتر، چھوڑ ݙے ایہو منحوس نشہ۔ ہاں، کلیلی کوں آہدے منحوس نشہ چھوڑ۔ میں تاں آہداں تساں میݙا گھر چھوڑو، میݙے گھر کوں چڑیا گھر بݨا ݙتے وے ہر ویلے۔ ایہو کجھ ہوندے نشہ، بے دید بݨا ݙیندے۔ تیݙا خانہ خراب تھیوے۔ کیوں ساکوں ہیں گھر اچوں وی کڈھوینی؟ کیوں چندرے کمیں اچ پئے ڳئے وے؟ اے اماں، کوئی نہیں کڈھیندا۔ اے ایویں کتا کہیں ویلے پھر ویندے، نہ تاں ایندے اچ وفا اتنی ہے۔ اے سمجھو نسلی بندہ ہے، نسلی کلیلی۔ ݙس کلیلی۔ ہݨ کلیلی کوں وی کتا سمجھے ہاں۔ او چنڳا ہے جیڑھا تہاکوں در بدر کر تے اے روڈ تے بھڄا چھوڑے۔ نہ، نہ، اش، اش، نہ۔ بس پتر کلیلی بس۔ تیݙے ساݙے اتے ڈھیر احسان ہن، ایں واسطے تیݙیاں ڳالھیں سݨدے پیوں۔ اساں ٻہوں جلدی اپݨا کوئی انتظام کر کے ابا، نہ سݨسو تاں پرلا کڈھ کھڑیسے نا، سݨنی پوندی ہے کتے کتے بندے دی، جیلے حالات اوکھے تھی پوون۔ ول کتا۔ روٹی۔ جیں ویلے جوان اولاد نشے تے لڳ ونڄے، ولا تاں پچھے ہر کہیں دے ڳالھیں سݨنے ہی پوندن نا۔ اچھا بزرگو، ہݨ آرام کر ٻہو، کوئی ساکوں سکون گھنݨ ݙیسو یا ایویں ریڈیو چلسے پیا؟ بس تساں سکون کرو، ساݙا تاں سکون تباہ تھی ڳئے۔ جلدی، مطلب توں انہاں نال نشے تے لڳ ونڄے۔ روٹی تاں ݙیو، کݙے بھڄے ہوئے روٹی؟ کما تے آن ݙتی نا، جو روٹیاں پکیاں پئن۔ خانہ خراب تھیوے، ستیاناس تھیسے تساں ݙوہیں دا۔ بس ہݨ تیݙی ماں میکوں مندے کڈھیندی ہے۔ نہ، تیݙا تاں حق بݨدے یار، میں تاں پتر ہاں، میکوں کیوں کڈھیندی ہے؟ تیݙے ہیں گھر ٹکے دی عزت کائنی۔ مہربانی، مہربانی۔ اوئے، عزت کے بےعزتی ہے۔ ایہو آہدا پیا، ٹکے دی عزت تیݙی کائنی۔ اوئے یار، او اماں ابا ہن، اماں ابا نال بندہ کیویں لڑ سڳدے؟ ساݙا جتھاں حکم چلدے، او اساں چلا سڳدوں۔ ہݨ ݙیکھیں، اڳلا آئٹم میں کیا ݙکھینداں۔ مہوش! کیا ہے؟ کیا ہے، کیا ہے، کیا پارک اچ چیکل بݨ تے ٹردی ودی؟ بندہ جیلے گھر پئے آوے نے، ہوں ویلے آ تے فوری حاضر تھی ویندے۔ اندر ٻیٹھی رہندی مسافر۔ روٹی کتھے؟ روٹی چا آ کلیلی صاحب دی تے میری، کھاݨا لاؤ ٹیبل تے۔ کوئی گھن تے ݙتا آوے۔ ہاں؟ گٹھے آ ڳیا ہوں تے گھر ٹکے دی عزت کائنی۔ ہݨ توں سر تے کیا کھڑی ہیں تے توں چھڄ چا ݙے، ایݙے ٻہہ تے تھوڑا گھٹ مونڈھے میݙے۔ زد پوندا پئے۔ گھر روٹی نہیں تاں توں ہمسائے اتوں گھٹ، اتوں گھٹ۔ ہتھ گھٹے نہیں ویڑی، میں تغاری چا ݙیاں۔ ݙیکھ کلیلی، ساݙی گھر کیویں عزت ہے، ݙیکھ کیویں گھٹیندی ویٹھی ہے پرلی۔ ہاں یار، ہاں ݙیکھا تیݙی ٹور ہے، ہاں۔ کیا ہے، کیا ہے، تیݙے ہتھ ساہ کائنی؟ کیا ملے نکلے پئن، انہیں کوں ایں ہلکا ہلکا کریندی ٻیٹھی؟ گھٹ ذرا زور لا تے گھٹ۔ گھٹیندی تے پئی ہاں۔ ایویں گھٹیندی ٻیٹھی، ہتھوں درد پویندی ٻیٹھی۔ نظامݨ کوں گھٹ تے ولا کلیلی کوں گھٹ۔ مکالے، چھتا تھی مریں اوترا۔ ایویں آکھیندے؟ کیوں؟ گھر والی میری ہے، تیری بھیݨ لڳدی ہے؟ او تیری گھر والی تھی، گھر تاں میݙا ہے۔ واہ مکالا تھی، اڄ تاں خود بدلا ٻیٹھی بے دید دا پترا۔ تیݙے ہتھ ساہ کائنا آمسی، ٻیٹھی آئیں، ہولے ہولے ایں، ایں، ایں کریندی ٻیٹھی آئیں۔ کیا ہے؟ کیا ہے؟ کیا ہے؟ بھلا توں آپدے ہتھ چاتی ٻیٹھی، ہاں؟ تے کیندے تے ہتھ چاواں؟ اماں ابا تاں اماں ابا ہن، ذال کوں نہ کٹوں۔ توں میݙی دھی اندر چل، اندر چل۔ مایا ہاں، ہیکوں اندر لکائی رہو۔ اے تہاݙا سونا ہے۔ شرم حیا ہے یا کائنا؟ ہیں؟ زنانے تے ہتھ چیندی، کم کار کوئی کریندے کائن وے۔ ماراں نال عزت بݨدی ہے۔ میں ولا تیری عزت بݨیندا ہوں۔ تھوڑی میں عزت بڑھا کے نا۔ سارے گھر دا سکون خراب کر ݙتے نے چندرے۔ سمجھ نہیں آندی کیا بݨسی۔ میں تاں اوکھے سوکھے منہ لکا تے وینداں، تھوڑی بہتی مزدوری کر تے ہک ٹائم دی روٹی اوکھی سوکھی پوری کرینداں۔ پتر سارا نشے تے لڳ تے بدتمیز تھی ڳئے۔ میکوں تاں ݙر ہے کہ ویلے اوہ نہ ساݙے سامݨے تھی کھڑے۔ میکوں تاں خود سمجھ نہیں آندی جو پتہ نہیں کیڑھے گناہیں دی ساکوں سزا پئی ملدی ہے۔ اللہ سئیں ساݙے کنوں کیڑھا امتحان پیا گھندے؟ اساں تاں کہیں امتحان دے قابل ہی کینسے۔ ٻئی ڳالھ سݨی وے؟ سیاݨے آکھیندن جو نیک بندے دی دربار تے ونڄ تے دعا منگو نا، اللہ سئیں ضرور سݨدے۔ میں آکھیندی آں، مہر آباد آپاں دربار تے ڄلوں، رو رو تے دعا منگوں، شاید اللہ سئیں ساݙی سݨ گھنے۔ ڳالھ تاں تیری ٹھیک ہے۔ میکوں وی کئی ݙینہہ توں ایویں چھک پمدی پئی ہئی جو مرشد دے دربار تے ڄلوں۔ ڄل، اڄ ہی ڄلدوں۔ میں تاں آکھیندی آں، آپاں سارے ڄلوں ہا، پر او نظامی نشئی، او کتھوں ویندے؟ آپاں مہوش دھی کوں نال گھدی ڄلوں۔ ہاں، ہاں، اوکوں نال کر۔ ٹھیک ہے۔ نبی آسرا کل جہان دا، نبی آسرا کل جہان دا، نبی دا آسرا ماں حسین دی۔ نبی آسرا کل جہان دا، نبی دا آسرا۔ مرشد سائیں۔ جی جی۔ دعا فرمیسو۔ حکم کرو۔ مزار تے حاضری وی ݙتی ویندوں۔ ساݙے تاں حالات ڈھڳ خراب تھی ڳئن سائیں۔ کاروبار تباہ تھی ڳئن۔ گھر وک ڳئن۔ اساں تاں در بدر تھی ڳیوں سائیں۔ سائیں، ساݙا ہسدا وسدا گھر ہا، کوئی سمجھ نہیں آندی۔ ݙیہاڑیں دے وچ ساݙی بربادی تھی ڳئی ہے۔ پتہ نہیں ساݙی خوشیاں کوں کیندی نظر لڳ ڳئی ہے۔ سائیں، ہکو ہک ساݙا پتر ہے تے او وی ہݨ نشہ کرݨ پئے ڳئے۔ گھر وچ ذری سکون کائنی سائیں۔ ساݙے واسطے دعا کرو، اللہ ساݙے حال تے رحم کرے۔ اللہ غفور و رحیم ہے، پریشان نہ تھیوو، اللہ پاک کرم فرمیسن پیارے حبیب دے صدقے۔ لوک آہدن، اللہ دے ولیاں دے دربار تے ونڄو تاں نا امید نہیں وے ولدے۔ اساں تاں ڈھڳ ساریاں امیداں چا تے آئے سائیں، ڈھڳ ساریاں امیداں چا تے آئے۔ اللہ غفور و رحیم ہے، اللہ کرم فرمیسی، اللہ دی ذات توں مایوس نہیں تھی ویندا۔ اے ازمائشاں ہوندن، اللہ کرم فرمیسی۔ اساں تاں گناہگار لوک، اساں تاں کہیں ازمائش دے قابل نہیں سائیں۔ تساں سید صابر سئیں دی مزار تے آ ڳیو، پریشان نہ تھیوو، اتھوں کوئی خالی کائنی ویندا۔ اللہ سئیں تہاݙے جھولیاں بھر تے روانہ کریسے تہاکوں، پریشان نہ تھیوو۔ اساں اللہ سئیں کنے دعا منگدوں، سید صابر سئیں دے صدقے اللہ پاک سݨسی، تو خالی نہ ویسو، انشاءاللہ مراد نال ویسو اتھوں۔ جی۔ اللہ کرم فرمیسی تہاݙے حال تے۔ دعا آکھو چا اللہ کنے۔ اللہ پاک دی کرم نوازی اتے اللہ دے ولی بزرگ سئیں صابر شاہ صاحب دی دعا نال کرامت تھی ڳئی۔ کیڑھے کم لڳ ڳیا میں؟ کیڑھی دنیا اچ چلا ڳیا؟ میݙے سہارے تے تاں میݙا ماء پیو ہا۔ میݙے ماء پیو دا کیا بݨسی؟ نہ او کجھ کرݨ آلے، نہ کہیں کوں کجھ کھواوݨ آلے۔ میں کئی ٻئی دنیا آلے پاسے ٹر پیاں۔ میکوں کیا تھی ڳیا ہا؟ اڄ میں ٹھیکیدار کوں آکھ آیا ہم۔ اچھا۔ ہݨ ویندا تاں پیا، کم تاں بھارا ہے۔ بس دعا کریں۔ ٹھیک ہے۔ ابا سئیں، کیݙے ویندے پیو؟ میݙا پترا، میں مزدوری تے ویندا پیاں۔ ہݨ ظاہر ہے روٹی تاں کھاوݨی ہے۔ تیکوں تاں گھر دی سوچ بالکل نہیں رہ ڳئی۔ ابا سئیں، میں ایہا تہاݙے نال ڳالھ کرݨی ہئی۔ پتہ نہیں میݙے دماغ کوں کیا تھئے تے میں کیڑھے پاسے ٹر پیاں۔ میکوں تاں اے سوچ ہی نہیں رہی کہ میݙا ٻڈھڑا ماء پیو میݙے بغیر کیویں کھمسے تے کیویں انہاں دا گزارا چلسے۔ میں پتہ نہیں کیڑھی پکڑ اچ آ ڳیا ہم۔ میکوں معاف کر ݙیو ابا سئیں، میکوں اماں سئیں معاف کر ݙیو۔ میں آپ ہݨ کماوݨ ویساں، تہاکوں کماوݨ دی لوڑ نہیں۔ پتر، اڄ خیر ہے، سجھ کیڑھے پاسوں نکلیے؟ اماں، سجھ تاں اپݨے پاسوں نکلیے، لیکن میں ٻئے پاسے ٹر پیا ہم۔ میں ہݨ واپس ولیاں، میں ہݨ واپس ولیاں اپݨی دنیا اچ، میکوں معاف کر ݙیو۔ میں تہاݙا ڈھیر دل ݙکھایا ہوسے۔ بس، بس میرا پتر، بس۔ میں تاں ہر ویلے اپݨے نشے والے مکالے اچ ودا رہندا ہم تے اپݨے دماغ کوں بند کر تے میں تاں ہیں سوچیں اچ ودا ہم جو میں شاید اپݨے او امیری والے ݙکھ بھل تے اپݨی ہک ٻئی خوشی اچ ودا رہساں۔ میکوں نہ پتہ ہا، حقیقت حقیقت ہوندی ہے۔ حقیقت کوں تسلیم کرݨا چاہیدا ہے کہ جیں ویلے بندے دے اتے وقت آوے تاں او جوان بݨ تے کھڑے، نہ کہ او نشے دا سہارا گھن کے ٻئی دنیا والے پاسے ٹر پوے تے اپݨے گھر والے کوں برباد کرے۔ میں ہݨ محنت مزدوری کریساں تے میں تہاݙا سہارا بݨساں ابا۔ پتر، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ چلو ٹائم نال تیݙیاں اکھیں کھل ڳئن۔ شکر ہے میرا مالک آ، کوئی جاڑا تاں خوشی دا ݙکھایو۔ مہوش۔ جی۔ میں تیرے نال بڑیاں زیادتیاں کریندا رہیاں، تیکوں میں یکا کٹیندا رہ ڳیاں، میکوں معاف کر ݙیویں۔ اصل وچ میں اللہ دی پکڑ وچ آ ڳیا ہم، پتہ نہیں میرے نال کیا تھی ڳیا، میکوں آپ سمجھ نہیں آندی پئی۔ یار، میں تیرے نال ٻہوں زیادتیاں ظلم کیتے، میکوں معاف کر ݙیویں۔ نہ سئیں، ہتھ نہ جوڑو تساں۔ اللہ دا لکھ لکھ شکر ہے۔ خدا بخش، اے سارا کجھ نا، اے آپاں صابر سئیں دی دربار تے ڳئے سے نا، رو رو تے دعا منگی ہے۔ اللہ سئیں نے ساݙی ارداس سݨ گھدی ہے۔ ساݙے گھر وچ ول خوشیاں ول ہن۔ شکر ہے، کوئی ساݙے گھر دے وچ خوشی تاں آئی۔ ہݨ خوشحالی وی آ ویسی۔ انشاءاللہ آ ویسی۔ اماں سئیں، تساں بابا صابر سئیں دی دربار تے ڳئے ہاوے؟ ہاں، ہاں، میرا پتر، کل تاں ڳئے سے اساں مہر آباد شریف۔ میکوں لڳدے خواب وچ ہی پیر صابر سئیں آئے ہن۔ میکوں چھک تے تھپڑ مار تے آکھے نے، جوانا، کیڑھی دنیا اچ ٹریا ودیں؟ اپݨے ٻڈھڑے ماء پیو کوں رول تے، اپݨے گھر کوں رول تے کیڑھے پاسے ٹر پئیں؟ میکوں ہک دم میں چھرکی پٹیجے تے میں اٹھاں، ولا میکوں اوہا سوچ آئی ہے، میکوں سارا نشہ نشہ سب کجھ بھل ڳئے۔ شکر ہے اللہ، تیݙا لکھ لکھ شکر ہے۔ شکر ہے سائیں، شکر۔ جلالی، کیا تھئے؟ اللہ سائیاں، کیا تھی ڳیا میرے گھر والے کوں؟ میں کیا کراں، میں کیکوں سݙاں ہݨ؟ اے ٹائم تھی ڳیا، اماں حالی تیکر نظامی نہیں آیا۔ اڑی پتر، اڄ پہلی دفعہ تاں ڳئے محنت مزدوری کرݨ۔ اوہو تیرے ہاں کوں چھکی لڳی ٻیٹھی ہے۔ آ ویسے میرا پتر۔ تے توں آپ ونڄیں ہا پیا۔ پہلی دفعہ تاں میرا پتر ڳئے محنت مزدوری کرݨ۔ او میری ڳالھ سݨ، میں وی 20 سال منڈی دے وچ ٻوریاں ڈھوٹھم۔ اے محنت مزدوری اپݨے ارادے نال تھیندی ہے۔ اڄ او اپݨے سر تے کم کریسے تاں اوکوں عادت پمسے۔ ہک تاں تساں مہریں دی سمجھ نی امدی۔ ٻال کم تے ونڄے پیا، فوراً پھڑکاٹ لڳ ویندن۔ ایہے لاݙ پیار تہاݙے ٻالیں کوں خراب کریندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ۔ بسم اللہ، میرا ٻچہ آ ڳئے۔ پتر ݙکھاں ہاں، تیرے ہتھیں تے چھالے تاں نہیں پئے ڳئے؟ بس، ول اوہے چھالے تاں نہیں پئے ڳئے۔ ایݙے آ میرا پتر۔ نہ اماں، میکوں تاں اڄ محنت کرݨ دا وݙا مزہ آئے۔ اڄ ایویں میکوں لڳدا کھڑا ہا جیویں ݙینہہ منٹ دے وچ گزریا ہووے، پتہ ہی نہیں لڳا محنت مزدوری کرݨ دا۔ انشاءاللہ جیندا رہوے میرا ٻچہ۔ بس، اے ݙیکھ میری پہلی محنت دی ݙیہاڑی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے گھن سائیں، اے پتر دی کمائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محنت وچ عظمت ہے۔ محنت کوئی مہݨا کائنی۔ ݙیکھ، میں آپ وی منڈی دے وچ ٻوریاں ڈھویندا رہ ڳیاں۔ محنت کیتی ہئی نا، اللہ سئیں نے برکت پاتی۔ منڈی دے وچ اپݨی آڑھت تھی ڳئی، آڑھت دے مالک تھی ڳیوسے۔ کیا کجھ نہ ساکوں اللہ سئیں نے ݙتا۔ اے ول ہوندی منشا ہئی، او ݙے تے وی ازمیندے، گھن تے وی ازمیندے۔ مایوس بالکل نہیں تھیوݨا۔ اللہ سئیں ساکوں ول اونویں ساوا کریسے۔ انشاءاللہ ابا سئیں، تساں منڈی دے وچ ٻوریاں چا تے محنت مزدوری کیتی ہے وے، میں تغاری چا تے محنت مزدوری کر تے ہک ݙینہہ آپاں ولا اوہو مقام گھن ویسوں انشاءاللہ۔ جیویں شاعر نے آکھے، نجومی نہ ݙراوے ݙے، ساکوں بد نصیبی دے، جݙاں ہتھاں تے چھالے تھئے، لکیراں خود بدل ویسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھابھی، کیا تھی ڳیا ادے کوں؟ میں تاں کل ہم کونا، میکوں اڄ پتہ لڳے کہ ادے دی طبیعت خراب ہے۔ طبیعت خراب کائنی لالا، فالج تھی ڳئے۔ بھلا اینکوں کوئی ڈاکٹر کوں گھن ونڄو، ڈاکٹر کوں ݙکھاؤ ہا۔ ڈاکٹر دو نہیں ویندا۔ ڈاکٹر تاں آہدی ایویں آہدن بھئی نہیں، ڈاکٹر دو نہیں ونڄݨا، میں ڈاکٹر دو نہیں ونڄݨا۔ کتنی دفعہ تے آکھی کھڑی ہاں۔ ادی، میں تاں آکھدا اینکوں مہر آباد شریف دربار تے گھن ونڄوں۔ ہاں، میکوں دربار تے گھن ڄلو۔ ٹھیک ہے ادا، گھن ڄلدے ہیں۔ سرکار، میکوں معاف کر ݙیو، سرکار، میکوں معاف کر ݙیو۔ میں گناہگار ہاں، میں تیݙا بندہ۔ اور توبہ کریناں میݙا ربا، میکوں معاف پیر سائیں، مرشد سائیں، ݙیکھو میݙے گھر والے کوں کیا تھئے۔ کیا تھئے؟ کیا تھئے ایکوں؟ ایکوں فالج تھئے پیر سائیں۔ ایکوں کوئی ڈاکٹر کوں ݙکھاؤ ہا۔ ڈاکٹر کنے نہیں ویندا۔ آہدے ڈاکٹر کنے میݙا علاج کائنی۔ ایں وجہ توں ول دربار تے گھن آئے سے۔ آ تساں صحیح جا تے ڳئے وے، کم تساں کجھ زیادہ اوکھے کیتی ودو۔ جیڑھا کہیں نال ظلم کریندے، او اوکھا تھی ویندے۔ اللہ دی لاٹھی بے آواز ہے۔ اللہ کریم ظالم دی رسی دراز تاں کر ݙیندے، لیکن جیڑھلے چھکیندے تاں ول ایویں تھی ویندے۔ جوانا، کیا ظلم کیتی ہیں جیں اللہ ناراض تھی ڳئے؟ میں لوکیں کوں سڑدا ہم، حسد کریندا ہم۔ میں تعویذ کیتے مرشد، کالے جادو دے گھر برباد کیتے، میݙا گھر برباد کیتے۔ پیر سائیں، کوئی نواں سوٹ پاوے ہا یا کوئی کہیں دے گھر کوئی خوشی آوے ہا تے اے حسد کریندے ہن، سڑدے ہن انہاں توں۔ اے تاں میکوں اڄ پتہ لڳدا پئے کہ اے کالا جادو وی کروا سڳدے۔ اللہ دی ذات غفور و رحیم ہے، او معاف کرݨ والی ذات ہے۔ جیڑھے آستان تے آ ڳیو، اللہ کرم ضرور فرمیسے۔ اللہ غفور و رحیم ہے۔ اللہ آکھے، میں اپݨے حقوق معاف کر ݙیساں، لیکن بندے دے حقوق میں معاف کوئی نہ کریساں۔ جیڑھے بندے کوں ستئی، توں ہوں کنے معافی منگ۔ اللہ وی معاف کر ݙیسی، دربار والے وی خوش تھی ویسن۔ پیر سائیں، دعا فرماؤ چا، اللہ میاں اپݨی رحمت عطا کرے چا۔ اچھا، دعا منگو، دعا منگو۔ اے پیسے، اے سارے پیسے میرے ہن۔ میرے پیسے ہن، اے میرے پیسے ہن۔ اے سونا، اے ساری جائیداد میری ہے۔ اے میں گناہ کیوں کھاندے؟ میکوں بھا لڳدی ہے۔ آئے، آئے، آئے۔ پیسہ۔ کتنے پیسہ ہے؟ اے سارا جائیداد میری ہے۔ آئے، اے سونا میرا ہے۔ کیا تھی ڳئے؟ کوݨ ہے توں؟ کیا تھی ڳئے؟ کوݨ ہے توں؟ او سائیڈ تے تھی، کوݨ ہے توں؟ اے ناگ آندا پیا ہے۔ بھڄ ونڄ، کھا گھنسی، بھڄ ونڄ، کھا گھنسی۔ نہ کر، سائیڈ تے تھی ونڄ۔ اے، اے، تساں میرا پیسے چاہندے وے؟ ابا، کیا تھی ڳئے؟ آیا ٹٹی ولوں۔ اے پتر، اینوں کیا تھی ڳئے؟ اینوں رکیندے سے، اے برے کم دا برا انجام۔ اے ہݨ منتر ایندے پٹھے پئے ڳئے۔ اے پاگل ہو ڳیا، دیوانہ ہو ڳیا ہے۔ میرا پیسہ نہ لکاؤ۔ چلو میرے گھروں، چلو میرے گھروں، میرا پیسہ نہ لکاؤ۔ چلو، سارا پیسہ میرا ہے، ساری جائیداد میری ہے۔ اے ہر چیز میری ہے۔ میں دنیا تے راج کریندا پیاں۔ ہاں، سائیڈ تے تھی ونڄو، میرا پیسہ نہ لکاؤ۔ سائیڈ تے تھی ونڄو۔ اے میرا پیسہ کوݨ چیندا پیا ہے؟ اے میرے پیسے نہ چاؤ۔ او میری دھی، اینوں رکیندے ہاسے، اے منتر نہ پڑھ، اے پٹھے پئے ونڄے، بندہ برباد تھی ویندا ہے۔ اے پٹھے منتر ݙیندا ہے، انہاں دا ایہو نتیجہ ہے۔ جیڑھا اے کم کردا ہے، کالا جادو، کالا جادو۔ میری دھی، ہݨ اینوں کیا سمجھاؤں؟ آؤ، اٹھیو۔ اے برے کماں دا برا نتیجہ ہوندا ہے۔ اے کیا تھئے جلالی؟ خیر ہووے، خیر ہووے۔ کیا ہے؟ کیا تھی؟ ایݙے، ایݙے تھی۔ کیا ہے؟ کیا تھی ڳیا؟ جلالی دا کیا ہے؟ فالج تھی ڳیا لالا۔ اللہ اکبر۔ ضد کریندا پیا ہئی کہ میں لالے نظامی دو ونڄݨے، میکوں لالے نظامی دو گھن ڄلو۔ کیا ہے؟ کیا ہے؟ کیا تھئے؟ کیا ہے یار؟ نظامی، میکوں معاف کر ݙے، میں تیݙا گناہگار ہاں۔ کہنا سی، توں کیا ایجھا کیتی، گناہگار ہیں ساݙا؟ میں مجرم ہاں تیݙا۔ نہ، نہ، ایویں نہ آکھ جلالی میاں۔ اماں، توں وی میکوں معاف کر ݙے۔ چاچا، چاچا، توں وی میکوں معاف کر ݙے، چاچا۔ پتر، ساکوں پتہ تاں لڳے، تیں کیتا کیا ہے؟ کیوں ساݙے کنوں معافی منگدا پئیں؟ کیا ہے جلالی میاں، کیا تھئے؟ میں تہاݙی خوشیاں دا قاتل ہاں سئیں۔ ساݙی خوشیاں دا قاتل؟ توں کیویں ساݙی خوشیاں دا قاتل ہیں یار؟ اساں تاں اپݨی پکڑ اچ آئے سے۔ میں تہاݙیاں ڳاڑیاں ݙیکھ تے سڑدا ہاں۔ میں تہاݙا گھر ݙیکھ تے سڑدا ہاں۔ میں تہاکوں چنڳا پا تے ݙیکھ نہ سہندا ہم۔ ایندے اچ کیا ہے جلالی میاں؟ تیرا تاں قصور نہیں۔ نظامی۔ کیا؟ جیڑھا تہاݙا مال ضائع تھیا ہئی، ہاں۔ او میں کروایا ہئی۔ توں ضائع کرایا؟ ہاں۔ او کیویں؟ کالے جادو نال۔ ساݙے گھر تے کالے جادو تھی ڳئے ہن؟ ہاں، تہاݙا مال ضائع تھئے، ول تہاݙا گھر وکیا، تہاݙی گاڑی وک ڳئی، تساں روڈ تے آ ڳئے وے۔ اے سارا کجھ میں کروایا کالے جادو نال۔ میں گناہگار ہاں تہاݙا، میں گناہگار ہاں۔ اللہ دی لاٹھی بے آواز ہے۔ گناہگاریں کوں، ظالمیں کوں رسی ڈھلی چا ݙیندے۔ لیکن نظامی، جیڑھے ویلے اللہ ظالمیں دی رسی چھکیندے نا، ایویں سٹیندے جیویں میں تیݙے پیریں تے آ تے ڈھٹھاں۔ میکوں معاف کر۔ نہ یار، نہ، نہ۔ او یار، اساں تاں کہیں دے حق اچ برے کائنا ہاسے۔ اگر توں ایہا برائی سوچ تے ساݙے اتے کالے جادو کروائی، تاں او توں اپݨی اللہ دی پکڑ اچ آپ آ ڳئیں یار۔ لالا نظامی، چاچا معاف کر ݙیو ساکوں۔ اماں، معاف کر ݙیو۔ ایکوں سمجھینی ہامی، ایکوں سمجھ نہ آندا ہئی، ایکوں آہدی ہامی، اللہ دی لاٹھی بے آواز ہئی۔ نہ کر، نہ کر، نہ سݨدا ہئی۔ معاف کر ݙیو ساکوں۔ بس پتر، اساں تیکوں اللہ دی رضا دی خاطر معاف کیتے۔ چاچا، ٻہوں مہربانی، اللہ میکوں بخشیسی۔ نظامی، توں میکوں معاف کر سٹ۔ بس سائیں، میں تیکوں اللہ سوہݨے دی رضا دی خاطر معاف کیتا یار، اور دعا کریساں اللہ تیکوں بخشے یار، اللہ تیݙے اتے راضی تھیوے۔ اساں تیکوں دلوں معاف کیتا تے اے وی ساݙے دھیاں آنگے ہے۔ پتر، توں معافی نہ منگ۔ ادی، میں تیرا معصوم ٻال ضائع کرݨا، میکوں معاف کریں، خدا واسطے میکوں معاف کر۔ دل تے نہیں کریندا تہاکوں معاف کرݨ واسطے، لیکن معاف کیتا۔ ہݨ میکوں گھن چلو۔ ہݨ میں سکون نال مرساں۔ گھن چلو، گھن چلو، گھن چلو۔ اللہ خیر کریسی۔ بس پتر بس، اساں سارے تیکوں معاف کر ݙتا۔ معاف کرݨ ٻہوں وݙا عمل ہے۔ اللہ سائیں وی ساکوں معاف کریسی۔ اللہ سائیں تیکوں وی معاف کریسی۔ گھن چلو پتر، گھن چلو۔ نال نال۔ اللہ۔ اے حال ہے، دنیا دا کیا پتہ لڳدے کہ کون کہیں دے اتے ٹھردا ودے تے کون کہیں دے اتے سڑدا ودے۔ بس کر پتر، بس کر۔ ایہو جیہاں ڳالھیں نہیں کریندیاں۔ جیں ویلے اللہ دی رضا واسطے معاف کر ݙتا نا، بھلا اوندا ذکر دوبارہ نہیں کریندا۔ منشی، توں؟ اوئے منشی، کتھاں غائب تھی ڳیا اوئے، ساکوں برباد کر تے۔ اوئے ݙس تاں سہی، آخر تیری میرے نال دشمنی کیا ہئی؟ اوئے میں تاں تیرے تے اتنا اعتبار کیتا ہم جو تیکوں اپݨے گھر دا فرد سمجھا ہم، تیکوں کݙاہیں ملازم نہیں سمجھا، اپݨا بھرا سمجھا ہم۔ توں میرے نال کیا ظلم کیتی اوئے، کیا ظلم کیتے؟ میرے کوں ٻہوں وݙی غلطی تھی ڳئی ہے، میکوں معاف کر ݙیو، میرے دل لالچ آ ڳئی ہئی۔ اوئے منشیا، ایہ جیݙا ظلم توں کیوں کیتو؟ اوئے تیکوں تاں پتہ ہی ہئی جو اے سارا پیسہ ساݙا نہیں، انویسٹریں دا پیسہ ہا۔ توں ولا محنت کیتو، چا تے نکلݨ والی کیتی، کیوں ظلم کیتی منشی ایجھا؟ میرا ہک یار ہئی دبئی اچ، او میکوں آہدا ہئی توں پیسے چا تے کریں آ میرے کول تے میں تیکوں وݙا کاروبار کرواواں۔ میکوں جیویں ہی پیسے ملن، ہتھ لڳن، میں نکلݨ دی کیتم، میں اتھاں ونڄ تے وݙا کاروبار کیتم۔ میں جیلے اتھوں دبئی چلا ڳیا، تہاݙے ہوں 2 کروڑ نال میں ہݨ ماشاءاللہ 6 کروڑ the business کر گھدم۔ تے ول ہݨ اتھاں کیا کرݨ آئیں؟ ساری بربادی دے تماشے ݙیکھݨ آئیں یا باقی بچی عزت کوں وی خراب کرݨ آئیں؟ کہنا یار، اٹھ ݙیہاڑے تھی ڳن، میں عجیب کشمکش اچ ہم جو میکوں رات دی نندر میری حرام ہئی، میکوں ہوش کائنا ہئی۔ میں آکھیا میں واپس ونڄاں پاکستان تے میں انہاں کوں ونڄ تے ملاں تے انہاں کوں معافی منگاں تے انہاں دا قرض واپس کراں۔ پہلے ݙیہاڑے میں ستا پیا ہم، ہک سفید ݙاڑھی والا بزرگ ہے تے میکوں زور دا تے مکا ماریس۔ تے بدبختا، لوکیں دا نندرا حرام کر تے توں سکون دا نندرا کریندا پئیں۔ اٹھی۔ میں ول اٹھی ٻیٹھا۔ ݙٹھے میں کوئی کائنی، میں آکھیا خواب ہے۔ ولا میں سم پیاں۔ پہلے ݙیہاڑے ایویں تھئے، ݙوجھے ݙیہاڑے ایویں، تریجھے ݙیہاڑے، اٹھ ݙیہاڑے تک میرے نال ایویں تھیندا رہ ڳئے۔ اٹھواں ݙیہاڑا آئی تے میکوں انہیں اڄ چا تے سٹے بیڈ دے تلے۔ توں وینا نہیں، توں فوراً پہنچ انہیں کوں پیسے ݙے جنہیں کوں برباد کر رہی۔ انہیں تے ونڄ تے قرض واپس کر۔ میں ایں واسطے واپس آیا، میکوں معاف کر ݙیو۔ ہݨ میں 2 کروڑ دی بجائے تہاکوں 3 کروڑ ݙینا۔ پر خدا دا واسطہ ہے، میکوں معاف کر ݙیو۔ میرے غلطی تھی ڳئی، میکوں معاف کر ݙیو۔ میرے کوں ٻہوں وݙی غلطی تھی۔ کوئی ڳالھ نہیں یار منشی، کوئی ڳالھ نہیں۔ تیرے نال وی زندگی دے 20 سال گزارن۔ جے سویر دا بھلیا شام کوں گھر آ ڳیا، تاں اوکوں بھلیا نہیں اکھیندے۔ میں تیکوں معاف کیتا۔ اچھا منشی، اساں ہی تیکوں معاف کیتا تے سوہݨا اللہ ہی تیکوں معاف کر ݙیسے۔ لیکن ہک جاہ تے توں ونڄ تے اتھاں ہی معافی منگ۔ اے لڳدے اے پیر صابر سرکار مہر آباد آلے سئیں، جنہیں دی دربار تے میݙا ماء پیو تے اساں ونڄ کے رو رو تے دعائیں منگین۔ اے شاید اوہے بابا صابر سئیں آ تے تیݙا ضمیر جڳائے نے تے تیکوں ساݙے کنے بھیڄے نے۔ اوہے ہک واری اتھاں ہی ونڄ کے معافی منگ گھن۔ ہاں، مہر آباد ضرور ونڄیں، ضرور۔ بس ٻہہ، ٻہہ یار، ٻہہ، ٻہہ، خیر ہے۔ کیا تھی ڳئے؟ اٹھی گھر چل۔ کیا توں اتھاں گندگی اچ پئی ہیں تھیا؟ کیا حال بݨائی پئی ہیں؟ اے گندگی اچ پئی ہیں تھیا، اٹھی گھر چل۔ کیڑھے گھر ڄلاں؟ میرے جیہے بندے دا ایہو جیہا انجام ہووݨا چاہیدا ہے؟ میں لوکاں دے گھر برباد کیتے، کئی ہسدے گھر میں خراب کیتے، لیکن میکوں کیا پتہ ہئی پیسے دی ہوس دے وچ میں اتنا چھتا تھی ڳیا۔ ہݨ آ تے پتہ لڳا کہ اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے۔ اللہ سائیں میرے جیہے بندے کوں لمبی رسی ݙیندا ہے، پر میری اے دنیا ہی خراب ہے، میری اڳلی دنیا ہی خراب ہے۔ میں اڳلے جہان آپدے سوہݨے کوں کیا منہ ݙکھیساں، کیا منہ ݙکھیساں؟ میکوں پتہ ہئی، میں اللہ سائیں نال ڈائریکٹ جنگ کیتی ہے پیسے دی خاطر۔ اڄ پیسہ میرے کم نہیں آندا پیا۔ توں ونڄ، اے گندگی میری زندگی ہے۔ انہاں دے اڳوں میں ہتھ جڑینداں، پیسے دی خاطر اللہ سائیں نال جنگ نہ کرو۔ بندے دی اے زندگی خراب ہوندی ہے، اڳلی زندگی خراب ہوندی ہے۔ اللہ سائیں لمبی رسی ضرور ݙیندا ہے، پر جس ٹائم اللہ پاک رسی چھکیندا ہے، او ٹائم دنیا دی کوئی چیز کم نہیں آندی۔ میں سارے بھراواں دے اڳوں التجا کرینداں، کہیں دے ٻالاں کوں نہ رواؤ، آخرت وی خراب تھیندی ہے۔ اے دنیا تاں ویسے ہی خراب ہے، اپݨی آخرت وی خراب نہ کرو، نہ کرو، نہ کرو۔ توں ونڄ۔ واہ واہ، چاہ۔ وݙے ٹائم تے چاہ آئی ہے میری نونہہ چاہ۔ ماشاءاللہ، ݙاڈھی سوہݨی چاہ بݨیندی ہے۔ ہاں جی، بھئی ایندے ہتھیں دے چاہ دے وچ جیڑھا سواد ہے نا، او تیرے ہتھیں دی چاہ اچ کائنی۔ اللہ دا لکھ لکھ شکر ہے، ساݙیاں خوشیاں ولا ول ہن۔ ہاں، اے ڳالھ۔ اللہ دا وݙا لکھ احسان ہے۔ آ خلیلی۔ جی۔ نہ خلیلی پتر، نہ۔ تلے نہ ٻہہ پتر۔ ہݨ توں ساݙا نوکر نہیں، ساݙا پتر ہے۔ ہاں پتر، تیں اوکھے ویلے ساݙا ٻہوں ساتھ ݙتے۔ ہاں جی۔ تے بندہ اوہو چنڳا ہے جیڑھا اوکھے ویلے آلے بندے کوں یاد رکھے۔ جی ہاں۔ بھائی، ہݨ توں اے اپݨی حالت وی ٹھیک کر۔ نظامی پتر۔ جی سائیں۔ کل ایکوں کاٹن دے کوئی چار پنج سوٹ گھنا ݙیو۔ چار پنج کیا؟ چار پنج تہاݙی طرفوں، چار پنج میری طرفوں، 10 سوٹ خلیلی دے تھی ڳئے۔ صدقے، صدقے، میں مالکیں دے ناں توں صدقے ونڄاں۔ نہ، مالک نہ۔ جی۔ ہݨ مالک نوکر کوئی نہیں۔ ہݨ آپاں پیو پتر ہیں۔ تے میں تہاکوں ہک ٻہوں وݙی خوشخبری ݙسݨی ہئی۔ او کیا؟ اللہ سئیں نے میری نونہہ دی جھولی ول ساوی کر ݙتی ہے۔ ماشاءاللہ، مبارکاں، مبارکاں۔ واہ ڑی میسݨی، ایں پھیری پہلے میکوں نہیں وی ݙسیا، اماں کوں ݙسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں تاں پورے ویڑھے جھمراں پیساں تے پوری وستی کوں مٹھائی کھویساں۔ او توں تاں جݙاں جھمراں مریسیں، میں اڄ ہی جھمراں مریساں۔ گانا گا۔ ہاں، شہزادہ بݨاں وے میں سہرا تیݙا گاواں وے، شہزادہ بݨاں وے میں سہرا تیݙا گاواں وے، شہزادہ بݨاں، سہرا گاواں، شگن مناواں، سہرا گاواں، شگن مناواں، جھمراں پیندی میں آواں وے، شہزادہ بݨاں وے میں سہرا تیݙا گاواں وے۔ خدا بخش دے گھر ہک واری ول خوشیاں ول آیاں تے کالے جادو اتے شیطانی عمل کرݨ آلے اپݨے انجام کوں پڄ ڳئے۔ السلام علیکم دوستو، سب توں پہلے ٹی وی کامیڈی دی ساری ٹیم دی طرفوں عید دیاں نو لکھ مبارکاں۔ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ امید ہے فلم کالا جادو تہاکوں پسند آئی ہوسے۔ اصل توں رمضان شریف دے مہینے دے وچ شوٹنگ ذرا مشکل کم ہوندے، اور میں اپݨی ساری ٹیم دا تہہ دل توں مشکور ہاں جنہیں رمضان شریف دے وچ روزے وی رکھے ہن اور شوٹنگ وی نال نال شوٹنگ وچ وی حصہ گھدے۔ اے گرمی وی ہئی پئی اور عام روٹین وچ تاں ویسے وی شوٹنگ دے دوران دے وچ مشکلات ہوندن پیا، لیکن رمضان شریف وچ کجھ زیادہ ہی مشکلات ہوندیاں ہن۔ شوٹنگ کرݨ۔ اساݙی کوشش ہوندی ہے جو بھئی اساں ہک چنڳی چیز بݨا کے تہاݙی خدمت وچ پیش کر سڳوں۔ ہر عید دے اتے جیویں اساں ہک سرائیکی فلم ݙیندے ہیں، اساں ایں واری وی کوشش کیتی ہے کہ اساں تہاݙی خدمت وچ فلم پیش کر سڳوں۔ اور ہک اہم ڳالھ اے، ڈھیر سارے ݙیہاڑے توں میں سوچیندا ودا ہم کہ تساں دوستاں دے نال شیئر کروں۔ اساں اپݨے نمبر ݙیندے ہیں تلے سکرین دے اتے، تساں اکثر ݙیہدے ہوسو۔ تاں او نمبر صرف ہیں وجہ توں ہوندن کہ کہیں ٹائم they اتے کوئی چنڳا مشورہ ہے تاں تساں اوندے اتے کال کرو۔ بلا ضرورت کال کر کے تنگ کرݨ دا کوئی فائدہ کائنی۔ سارا ݙینہہ موبائل وڄدے، پہلے شکایت ہے موبائل بند کر ݙیو، کم کوئی کائنی، فون چا تے صرف ایہو پچھݨے، ہاں سئیں کون ٻولیندے پیو؟ جتھاں نمبر لکھیا کھڑا ہوندے، اتھاں ناں وی لکھیا کھڑا ہوندے۔ اچھا، ولا اساں اگر ݙسوں بھئی فلاں ٻولیندے پیوں، ولا اوندے نال ہی اڳلا سوال ہوسے، ہاں سئیں کتھوں؟ اساݙا انٹرویو پوری تفصیل نال گھنݨ دے بعد اڳلا جواب ہوندے، بس ولا میں نمبر چیک کریندا پیا ہم سئیں ملدا ہے۔ تاں دوستو، کوشش کیتی کرو، کیونکہ ڈھیر سارے دوست محبت کریندن، ایندے وچ کوئی شک و شبہات والی ڳالھ کائنی کہ تہاݙیاں محبتاں ہن اور تہاݙی محبت ہے تاں اساں ہیں، لیکن کئی کئی واری تہاݙی محبت ایں نہ ہووے جو ݙوجھے بندے کوں تنگ کر ݙیوے۔ ظاہر ہے بندہ فیملی اچ ٻیٹھے، بندہ دوستاں اچ ٻیٹھے، زندگی دے وچ ٻئے وی ڈھیر سارے کم ہن پئے۔ موبائل سارا ݙینہہ وڄدے اور کم دی ڳالھ کوئی کائنی ہوندی۔ ݙینہہ دے وچ اگر مثال دے طور تے اساں 50 کال سݨوں تاں اوندے وچوں کم دیاں صرف ݙو کالاں ہوندیاں ہن۔ اور ہک اہم ڳالھ ٻئی ہے کہ ڈھیر سارے دوستیں ہک روٹین بݨا گھدی ہے کہ نمبر ملا کے چھوٹے ٻالیں کوں ݙے ݙیوݨا ہے۔ میکوں ݙسو، چھوٹے بچے دے نال کیا ڳالھ کروں؟ ہک تاں ہے جو پہلے او تمیز نال ڳالھ نہیں کریندے، اتنی بدتمیزی نال اے کریندن، انہیں دی تربیت دا تے پرورش دا پتہ لڳدے کہ تساں کیہو جی کریندے پیو۔ میں اے سخت الفاظ صرف ہیں وجہ توں ٻولیندا پیا جو اساں پچھلے 3، 4 مہینے توں انتہائی تنگ تھی تے تہاݙی خدمت اچ گزارش کریندے پیوں۔ مہربانی کیتی کرو یار، اگر کوئی کم والی ڳالھ ہے تاں اوندے اتے کال کیتی کرو۔ ایویں فضول کال کرݨ دا کوئی فائدہ کائنی، اپݨا ہی ٹائم ضائع کریندو، اساں کوں تنگ کریندو۔ باقی تہاݙیاں محبتاں ہن اور تہاݙیاں محبتاں ہمیشہ اساݙے دل اچ ہن پیاں اور اساں تہاݙی محبتاں دے بے حد مشکور ہوں۔ اے ہک ایویں چھوٹی جی گزارش ہے تہاݙی خدمت اچ پیش کیتی اسے۔ کوشش کری جو کم والی جیڑھا فون ہووے، کم دی کوئی ڳالھ ہووے، او ضرور کیتی کرو۔ اور اے میرا نمبر جیڑھا چلدا پیا ہوندے، ایندے اتے واٹس ایپ کائنی، واٹس ایپ صرف کاشف عمران دے نمبر دے اتے ہوندے۔ اور اوندے اتے واٹس ایپ دے اتے وی او اتنا خوامخواہ دے فوٹو جیڑھے مثال دے طور تے اساں چھکڑے نو سارے دے سارے بھیج ݙیوݨے۔ اساں کیا کرݨا ہے ابا تہاݙے فوٹوآں کوں؟ تے کوشش کیتی کرو کوئی کم دی ڳالھ ہووے، کوئی ڈرامے دے بارے چ کوئی ڳالھ ہووے، کوئی ایہو جی ڳالھ ہووے جیڑھی مثال دے طور تے تساں سمجھدے ہووو کہ اے مشورہ اے ساݙے واسطے فائدے مند ثابت تھیندے، یا تہاݙے کول کوئی اچھی سٹوری ہے، تساں اوندے اتے واٹس ایپ کر سڳدو۔ امید ہے ساریاں ڳالھیں دے اتے تساں وی عمل کرݨ دی کوشش کریسو۔ بہرحال، اے چھوٹے ٻالیں والی گزارش ول ول کریندے پیوں جو چھوٹے ٻالیں کوں نمبر ملا کے نہیں ݙیوݨا۔ باقی ساݙے نال دوست جیویں تساں محبت کریندو، ایویں دوست ٻانہہ ٻیلی بݨدے نے، دوست محبتاں ونڈیندے نے، سوہݨے سوہݨے مشورے ݙیندے نے۔ اور اساں اپݨے کام کوں خوبصورت بݨاوݨ دی کوشش وی کریندے ہیں جتنا ساݙے کول تھی سڳدے۔ تاں اساں ایں فلم دے وچ تساں ݙٹھے ہوسو، اساں نویں چہرے وی گھن کے آئے ہوں، ڈھیر ساری شکایت ہے دوستیں کوں اسیں نویں چہرے متعارف کرواؤ۔ تاں اساں کوشش کیتی ہے کہ تہاݙی خدمت دے وچ نویں چہرے وی گھن کے آؤں۔ فلم دے وچ ڈھیر سارے تہاکوں نویں چہرے نظر آئے ہوسن۔ انشاءاللہ ہک ݙینہہ ٻہوں وݙے اداکار بݨسن اگر تہاݙی محبتاں تے تہاݙی حوصلہ افزائی ایویں رہ ڳئی تاں۔ تاں میں انہاں دوستاں دا ذکر کریندا پیاں جیڑھے دوست ساݙی حوصلہ افزائی کریندے نے، ساݙے ٻانہہ ٻیلی بݨدے نے، ساݙے قدم قدم تے رہنمائی کریندے نے۔ اساݙی حوصلہ افزائی کرݨ وچ، ساݙی ہمت ودھواوݨ وچ ڈاکٹر قیوم صاحب دا ٻہوں وݙا ہتھ ہے۔ ڈاکٹر قیوم لانگ صاحب حافظ والے توں، انہیں دا محبتاں، انہیں دا پیار، اور ہمیشہ اساں جیں ویلے وی انہیں کوں ملے سے، انہیں دی شفقت، ہک والد دی طرح اور ہک دوست دی طرح، جیں ویلے اساکوں سمجھیندے نے، ساݙی حوصلہ افزائی کریندے نے، ساݙی ہمت ودھویندے نے، تاں دل خوش تھی ویندے۔ ایویں انہاں دے فرزند مصور قیوم لانگ، بلال لانگ، ماجد لانگ، اے او دوست ہن جیڑھے ہمیشہ ساݙے نال محبت کریندے نے، ساݙے نال محبتاں ونڈیندے نے۔ اور اے فلم اساں اپݨے پیر و مرشد سئیں راجو سئیں دے دیرے دے اتے بݨائی ہے۔ انہیں ساݙے نال ڈھیر سارے محبتیں دا ثبوت ݙتے۔ رمضان شریف دا مہینہ ہا، ساری ساری رات ساݙے نال ٻہہ تے ساݙی حوصلہ افزائی وی کریندے ہن، ساݙے نال گپ شپ وی کریندے ہن۔ جیں ویلے تھکاوٹ تھیندی ہئی تاں او ایسی محبت دے نال، ایسی شفقت دے نال ساݙے نال پیش آندے ہن کہ او سارے ݙینہہ دی تھکاوٹ ہی لہہ ویندی ہئی۔ تاں انہاں دا اساں دل توں مشکور ہیں، دل توں انہاں دی محبتیں دے اساں شکر گزار ہیں جی۔ محبتیں دا انہیں ثبوت ݙتے۔ 8، 10 ݙینہہ انہاں دے گھر اتنی ساری لمبی چوڑی ٹیم انہاں دے گھر رہ ڳئی ہے اور انہیں کہیں چیز دی وی ساکوں کمی محسوس نہیں تھیوݨ ݙتی۔ ایویں لڳدا ہا جیویں اساں اپݨے گھر اچ ہیں۔ اور انہاں دے فرزند حسن سئیں، انہاں دا محبتاں، اسد سئیں دا محبتاں، اور خاص کر خلیفہ دھمل، واہ واہ، کمال بھئی۔ 24 گھنٹے بندہ پتہ نہیں، میکوں تاں سمجھ نہیں آندی سمدا کیجھے ویلے ہا۔ بہرحال، اے بندہ بڑے سارے خدمت کیتی ہے، بڑیاں سارے نال محبتاں کیتے نے۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ ایویں ہی ڈھیر سارے دوست ہن، جیویں سارے رحیم یار خان توں جام اختر آصف صاحب ہن، جیلانی دھریجہ صاحب ہن، انہاں دیاں محبتاں، انہاں دی حوصلہ افزائی، اے ہمیشہ اساݙے نال ہوندی ہے اور میں ہمیشہ انہاں دا ذکر کریندا رہ وینداں۔ ایویں ہی سارے نال محبت کرݨ والے اور سارے نال ساری حوصلہ افزائی کرݨ والے سارے پیارے دوست، سارے پیارے بھرا سئیں پیر غوث دیاں محبتاں وی ہمیشہ سارے نال رہندے ہن اور میاں وحید دیاں محبتاں وی سارے نال ہمیشہ رہ ویندے ہن۔ اور امان اللہ ارشد دا ذکر کرݨ دا میرے خیال وچ بہت ضروری ہے، کیونکہ انہاں دی قدم قدم تے رہنمائی، انہاں دیاں محبتاں ہمیشہ سارے نال ہوندے ہن۔ ایویں ہی سعودی عرب توں سارے دوست، بلکہ سارے نوجوان دوست سئیں رئیس حسین دیاں محبتاں ہمیشہ سارے نال رہندے ہن، انہاں دی حوصلہ افزائی۔ اور اے ملک شہباز، ملک شہباز دا ناں رنگ نا ڈھیر کملیج ویندے۔ اور ساجد کریم، انہاں دیاں محبتاں ہمیشہ سارے نال ہوندے ہن۔ میں مکہ مکرمہ توں حاجی قیصر خان گوپانگ، زاہد بھائی دیاں محبتاں۔ دبئی توں ہمیشہ ساری حوصلہ افزائی کریندے نے سارے بہترین دوست محسن سئیں حاجی محبوب بمبر صاحب دیاں محبتاں۔ ایویں کراچی دی سنگت، جیں ویلے کراچی ونڄوں تاں ایویں محسوس تھیندے اپݨے گھر وچ ودوں۔ سارے بھرا سئیں صالح مند دیاں محبتاں، کہیں توں ڈھکیا چھپیا کائنی، مہر وکیل اور مہر فیض، تو کیا بات ہے، ہر وقت ایویں لڳدے جو بھئی اے کراچی دے وچ سرائیکیں واسطے ہی اے دیرہ بݨائی ٻیٹھے۔ بہرحال انہیں سارے دوستیں دیاں محبتاں ہوندے، حاجی نذیر پنوار دیاں محبتاں وی ہمیشہ سارے نال ہوندے ہن۔ راجن پور دی سنگت توں سئیں میرے وݙے بھرا سئیں عبداللہ عامر دریشک اور میرے محسن سئیں ملک مدثر صاحب اور ملک رفیق تنگا صاحب، جام ریاض تے حیدر بھائی دیاں محبتاں وی ہمیشہ سارے نال رہندے ہن۔ ایویں ہک لمبی چوڑی لسٹ ہے دوستیں دی، جیڑھے دوست سارے نال محبت کریندے ہن، جیڑھے دوست ساری حوصلہ افزائی کریندے ہن۔ اگر انہاں دا ناں گھنݨ پئے ونڄوں تاں میرے خیال فلم توں زیادہ ٹائم انہاں دے ناویں تے لڳ ویسے۔ ڈھیر سارے دوست ایہو جہے جیڑھے سارے نال محبتاں کریندے ہن، اور سب توں زیادہ جیڑھی محبت سارے نال، جیڑھے تساں سارے نال پیار کریندو اور ٹی پی کامیڈی دے نال پیار کریندو، ساری چیزاں دا انتظار کریندو، اور اساں تہہ دل توں ساری پوری ٹیم تہاݙی محبتاں دی شکر گزار ہے۔ اور ایویں سارے ٹیکنیکل سٹاف دے وچ سئیں کاشف عمران جیڑھا ایں سارے خاکے کوں، اتنی لمبی چوڑی ریکارڈنگ ہوندی ہے، انہاں کوں خوبصورت بݨا کے سجا کے تہاݙی خدمت وچ پیش کریندے۔ اور ایویں ہی مہران بشیر، کئی کئی واری تھوڑا تھوڑا تنگ کریندے، ݙٹھا ہوسو، کئی کئی واری ایویں چار چار پنج پنج تاں وی کے اوندے آ ویندن۔ بہرحال مصروفیات وی ہوندی ہے پئی۔ تاں اے سارا ہک ٹیم ورک ہوندے۔ اے دوست جیں ویلے سارے کٹھے تھیندن تاں ول کوئی گلدستہ بݨدے، تہاݙی خدمت وچ اساں پیش کریندوں۔ باقی چھوٹیاں چھوٹیاں کمیاں کوتاہیاں ہر کم دے وچ رہ ویندن، ظاہر ہے وسائل دی کمی ہوندی ہے۔ اساں کوشش کریندے ہیں کہ اساں تہاݙی خدمت وچ اچھی توں اچھی چیز پیش کر سڳوں۔ پہلے کیونکہ فلم دا سلسلہ ہک لمبا چوڑا ہوندا ہئی، اوندے 3 مہینے دے بعد ہک فلم ݙیوݨی ہوندی ہے، اوندی پوری ہک پلاننگ ہوندی، اوندے اتے ڈھیر سارا ورک کرݨا پوندا ہا۔ تاں ول ونڄ کے 2 گھنٹے دی فلم ݙیوݨی پوندی۔ ہݨ کیونکہ یوٹیوب دا زمانہ ہے، ہݨ اساں اگر ہر مہینے دے وچ ہک فلم ݙیوں تاں میرے خیال ہے زیادہ مشکلات دا باعث بݨسے سارے واسطے۔ تاں چھوٹے چھوٹے کلپ اساکوں ݙیوݨے پوندے ہن، چھوٹے چھوٹے کمیاں کوتاہیاں، غلطیاں کوتاہیاں کوں ظاہر ہے بندہ اعتراض والے کم زیادہ ایندے وچ تھیندے تاں کمیاں کوتاہیاں رہ ویندن۔ تساں وی کوشش کیتی کرو درگزر کرݨ دی۔ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ انشاءاللہ ول تہاݙی خدمت دے وچ حاضر تھیسوں۔ اور ہمیشہ دی طرح امان اللہ ارشد دا اوں شعر دے نال، خبر نی کتنے لوک اساݙی حیاتی کیتے دعائیں منگدن، اساں تاں سڄݨیں دا ڈھیر سارا ادھار مونڈھے تے چئی ودے ہیں۔ توں لا تے تہمت نویں اساں تے، اساں نہ ݙس کیا وڳاڑ گھنسیں۔ ایہو جہے الزام جندڑی جیوی ہزار مونڈھے تے چئی ودے ہیں۔ اپݨے محبتیں دے وچ، اپݨے پیار دے وچ ہمیشہ اساکوں یاد رکھیسو۔ تے آخر وچ اوہا ڳالھ جو پاک فوج ہے تاں اساں ہیں، پاکستان ہے۔ پاکستان زندہ باد، پاک آرمی پائندہ باد۔